Ana soch vaqti she palango shere na bizdes she palango shere na akajono ma akay mirali akay khiz akay abdumalik akay salohidi akay nozim na tomi she palango na tomi nangla da oxi bu adam khali shumtay افراس همتی اکاجونو همینجا نشه پلنگو کی دام بازی کردی سبب هم اکساخ شما شروع نه چه میگفت تو زبانی خالی وش شما باخدم دوام نمیکنید نمیفهمید دا اکاجونو شه پلنگو اکاجا شروع از چه بود اکاجونو ما شه پلنگو بنویسیم شروع نه بنویسیم واسیل کوشن او اکای صلاح‌الدین او میگه اکای صلاح‌الدین او میگه اکای صلاح‌الدین او میگه شه پلنگو او میگه اکای میرالی اکای خیز اکای عبدالمالک اکای صلاح‌الدین اکای نظیمی همینجا شه پلنگو خوش اومده شده نه خوش اومده همه کسا خوش اومده میای شه پلنگو رقم خوبی بشه نوخی او اکای عبدالمالک جان خوش اومده شه بچه عبدالمالک جان خوش اومده 2 هفت اکای جان اختای هزار اکای تکرد یک خودش رفت 80 شونده اکای جان ما اکای جانو کچ سوی کامera چخیل اکای چه سوی کامera چخیل نشون نیستا بی خانده نار تومین شه پلنگو ساده نار تومین ساده باشه کجایی با خیر همه تو بخشش میگن گو او مسلمان که دوباره پجال و در کانال عزیزترین کاتیجی در دیش تا کانال تی بی 15 پرایوت استوکا باردارو عزیز کاچ سوی ویدیوش 5 تای میدروین انم ناسوریکا دریم کاچ سوی میدریم دروگی 1080 دا میمونیم باردار ایری میلیونشو میکنیم وقت نمیکردم با وای فای کوکایتا دست چیلا مونگی چیز کنه اکای میرالی نگه دیگه نارد ببینم اکای میرالی رقم میشه 900 کافتا تا بازم درو 800ش میمونم اکای نوزیبی همینجا ده رقم 4 زدم در کجا اخیر دا بریم او اکای خیز بعدی کمپاس برام خوردم قبلش اکای خیزون قبلش او میگه شه پلنگو بریم رقم 4 زدم پیش ابرو مدن مو اکای زدم رقم 5 میرم او میگه میشه پلنگو زبون خبزه بزنه اکای میرالی جون 800 دیگر نمرکا اکای خیز 600 500 دیگر نمرکا جون اکای عبدالمالک 1000 روی کنم یک خون 2 هفت 800 موندگی بود این توپ میرا 600 دیگر نمرکا جون 2 هفت اختار اکای صلاح‌الدین رقم 1 اختار او میشین اکای نظیمی 400 داشت کارتا زد میمون 800 روبل دیگر 2 رقم دارید 5 اختار مسلمان که پریویت بله پریویت شه پلنگو پریویت برش نه همه کسا شما ده رقمی 5 دمک شو اکای نوزیمی قبلس رقم 5 21 قبلس اکای خیرجون رقمی 6 شه پلنگو 10 رقمی 7 شه پلنگو 20 رقمی 1 شه پلنگو 10 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 او 22 بور رقمی 4 رقمی 22 بله او شما میگه رقم 5 میره اکای دستش آمده اکای خیز میگه که بگی مون قبل اکای خیز جون میریم شه پلنگو شروع نه اکای جونوی ما رقمی اکاجون رقمی 6 مون خولی شد شه پلنگو رقمی 6 مون خولی شد او میگه شروع اکای ادمین چخیل بود اکای معروف رقمی 6 دادم مدراف اکای معروف جون رقمی 6 اخذ بره شه پلنگو میریم او میگه باخدم اینترنت اکو ما بدونم که مثلا مو وای فای خاطر سیم شفرامو کردم منو میگم دیگه چی میگم من گفتم که ما شوکا وای فای کردم بره شروع نار میریم آخر خونه همش وای فای چیزو با وای فای اوکی بره شروع نار او میگه شه پلنگو او میگیم رقم اکای معروف رقم 6 اخلاق دو راکت میکنه نه راکت میکنه شه پلنگ
اون میگه شیطانای اکای معروف نره بین محکم میاد کانال آباد میکنه دا شیطان بریم اکای خیش 500 روبل دارد ما دوری اکای خیش 500 روبل دوری بریم اکای میرالی 700 دیگر نمونه اکای خیز برو اومد اکای معروف دادیم اکای معروف رقم 6 اکاجون اکتا میکنی اکای عبدالملیک شیر باشه 2 ها فخته اکاجون میمونه 400 دیگر اکای دستش نیست اکای صلاح‌الدین رقم 1 همینجا دایی اکای صلاح‌الدین رقم 1 اکای صلاح‌الدین رقم 1 همینجا اکاجون او اکای صلاح‌الدین پولش اومد 200 میمونه 100 روبل دیگهش این نرد بینم اکای نظیمی 1200 دیگر نمونه کارتات بوزاد ای اوشی چاوا وقت اوشی چاوا برای 5 4 جان حساب نزد کارتوف برای 5 ده bu 4 بدیم bunu میکنم میره شروی نار میره شی پالانگو او شی پالانگو میره شروی نار دارش بولشی اکای معروف جان اومد اکاجون 200 روبل شیر بچه اومد میمونه 100 روبل دیگر اکای معروف جان 100 دیگر میمونه میره شی پالانگو گلا داو رقم 5 او میگه شی پالانگو رقم 5 22 شروی نار رقم 6 رقم 6 شی پالانگو او 20 رقم 7 رقم 7 شی پالانگو 20 رقم 1 اکای رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 او اونها شد دست همین خیلی اومده این 31 او شما میگه رقم 5 میری اکای نوزی من میگه بچه تو چالو دمی اکاجون باید تو ما تعریف کنی بگی که تو بچه خوبی کارتوی ما 3 برشه زده است خالی گپ در شما نیست او میگیم او میگه شید پالانگو او میگیم ای نه تون بینم شیروی نه تون بینم هم اکاش اومده تمام اکای صلاح‌الدین میگه کارتا سه تخت او میگه شیروی نه شید پالانگو هم اکاش اومده نه تون بینم شید پالانگو اکای نوزیمی جان سه کارتا خادیه بزن 1600 میمونوزی بوزیدم درون تا میریم شی پالانگو میریم رقم 14 رقم 5 میریم این 3 تقسیم گفتم اکاجون 3 تقسیم گفتم بونگان کمجا گم پیلا پیلا ما کسی موزه سال میره شی پالانگو میریم 3 تقسیم گفتم 3 تقسیم اکای صلاح‌الدین 3 تقسیم شی پالانگ 3 تقسیم باشه 3 تقسیم گپ در راکت اکاجون راکت گپ شی باشه سوخان راکت اکای میرالی جون 600 روبل دیگر نمونه اکاجون اکای معروف او اود نمونه اکای عبدالملیک جون 200 روبل دیگر نمونه اکاجون اکای صلاح‌الدین او اود نمونه اکای نظیمی 1600 روبل دیگر نمونه میره شیر پالانگو رقم 5 اکای نظیمی 1600 دیگر نمونه رقم 5 او دیگر رقم 6 رقم 6 ای نارد بینم 3 تا پیسته دانگارا او رقم 7 رقم 7 22 رقم 1 شیر پالانگو رقم 1 شیرینان 21 رقم 2 اوه 3 تابوسی غرمی تیوق در میون پیسته دانگارا معایده کرد رقم 3 شیر پالانگو 11 رقم 4 رقم 4 12 اکاجونو بور هم میگن که دست کنه بیان 3000 دمار میزنم بوردی رقمی بکر او شامگه و رقم 3 میره شیر پالانگو اکاجون اوش شیر پالانگ او شامگه تمام رقم 2 کی بود
Akay Abdumalik osh çaşe falan. Osh şavata. Nar tominu şey falango. Nar tominu hamma kasak şomade. Beren darşi bolşi şey falango. Akay Maruf Joni ma şey pastola kajom. Akay roltojo hoz verse rakamo kholish desay. Akay Salohiddin bege yak pastor. Akajo raket ham ekene şey bacha. Raket ham ekene. Verin. Ne. Akajo nima akaro begen ne pas. Gavres akajo khusho esmerina. Akay rolton rakami shashmo kholi asher bacha megirisha. Akay rolton rakami shashmo kholi yay. Rakami shashmo kholi yay şey falango. Rakami shashmo kholi yay. Verin sheroy na. Akajonoy ma şey falan verin sheroy nar. Verin darşi bolşi gazavat tu savat ekleyin. Akay pansay digar mimuna. Akay Maruf khusho şey falan. Akay Abdumalik 200 میمونش 400 روبل دیگر. 800 روبل دیگر بخشی 600 روبل دیگر. Akay Salohiddin raket Akay Nozimi 1400 دیگر میمونه. Akay Rolton ne akay kam tak tamam şukunun bu iyo giro. Akay Rolton ne var rakam خلدولی کو. Akay Jono rakami shashmo kholi ay. Şey palango rakami shashmo kholi ay. Şey palango rakami shashmo kholi ay sheroy na. Akay Salohiddin 100 روبل دیگر میمونه. şey palango ki da bu kobinan şey palango rakami shash kholi rakami shash hiç kalama gerek ajonoy ma. Rakami shashmo kholi ay. Au megen şey palango rakami shashmo kholi ay sheroy na. şey palango rakami shashmo oyay. Kholi ay hiç kalama na gira khaya komere şey palango khud mome ginesha kajono rakami shashmo kholi ay şey palango. Rakami shashmo kholi ay. Rakami dida rakami semer o Akay Abdumalik mega rakami shashmo dagi. Rakam neyse Akay Mirali. Akım neyse Akay Mirali. Rakam şida Akay Mirali bete 400 روبل dash. Mere şey palango rakami 3. Akay Mirali rakami 600 ta. Rakami 3 şey palango 20. Rakami 4. Rakami 4 21. Rakami 5. Rakami 5 palango 21. Rakami 6. Rakami 6 şey palango 10. Rakami 7. 12. Rakami 1. 20. Rakami 2 şey palango 20. şey palango bur rakami 21 داریم 21 داریم 10 همه گیریم 11 همه گیریم 20 همه گیریم 20 همه گیریم palango akoy baradro marhamat varam dure 300 rubli akoy baradro marhamat 300 rubli varam dure şey palango varam dure 300 rubli au megim rakami 4 rakami ana 5 vara kadar ve 4 nishon dare rakami 5 میشه palango Akoy varadro Akay Salohiddin rakam 1. Akay Salohiddin rakam 1. Nared bin Makajon. Akay Abdumalik rakam 7. Akay Abdumalik rakam 7. şey bacho 2 3 6 söbo rakamu 3 pas var ada. Bozu 45 bu dakika. Chigap shud bozu 45 bu dakika. Ne şey falan 45 varash dakika. Jon hardish ya rakam qatan varash dakika şey bacha. Akajono rakamu 2 3 Akay Mirali guta 3 pas qatishash 3 pas var ada. Akay Mirali rakami 6 da varam duri. Akay Mirali şey palango rakami 2 3 6 kholishi da vara sheroy na. Avtostar ben durum yaşa. 5 hava akay avtostar roz. Bu durum 5 şey bacha. Bu durum 5 hava. Akay avtostras Mirali ne şaş bozun abi içini pes var hadi. Tamam. Avtostras bu rakami 2.
акай авто рақами 2 додуму даф акаҷон шерпаланго рақами 36 холӣ мон акай авто шербача ракета мекунем акай авто ракета мекунем шерпаланг мерем дарши рақами 5 ау мегем шерпаланго шерҳои нар акай авто ракета мекунем ау мегем акай авто ракета тоқасе бузмея вишни тоқасе буза вишна тамом гап нест мерем акай авто агар бозӣ кардани бошад бозӣ абичи дам рақами 6 мохӯрия битумон акаҷон бозӣ кун мерем шерпаланго мерем дарчи ау мегем мерем шерҳои нар ау мегем шерпаланго ау мегем акаҷонои ман рақами 5 мерем рақами 6 мон холӣ мон ай 5 мерем 6 мон холӣ мон шерпаланго рақами 6 мон холӣ мон ин бахтидо барадурҳо ки ҷо шидем шерпаланго нохи давараи садро рақам холӣ мона 1 2 3 4 5 ай 1 2 3 4 била я рақама 4 та кашидем инда ай сар акаҷоно бахшиш рақами 5 я 4 та кашидем шерпаланго мерем акай авто я пулу ҷомада шербачора мерем шерпаланго ҳаматон бахшиш зиёд гила дао та кардем кафон сар кардем мерем шерҳои нар ай рақами 5 шерпаланго мерам 6 мон холиай бахтидо давараи сесаролӣ бояд холӣ намонам хай холӣ шуд мерем шерҳои нар дарши боши тутавар 1 2 3 4 5 6 ау мегем шерҳои нар мерем мебинем акай автоя мерем акай салоҳиддин рақами 1 акаҷон о шидем акай абдумалик шербача 300 рубли дигар мемон акаҷони ма акай авто шербача 500 омад 200 дигар мемон шербача акай авто дар бозии абишни рақами 6 мегири акай авто мерем барои чӣ акай салоҳиддинҷон бо чо кард шербача акаҷони ма чӣ гап шид шери нар дар рақам садқаи рақами 5 мечунем шерпаланго ви игриш 1200 рубл ау мегем мерем рақами 5 12 шерпаланго рақами 7 21 рақами 1 20 рақами 2 шерпаланго 20 3 мон холия рақами 4 рақами 4 шерпаланго 20 и бача мондаи картҳое ки буд инаҳа акаҷони ма ана ки бозӣ чӣ шуд ҷана 21 дорем шерпаланго бурди рақами 7 акар оша мегем ба 21 зад акаи абдумалика ош акаи абдумалика бала акаҷон 21 20 20 20 20 акай абдумаликҷон оша шербача мерем айдар леш боши ау мегем шерҳои нар рақами 1 мерем акай абдумаликҷон ош шава 1200 рубл шербача мерем шерпаланго ау мегем шерҳои нар акай авто дар бозии пурасҳо рақами 6 ай хита акаҷон дар бозии пурасҳо акай авто рақами 6 ай хитай мерем акай туборак хушомаде шербачаҳо мерем ау мегем ау зинда боши шерпаланго мерем шерпаланго мерем дарчи боше акай турбок шербача хушомад акаҷон рақами 1 он занета шерпаланг акай салоҳиддин пас кард тамом акай турбок рақами 1 акай салоҳиддинҷон хушомад шербача наредун акаҷон зинда боши шерпаланг зинда бошӣ мерем ау мегем шерпаланго ау мегем гила даво тар кардем кафон сар кардем шерпаланго мо бо шумо мефаҳмем рӯҳан ҷисман акай миралиҷон шербача 6 пас кардем она 300 рубли дигар акай авто 200 дошти 100 дигар мемон акаҷон акай абдумалик шербача 300 дошти 1100 дигар ноэде
300 جمع 1500 1300 دیگر نمرکجان ما میریم. اکای صلاح‌الدین پاس کرد در جاش اکای توربا. این بازی بیس پلات نه کجای بازی پلاکی میشه. اکای توبورگ اکای رولتون جان یگان بار بازی کرد اگه نباشه اکای بازی نکن بازی خوب نیست در خون میشینه باور کن بزنی بدای. اکای توربو شیبچا رقمی یک اختار کجای رکت هم میکنیم. اکای نوزیمی 1400 شو شیبچا اونو 1200 دیگر میره شروع نار میره دار شیبور. راکت شیبچا معناش که پولت از ویربانک روی کن. میره شی پلنگو میریم او میگیم اکای توربو پول دوام میمونه 200 روبل دیگر او میگیم شروع نار او گلا داو تا کردن شی پلنگو کفون سا کردن میریم شی پلنگو رقم 7000 رقم یک میریم اکای توربو پول دوام اکی توربو شو ورگوش توربو رقم 21 او میگیم رقم 2 10 رقم 3 12 رقم 4 10 رقم 5 که پلنگو 10 رقم 6 11 رقم 7 با 22 اکا بور رقم با 7 اکا عبدالملک او شامگه اکا عبدالملک میگه اکا دیر اویدو شیر اویا میرین شیروی نه میرین شیر پلنگو او میگه شیر پلنگو او میگه به شیروی نه میره شیر پلنگو رقم 11 رقم 1 میریم او شما میگه شیر پلنگو یا میره شیروی نه میره شیر پلنگو درسی بولشی کردوار اکای میرالی جون 100 روبل دیگر اکای افتو او اکای عبدالملک شیبچه 1700 دیگر نمونه او میکنه تجوری ما اکای توبوک 100 روبل دیگر نمونه اکای نوزیمی 1000 دیگر نمونه آخردی این بازی چخیل بانکروت میکنه اکای رولتون جون بیا من ترا میفهمونم این بازی ازارد میگه قیمور این قیموره این بازی قیموره پول به پارتویی یک کارتای براد میکنه اگر کارتا شد جای کارتا 24 600 روبل میبری نکی همین یگو مونا کردم چی ثابت میتیم این بازی را که رقم 1 شیر پلنگو 20 داخل میشینه تمام رقم 2 22 او رقم 3 شیر پلنگو 21 رقم 4 اکای میراش شما رقم 4 12 کارتا بنام جویدو میبرن این نمره کجا رقم 5 شیر پلنگو 20 اکای میراج شما رقم 6 21 رقم 7 شیر پلنگو 10 اکاجانو بور رقمی 2 اکر او شامگه با 22 میون پیون هم را شکست رفت جویدون کارتا بانو خدمت میره شیر پلنگو رقم 2 رقم 3 میره او میگه میره شیر پلنگو میره او میگه شروع نار گلا دا او تا کردیم کفون هم سا کردیم اکای افتو شیر پلنگ پختوری اکای افتو میره شروع نار
بله شروع نه او میگه شیر پلنگو او میگه شش پاس گاوله تکه افتا جون شیر پلنگ خوش آمدی زنده و سلامت باشی شیر پلنگو بریم رقم 2 رقم 3 میریم او میگه شروع نه او میگه نر تومین شیر پلنگو نر تومینم زنده و سلامت باشی شیر پلنگو میره شیر پلنگو اکا جون رقم 6 مخوریم و شیروی نر اکای میرالی 100 روبل دیگر میمونه اکای افتو خوشان شیر بچه اکای عبدالملیک 1700 داشت رقم زد 2100 دیگر میمونه او شاید اکا جون اکای توبوک شیر بچه اکای توبوک او میشه اکا جون ما او میره اکای نجمی 800 روبل دیگر میمونه اکا جونو شیر پلنگو تماشابینو رقم 6 خولیه شیروی نه رقم 6 خولیه اکا جونو رقم 6 خولیه میریم شروع نر میریم او میگه شیر پلنگو میریم ای نر تومین شیر پلنگو نر تومینم اکا جانوی ما شیر پلنگوی ما شروع نر رقم 6 مو خولی یای رقم 6 مو خولی یای اکای رولتون بازی نکرده لوچ بازی نکشه بچه یا کمبگی شش اکا عبدالملیک اکا عبدالملیک 2000 دیگر میمونه شیر پلنگو میریم شروع نر رقم 3 رقم 3 اکای انور بگی ششه اکای انور جون بعد همین رقم ششه در خدمتتون تیار شو اکا جون رقم تکدن بگی بریم رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 رقم 7 شیر پلنگو 11 رقم 1 رقم 1 شیر پلنگو 10 رقم 2 رقم 2 شیر پلنگو 11 اکا جونو 21 داریم 10 همه گیریم 20 همه گیریم شیر پلنگو 11 همه گیریم 10 همه گیریم 11 همه میگیریم اکا جونو بور رقم 4 اکا با 21 او شامگه میره داش باشه رقم 5 او شیروی دار هم اکسا شما دین میره شیر پلنگو میره شیروی نار میره شیر پلنگو اکای توبوک پاستور اکای توبوک جون اکای تمکن شیر بچه اکای توبوک جون اکای تمکنیم او میگه شیروی نار رقم 4 زد شیر بچه های رقم 5 میریم میره شیروی نار او میگیم اکا کی پول رقم میگه شیر پلنگو اکای انوار همجا داری اکا جون اکای انوار اکای توبوک اکای تکدی اکای توبوک اکای تکدی شیر بچه اکای انوار لویوما اکای انوار چند سال اکای تکدی شیر بچه اکای انوار توغره اکا جون 200 دومگه اکا جون میمونه 100 روبل دیگر اکای انوار 300 روی کد اکا جون میمونه 200 روبل دیگر او میگیم پرای بینا اکا جونو پرای بینا میره شیروی نار ای رقمی 5 میکشویم جونم رقم 4 دادم رقم 4 زد اکا جون میمونه 1200 دیگر اکای رقم 4 1200 دیگر میمونه شیر بچه رقم 5 رقم 5 شیر پلنگو 11 رقم 6 رقم 6 شیر پلنگو 21 رقم 7
12 رقم 1 رقم 1 شیر پلنگو 11 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 20 او رقم 4 رقم 4 شیر پلنگو خاکی خنک 20 اکاجونو بردی رقمی از میگم رقمی که اکاجون ما 20 داره 21 داره شیر پلنگو بردی رقمی 6 اکر اوشا میگه به 21 زده پراوینا 11 دوری بردی رقمی 6 اکر اوشا میگه شیر پلنگو میرم رقمی 7 رقمی 6 کیای اکر انواع شیر پلنگو شو چوا میره شیروی نار میره شیر پلنگو رقمی 7 میریم او میگه شیر پلنگو او میگیم نه تومین شیر پلنگو نه تومینو هم کسا شما شیروی نه هم کسا شما دین گلا دا او تا کردین کپون از تا کردین شیر پلنگو میره درس بوشه رقمی 7 رقمی 6 رقمی 7 میره او زنده باشه شیر پلنگو زنده باشین میریم شیروی نار اکای میرالی جون خیلی که دستش گرفت او شد اکاجونی مارا اکای انواع رقم زد شیر بچه 200 داشت میمونه 700 رو دیگر نونه شیر بچه اکای عبدالملیک شیرینار 2000 داشت اکاجون 27 اکاجون میتونه نمونه 2000 رو شیر بچه انا توش 1800 رو دیگر 2000 داشت اکاجونی ما اکای نوزیم اکای توبوک او شدی اکای نوزیم 1000 دیگر نونه شیر بچه برید داشتش مهروش رقم خدمت میگیره نه اکای مهروش لبوی رقم خوریش هم ویبرات میکنی میگیش اکای خدمت رقم تو نمیکنی شیر بچه خودتون ویبرات میکنی شیر پلنگو رقمی 7 شیر پلنگو 21 سپاس بعد دیکن سپاس به رقم 1 20 رقم 2 21 رقم 3 شیر پلنگو 21 رقم 4 21 او باشه هم 21 شکر رقم 5 22 رقم 6 شیر پلنگو 20 اکاجونو برد رقم 5 اکر او شامگه با 20 زد میریم او میگه شیر پلنگو رقمی 5 در توم شیر پلنگو نه توم بینم ها کسا خوش اومدین برش شیر پلنگو میریم کدوم میزنه اوش شوا میریم اوش شوا در توم شیر پلنگو اکا یک پاس دیتا بدم گابلس اکای مهروجان رقم 1 خوله رقم 3 خوله شیر پلنگو میره شیروی نه توم بینم زنده باشه هم اکسا خوش اومدین نه توم بینم نوزمی حضور اکی تکن اکای نوزمی پاس کد اکا جون رقم 5 زن اکا جونی من میره اگه دارشی او اکای بویمرو رقم 3 میگه اکای بویمرو رقم 3 را دادم تا اکا جون اکای بویمرو رقم 3 اکای بویمرو میریم شیروی دارشی بولشی گزاوات تو سواد نوزمی نه تمام اکای نوزمی جون دواتم نیست حضور ترکت میکنم 5 دفعه اکا جون 5 زاشه بچه بریم اکای میرالی برود اکای بویمرو رقم 3 شیر بچه رکت هم میکنیم اکای انوار رقم 6 اکاجونی ما 700 600 دیگر نمونا بریم دارشی بولشی اکای عبدالملیک رقم 2 7 اختر شیر بچه 1800 1600 دیگر نمونا بریم شیر پلنگو دارشی اکای توبوک برون اکای نوزمی رقم 5 4 اکاجون 1000 ترکت هم میکنیم میمونه شیر بچه 400 دو بولی دیگر اون میگیم بریم دارشی اکا بونایش شیر پلنگو شیروی نار رقمی بود چامو خولی شد رقم 1 مخولش شیروی نار
شیپالانگو رقم یک مو خولیش شیپالانگو اکاجونو رقمی یک مو خولیه میره شیپالانگو اکاجون هزارو درافت اکاجون هزارو درافت کویت دلیز بیب اکاجون هزارو ترکت اکادو شیر بچه ها خب اکاجونو با اکای توبوک چند سو رکت اکاجون اکای بویمرو 300 دوم اکاجون 200 روبل دیگر نمونا اکای توبوک رقم یک اکای توبوک رقم یک شیر بچه 300 دوم 200 دیگر نمونا یا بار رقمات تو نمیخونم رقم 3 اکای بویمرو 200 نمون اکای انزوا رقم 6 600 نمون اکای عبدالله رقم 27 1600 نمون اکای نوزمی 5 4000 ترکت 400 دیگر نمونا اکای توبوک 1 نمون 2000 جدی کسبه پول کی باشه اکاجونو شیپالانگو اکای توبوک خیلی بانو کی رکت میکنه اکای توبوک جون اکای توبوک خیلی بانو کی رکت میکنه شیر بچه اول حرف بگو تمام اکای پابلو پولو دوما شیر بچه پولو دوما اکاجون رقم خولیش هم میتونه اکای پابلو اکای پابلو 300 روبل دوما اکاجون میریم دارشی بولشی گازوات تمام اکاجونو میریم اکای توبوک پولو دوما من خیال کردم دو تا 300 روبل تو یکی باشه رقم 15 رقم 6 میریم رقم 6 رقم 6 20 رقم 7 او رقم 7 31 رقم 1 شیپالانگو رقم 1 11 رقم 2 رقم 2 شیپالانگو 10 رقم 3 رقم 3 23 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 شیپالانگو 21 اکاجونو بابو رقم 4 اکای بابو جون شما شیپالان رقم 7 31 او شما شیپالانگو میره مای رقم 1 اکای بابو جون شیر اینا اکاجون ما شیپالان او چیا دمه سه بعد اکای پابلو شیر بچا فتی شیر اینا برین دالش ورش شیر اینا رو دالش ای ناتون شیر اینا ناتون بینم هم کسا شما شیپالانگو مو بوشمو شیر اینا روحان جسمان میفخریم زنده باشه شیر اینا زنده باشین ای هر کی ما رو یاد کرد شاید ما هم روز او رو یاد روز ما هم او رو یاد کنیم شروع نه برین دالشی اما اکای بابو جون رقم خوریش ها اکاجون باید اکای پابلو فرود میکنه اکاجون بودو چی بارو فرقه دست مرا بودو رو بجنگ شه بچه بودو رو بجنگ برین شروع نه رقم 7 زد رقم 1 برین شروع پانگو همه کسا خوش آمدین همه کسا شیپالانگو همه کسا خوش آمدین برین شروع نه اکای بویمرو جون میمونه 100 روبل دیگر اکای انور بچه میمونه 500 روبل دیگر اکای عبدالمجید جون 1600 داشت 2000 دیگر نمونه اکای نوزیمی شه بچه میمونه 200 روبل دیگر اکای توبوک میمونه 100 روبل دیگر میرین شیپالانگو رقمی 1 میرین رقم 1 رقم 1 4 6 رقم 4 6 رقم 1 شیپالانگو او 32 رقم 2 22 او میگه شیپالانگو رقم 3 20 اکا گوته اگم شیر میخواد گل در بوله تریزا رقم 4 20 تریزا رزا کس های قرطای و قرطا میخواد پول اثر گوش برزا او رقم 5 11 ای نرتون بینوم رقم 6 20 21 رقم 7 شیپالانگو 20
акаҷоно бурд рақами 1 ака ба 32 зада мерем даваш боша рақами 2 на поминут гила доди ба дасту то тавони зиндагиро гум накун на поминут дӯст он бошад ки гира дасти дӯст як карта бар худ гирад дигаре бар ҳамин хелаке павлоҷон дӯст он бошад ки гира дасти дӯст як карта бар худ дигаре бар дӯст ау мегӯяд шерпаланго ҳама кафас хуш омадем на поминут шерпаланго шигр акаҷон бура акаҷон аз ин хела беҳтар аз шигри худо рақами чанд зад рақами 1 зад рақами 2 мешавад паланго худо ба шукр мерем шерои нар ау мегем мерем шерпаланго далши болши газават тусават мерем акай бо имроз шербача оо мешем гап нест акаҷон акай анвар шербача 400 рубл дигар меуна акай абдумалик шербача 1800 дигар меуна акай нозими шербача оо мешӣ акай муборак тубок шербача 600 рубл дигар меуна мерем шерои нар далши болши газават тусават окей мегӯяд рақами 2 рақами варҷои ургахшон рақами 2 20 бале рақами 3 ош шавад рақами 3 11 рақами 4 рақами 4 ау 21 рақами 5 11 рақами 6 20 рақами 7 шерпаланго 11 рақами 1 шерои нар ау бачаи чӣ гапа бо 31 и акай тубок и дае бозӣ дамади дар хунту мешина ака сум партотун чекша партов чанд сум партофти акаҷон чанд сум партофти о акай меҳроҷон якум бора парту шербача акай меҳроҷон якум бор пул парту чекша партов барои дуюм бора силка пилка партов будем бушем мерем шерои на ау мегем акай тубок ау шербача мерем шерпаланго рақами 1 зад рақами 2 бомере оши чава акай тубок оши чава гилда болои о тӯйдор тотави согрукун акай бой муроҷони ман шерпаланг ман пафтора акаҷон мерем акай анвар мем 300 рубли дигар акай абдумаликҷон шербача 1600 дигар меонад акай нозими рақами 54 ҳамҷода акаҷон акай тубок рақами зад меона 1100 рубли дигар 400 рафт аз бербам дурен шербачо ки чиқайки удавлӣ немонеста ау меге шерои на ау меге 400 ака омадан мемона шерпаланга 200 рубли дигаш акай бо муроҷони мо 200 рубли кардем 100 рубли дигаш ау меге мере шерпаланго мерем ау гила да о та кардем рақами 2 кушодан сар кардем акай меҳроҷон чанд сум партофти чой шарадан ҷа пул омадаги пулбано мехтай рақами 2 шерпаланго 21 рақами 3 20 рақами 4 шерпаланго 21 рақами 5 20 рақами 6 шерпаланго 20 рақами 7 рақами 7 шерпаланго 10 рақами 1 22 ако бур рақами ака боба 22 бахтош халиш сама нафариса акаҷоно акай меҳроҷ 500 омадаги неста бану мехда акаҷони ма 500 омадаги неста шерпаланг мумкин ягон сум дига ягон би чанд сум акай меҳроҷ ош шава мега акай тубока карта я бурсе тақсим кин шерпаланго акай меҳроҷ я бурби 500 омадаги неста акаҷон 500 нест вали мумкин камтар акай ухи бере шерои нар акой ки пул караган илтимос бидем ки пул ракета каресай ау мегем шерои нар ау мегем
در تومینم. анам гапи туғри акаҷон, анам гапи фори 400 рубл на омад акаҷон. Рақам 1 зад, рақами 2 менше биго. ана ин акаҷон 400 нав шепанак ма омад. Сади пешна будем акаҷон, ҳоз мебинем шу бача, ҳоз мебинем уш. Пешна шама омада уша мерем. Мерем акаҷони ма. Акай бо Имроҷон оғошди акай анвар ше бача, мемонад ана 200 рубли дигар. Акай Абдумалик ше бача 1400 дигар мемонад акаҷон. Акай Озими оо меши, акай Тубок ше бача 1500 дигар 1600 дигар сад дошти. Бери, акай Меҳрӯҷ мегам аса дигар фартаи будам. Нест. Мебинем акай Меҳрӯҷон ба мебинем ше бача. Бо кадом дигар пул пафта мегем ки пул партов. Рақами 2. Рақами 2 20. Туғра акаҷон рақами 3 10. Рақами 4 шепаранго 12. Рақами 5 шепаранго 20. Рақами 6 шепаранго 10. Рақами 7 шепаранго 10. 11 бахши. Рақами 1 шепаранго ау сета туз ош шавака ош чава ба ма якум бора дар бозим десам ки 4 бор шуд. Падрият бо басе туз дадиша ош чавака даст ки биёяд намеган ки ту ки ҳасти шепаранго. Даст биёяд намеган ки ту ки ҳасти. Ҳамин ака як бор пас кард гуфт ки ака ма пулам тамом шуд. Дуюм бора думад дасташ омад. Акай боз 4-5 о акай боз сепас. Акай бозҷон хуш омадӣ акаҷон да ош шавед шебача. Акай Меҳрӯҷ ҳамҷа даи акай Меҳрӯҷ. Акай Меҳрӯҷ шепарак ҳамҷа даи. Акай бозҷон шебача 4-5 ранета пас кардан 4-5 5 пас тамом. Акай боз як минутак мес ака приз 100 рубл акаҷон. Акай Меҳрӯҷ рақами 3 4 5 ҳолия кадомша мегир акай Меҳрӯҷ ҷахташа бигир акаҷон. Мерем. Акай бозҷон баъд акай Меҳрӯҷ хитин ҳозир рақам метам ҷахташа бигира. Акай бо Имроҷон шебача хуш омад акаҷон. 4. Акай боз 3 و 5 мегири акаҷон. Акай боз 3 мегири. Акай Меҳрӯҷ. Опа акай Пабло оли бесе шебачо. Акаҷоно акай Анвар бигир. Акай боз месин. Акай Пабло, акай бозҷон месин шебачо ӯдам ҷабдиам. Бачо ки нависагим. Акай Пабло, айсе рея рақами бигин да ҳама том бураса. Акай Пабло рақами акай Анвар рақам дори шебача да бузӣ ку. Акай Меҳрӯҷ рақами чанд гуфтам? Рақами 4. Шебача мемонад 400 рубли дигар. Мерем. Акай Пабло ай 3 و 5 рақам биги акаҷон. Акай Пабло ай 3 و 5 рақам биги. Акаҷоно хуб бачо да оч чӣ салиш мекин шебачо зуд чӣ мегам. Акай Пабло. Акай Анвар ҷоз бе бачо мо учаш набудм. Акай Пабло рақами 3 тамом. Акай Анвар ҳамҷа дай шебача. Акай Анвар мегӯ. Акай боз рақами 5 мегири бутум та. Акай Анвар 100 рубл дигар мемонад акаҷон. Акай Абдумаликҷон 1200 дигар мемонад. Акай Ноз пас кард доди рақами гап нест. Акай Пабло рақами 3 акаҷон 350 дигар мемонад. Акай Тубок 1600 буд 2100 дигар мемонад. Акай боз рақами 5 мегири шепаранг. Акай боз акай палак ҳамҷа да акаҷон 5. Акай боз рақами 5 шебача хидд акаҷон ракета мекин шеринар ва буза давом метем. Ау маген шепаланго гла давом та кадем кафон сар кадем мен шерой нар. Акай боз 18 мекинем да 1300 не 1600 ҷами 500 чанд мешавад 1100 намеша акаҷон. Акай Тубок 1600 ҷами 1300 1600 ҷами 500.
Akay pul akata kaga kajon. Au dar tombinum. Bu sesat çerezli şambisi hakikaten. Tamam oğlum deriz belban ama durmadı sakın çıkarıp bu davranıyor mamulesi. Akajon 400 ruble akay abun vega ku ab binaviz Abduralif omaga şey başlatılır. Vereyim. Omaga andi komponaviz. Akam hoz oçiyat katme neyse rakam khuluşu menaviz akajon. Gables akajon omaga pırıl. Blaros megamek. Pristafı. 2300 bar akajon. Akajon 300 ruble akay bo 300 ruble doma 200 ruble digar. Vereyim. Akajon pristafı olmuş bakıyor bacha. Au megin. Şey parango. Au megin. Au. Şey hayore kafona sarmakin şey parango kafona sarmakin. Rakam yaza rakam demeri. Rakam 23. Rakam 3. Au si. Sekan. Akay Pablo. Rakam 4. Da. Ayo da toyuz. Rakam 5. Rakam 5 şey parango 22 ku milyon hemisi yakmış kasa boşa. Rakam 6. Si. Rakam 7. 20. Rakam 1 şey parango 10. Akajono si dorim. Akohoy baraduro dobro pajalova navaray 300 rubla. Akajono bara medurim 300 rubli. Sher parango bara medurim 300 rubli. Akajono bara sher rakami 3 و rakami 6. Akohoy baraduro marhamat bara medurim sher parango bara 300 rubli. Tu gak bara. Akay tu bog rakami 1. Akay Abdumalik bara. Akay Abdu rakami çanda ka. Akay Abdumalik kadora rakam tabu durum. Harbi söyler taşa. Akay Abdumalik John. Rakam 5 kay. Akay Bostan. Akay Abdumalik John haftadı. Akay Abdumalik rakami haftadı utay bara. Ey naret bin maka. Şey parango rakam Fakhri salam aleykum joy kholat. O Akay Fakhri John şey parang akam خوش اومدی. Akajon meysem باید akay sevegi khitiye şey bacha. Davara budur kholi hasta. Rakami 4-5 kholi mon davara şey parango 4-5 kep 4 akay mehrojay 5 akay bosay. Mere davara kholi mon rakami 4-5 şey parango akho vara da kholi mon esef chota. Bos vara pas. Rakami 5 davara pas rakay Fakhri davara na listame ke buduroy. Mere. Ay hiç kana duran meri magani. Rakami sen şoda rakam 4 şey parango. نه تو چرا آکای فخری جو نویسیم بعد یک آدم خیلی باشه او میگیم میریم دارچی بورچی گازداوا تو فاز نه تو میشه نه تو میدونم پلنگو رقم 4 5 خلا باید 4 خلا 5 خلا 5 باگون رقم 60 میریم یه بچه هیچ کدوم ندارم یا 2 3 4 5 4 میپردم 4 5 گاله سکاجو میشه بچه بریم اخجانو میره شه پلنگو برادرو کی جوش دیدین اکای توربو درمونه تمام 2300 2000 دیگر نمونکا آخه اکای عبدالملیک 1260 دیگر نمون زمین اکای عبدالملیک چی میگه میگه که نخ برادرو جوش ما درخ 4 میپردم چخیل اکای میهو 4 نفهمید اخجانو
ببین 400 دیگه پارسال کجا بره شروع نه رقم 6 میگم بیش 1200 بود رقم 6 او 6 کی 22 رقم 7 رقم 21 رقم 1 20 رقم 2 11 رقم 3 شپانانگو 10 اکاجونو بود رقم 6 اکا او شما اکا اول 1200 بود موندای کارتایی که بود این 8 شپانانگو میرم رقم 7 اما میگیم ای گلا دا او تا کریم ای کفون سا کریم ای دگل اکا پابلو پافتور گابلس اکا پابلو پاشه باشه پافتور باشه پافتور اکا پابلو میون پیون تشکیلاتانın سی خطه اومد بود نه سیده دو هیچی بود دادن بنشه پلانگو اکاجونو پابراس که علاقه بزنه اکاجونو 10 لایک نمی علاقه بمونه که وقتا کانال پاپولار شاشه پلانگو در مشهور کانال دیگه رو رقم 6 رقم 7 میشه پلانگو یا لایک چه اون شو برای $2 یا لایک جاو شه پلانگو یا برای $2 جاو تا بخدو بره شروع نه لایک دادن چه کنوکای 12 اون کنوکا چه لایک میشه لایکی اکای مهروز 300 روبل دیگه نمونه اکای انوار رقم 6000 دیگه نمونه اکای عبدالملیک شیوچه 400 روبل دیگه نمونه پابلو 100 روبل دیگه نمونه اکای توبوک شیوچه 1900 دیگه نمونه اکای بوش شیوچه 100 روبل دیگه نمونه 1 2 3 4 5 6 7 خو اوکی هفتاد اوکی اکا ترا هیچ که ها اکا چی ها اکا جون شیر پالانگو لایک مونه من بلوگی رقم 6 رقم 7 بریم رقم 7 شیر پالانگو 11 رقم 1 او سه تدام حوض میگه اونا شما همه دمارا نمیگوی رقم 2 20 رقم 3 20 رقم 4 نه 21 خیلی خیلی جون رقم 5 21 است که نبیه که جون رقم 6 پلانگو 22 اکو بول رقم 1 همه اکا میگه اونها شوبر همه سه دامه دکی جو بود همینی ولی در هینی ورا اکای تو بوگ اون میگه او شاشه بچه اون میگه حلاکه ملاکه دو اکی دو سه دامه نه شده نه ای نار توم میشه پلانگو همه کسا شما شروع نار همه کسا شما دین میشه پلانگو میشه رقم 1 رقم 2 او گلا داو تا کریم کفون از سا کریم که پلانگو کفون از سا کریم کفون میره اکای مهروز شیبچه میمونه تا کجا 200 روبل دیگه اکای انوار 1100 دیگه اکای عبدالملیک جون شیبچه 200 روبل دیگه اکای پابلو او اکای توبوک 1900 داشتی کارتا زد اکای جون میشه 2400 دیگه اکای شیبچه او میگه شیپالانگو میریم اکای بوس یک بود میگه نمیدونه شمارا رقم 2 شیپالانگو 10 رقم 3 12 رقم 4 21 رقم 5 10 رقم 6 پلانگو 20 رقم 7 10 رقم 1 11 اکادیونو بول اکاد گپ طرف اکادیونو بول رقم کشید 21 درجه سر شده دیگه سکه اکادیونو ما شیپالانگو 21 ده همه گیریم شیپالانگو 20 همه گیریم اکادیونو یه همه گیریم 11 همه گیریم یه همه گیریم اکادیونو بول رقم 4 کیا اکاد اوش همه گیریم شیپالانگا اک مهروز با 21 زده میریم اون میگه شیپالانگا رقم 5 میریم نه تو میدونم پابلو گفتم من پاس
آن اکای سوگی در بازی میدونه اکای سوگی رقم 4 خولی های کیو شد صبر خلاص اکای صبر شه باشه خود مثل اوشیات خطا کردم خولی شه تشه پلنگو اکای میو اکای صبر یک دو صبر نشه صبر کنه اکای نره کنه شما شیرنا اکای سوگی در همجا کدوم نباشه اکای فخردین نفهمیدین اکای فخردین همجا شه باشه رقم 14 رقم 5 بریم تمام کجا راکت هست بکنیم شه بچه 2000 روکتی راکت هست بکنیم بله اکای 4 اکای مهرو جان اکای صبر 4 نه اکای صبر جان شه بچه رقم 3 خوله اکای سوگی نیست اکای فخردین نیست رقم 3 بود اکای صبر میریم اکای 200 رو کارتا میمونه 700 روبل دیگه اکای انداز شه بچه میمونه 1000 روبل دیگه اکای عبدالملک جان او اکای برومان اکای صبر رقم 3 خیلی راکت کاکا اکای صبر رقم 3 راکت میکنم اکای توبوک شه بچه 2400 میمونه 2300 دیگه 2000 ترکت میمونه 300 دیگه میمونه اکای بوس رقم 5 همینجا دایی او پایین اکای فخردین جان مرد ما پایین نبودی اکای میگی مدام بگی اکای بوس همینجا دایی نباشه رقم 5 میتونه اکای فخردین کارت ناس میده اکای فخردین مو اکای بوس همینجا دایی شه بچه اکای بوس جونم سوشم اکا نسته اکای بوس اکای فخردین رقم 5 میگی شه بچه اکای فخردین جان راکت میکنم رقم 5 اخدت اکای بوجو رقم 5 اخدت اکای جان راکت میکنم اکای صبر جان راکت میکنم شه بچه بریم اکای فخردین رقم 5 اکای فخر سوگا اکا نباشه کلوشا وزارت کن اکای سوگا او چت اکا جان اومد خوندمون نبودی شه بچه چخاله گفتم سوگی گفتم جواب ندادی اکا جان اکا جان اختیار در اکا جان ما دعوت بنویس نباشه آخه اکای سوگا جان نباشه چه خیلی اسمو رقم نبودی شیر پلنگ جان شیری نبودی کدام پوست بنویس اکای عبدالجان خوشم شه بچه او میگن شه پلنگو اکای صبر افکر اکای صبر ای کارت رو کنه اکای عبدالجان خوشم شه بچه اکای فخردین 1900 دیگه نمونه اکای صبر شه بچه 400 دیگه نمونه اکای 5 اکای سوگا تو چخاله بازی میکنی وقتی تو بازی ازبکی هم میدونم چه دکان 400 روی کردم دکان 400 روی کردم دکان اکای سوگا چند سال روی کردی تو داوشی یا بود 100 روبل 400 روبل اکای صبر همجا ده کجام 500 و کجام 400 رو دیگه میشه پلنگو اکای 400 اکای 5 اکای سوگی چند سال روی کردی تو اکا فهمیدی اینترنت نوشیگی اینترنت تون اکای 5 او 20 اکا جان فهمیدی برنامه کرد چند سال روی کردی چند بود رقم 6 22 رقم 7 شه پلنگو او ترینکا تیوخ در میون مایده میکنم دو تا زورایه و جزا شه پلنگو رقم 1 12 رقم 2
20 рақами 3 20 рақами 4 шерпаланго 31 акаҷоро бур рақами 7 акаи абдуллаев оф шава мегем шерпаланго я ош шава мегем ау мегем акай абдурау бача чанд сум рӯй карагӣ чанд сум ау мегем шерои дар мерем гила даҳо та кардем капош исфа кардем нархо бидун шерпаланго нархо ҳама каса хушоне шерои нар ҳама каса хушоне зиндаву саломат боше шерои нар зинда боше шерпаланго мо бо шумо роҳан ҷисма мефахрем мерем дарси воки шерои нар ау мегем шерпаланго рақами 700 рақами 1 мерем нархо шерпаланго нархо бидун гила та кардем капона сар кардем шерпаланго гила дао та кардем капона сар кардем мерем шерпаланго як рақам хулай салом алейкум тинҷин акай авдулҷон салом алейкум то акай авдулҷон салом алейкум сози тинҷи гуфтуму на нависи рақам хулай шерпаланго чиҷо намети якон рақам акай авдулҷон шербача ҳозир сози хуба каҷон ҳозир рақами холи надорем шербача да оча бинависин акаҷон нима ба фикр бад ами рақам холишам хидити акай секай ба фикр тенч сис бада акай меҳрод 600 рубли дигар мемона акай анварҷон шербача 900 рубли дигар мемона акай абдумалик шербача мемона та акаҷон 100 рубли дигар акай сабр шербача мемона 300 рубли дигар акай тупок 200 рубли дигар 1000 туман акитикам рафт рақам 1 акай фахриддин шербача мемона та акаҷон нима ана 2000 туман акитикам рафт акай фахриддин мемона та шербача 800 рубли дигар ау мегем шерои нар ау мегем гила дао та кардем акай свеҷон шербача ха овози ман ҳамхали боша чихали кинум рақам 1 шерпаланго 20 иҷа ман микрофон мондага акаҷо барои баланд мерава рақами 2 ау ош шава шерпаланг гем баси зар так ана ки миёни да чӣ мешикаста боша рақами 3 ана гилбабо акай фахриддинҷон рақами 5 ахта шербача рақами 5 рақами 3 та суд хадзад ау ош шава рақами 4 20 рақами 5 20 рақами акай фахриддинҷон рақами 5 ахта рақами 6 22 ҳаки бефоида вале дил то рақами 7 шерпаланго хоки хинад акай ош шава мегем шерпаланг ба 3 та туз задем миён пиёни ҳамаро шикаст рафт рақами 4 сабурҷон 200 рубл дига падака до шерпаланг ош шава мегем акай сабр ош шава миёни дила шикасти амна шумо вале миён пиёни дила шикасти акай абдулмаликҷон ҳамин тағдим дек набоша миён дуна шумо ба 3 туз меравед бале акай сабурҷон шерпаланг оши чава нарад мемака акай фахриддинҷон рақами 5 шербача ахта мегем ана ки мем дар сумка рақами 4 нархо мем шерои нархо мем мерем акай меҳрӯз 500 рубли дигар мемона акай анвар шербача мемона 800 рубли дигар акай абдумаликҷон мемона 200 рубли дигар акай сабр шербача 800 дигар дар вақти 1100 мемона 1000 од 300 дошти акай тубок шербача мемона 100 рубли дигар акай фахриддинҷон мемона 700 рубли дигар рақами 5 шербача ай хитай мерем ай рақами 4 ау мегем бема пули акай вазрат чанд сум кагем ака акаҷон интернет ганда 310 бо мегум та мақсад акаҷон рақам холе очал фарқ набуди чанд сум ракета каги акаҷон чанд сум мақсад рӯй караги рақами 4 шерпаланго 20 рақами 5 шерпаланго 11 рақами 6 шерпаланго 10 рақами 7 ош шавбали шерпаланго 11 гила дао та кардем капона сар кардем рақами 1 шерпаланго 22 рақами 2 20 рақами 3 20 акаҷоно бур рақами 1 акар ош шава мегем шерпаланго ба 22 миён пиёна шикаст рафт правильно рақами 2 мерем шерои нар гила дао та кардем шерпаланго капона сар кардем мерем шерои нар дарси борси бин шерпаланго нар то бинам болами акай фахриддин онна шо як бор катона
شما شروع نه هم وقت شما دیم به شروع نه میریم شما شما چون تکونی نه برجام آره بیام جدا بشین وای اکاجون ما آخر اکاجون خیلی کوری من خیلی طرز یازده میشه بچه همین خیلی وقتی تو بیشتر بازی ازبک اگر که بازی ما بازی و فرق داشته بچه باز اکاجون پول دادم اگر وزارت میکنه 400 روبل تا نخی خدام اکای ویا بازی ازبک هستیم سرویس کو مشکلش میام میخونه فهمی اکاجون اینترنت چه خانم میگم در خانم یا میگه دو کندرا میگه فهمی اکا من محسب وقتی بازی ازبک اگر اکام یک زای اکام دو میشه پرانگو اشتباه میگه دو کندرا بود نمیدونم اکام میگه مشکل با گوشتی مسک اثر نوبت دو اکاجون کنون دوری را گفتن همه اکا شیر بچه‌ها میره شیر نه اکای مهرجون 400 روبل دیگر میمونه اکای انور شیر بچه 700 دیگر میمونه اکای عبدالملک آش دیم اکای صبر شیر بچه 900 روبل دیگر میمونه اکای توبو 600 روبل دیگر میمونه اکای فخردین میمونه 600 روبل دیگر اون شیر نه رقمی دو میکشم رقم دو رقم 5 رقم دو 22 رقم 3 10 رقم 4 او ترینکاش کارکو شیرپالانگوی ما رقم 5 انا ها 10 4 کی بود اوش شامگیم اکایی مهروج رقم 4 رقم 6 32 انا ها رقم 7 بلا داو تا کنیم 11 شیرپالانگو رقم 1 تا اونی دوستان رو بولا تونه که دوستان رو بون کاری نکرده که رقمی 4 زد اوشش کرد او میگه رقم فخری که اوناش بیاد تیمیو رقم 5 زد رقم 4 زد رقم 5 شیرپالانگو چرا اینا این نه تو میخوایم یک تا دانش میکنیم چی بعد بوده بود تمام تشه فلانگو اکوی که بازی ازبکی اگه بازی ما بازی ازبکی به فرق داره میخواد بازی ازبکی به ادای بازی فرق داره که جون تو جو میکنم بدون ما اصلا همین از اون متوسط شرایط دیگه خود ما شما میفهمید شکل دا اوتا کنه این تو استارت میره شروع نه اخمی 4 اخم 5 شه فلانگو میره شروع نه میره دارشی بولش میشی این نه تومون شیرپالانگو زنده باشین شیرپالانگو زنده باشین میرین گام نیست پولتا وزبان میکنه کجا میرین یا به خدمت طرف به خدمت شما این یکی مهروجا میگم بین اسمش رو تمام او شابان شه بچه او شابان که مهروجا میگم مهروج رقمی 4 کارت 80 900 میمونه 400 داشت میرین درچی اکای انوار رقمی 6 میمونه 600 روبل دیگه میرین درچی اکای عبدالملک جون پافتور اکای عبدالملک جون پافتور بوده دو ها خود رکت میکنه میبینید تو چند سوی پارتا ببینید شوکی میرین اکای صبر رقمی 3 اکای میمونه 800 روبل دیگه 800 روبل دیگه بگو فهمده حداقل الان مطلع برای تو بود تلفن دست اکای توبوک رقم 1 اکای میمونه انا 500 روبل دیگه بو 600 نخونی 500 میریم اکای بوس اکای فخردین رقم 5 500 روبل دیگه شون اکای امر بهش داد چانس پارتا اکای عبدالملک پولش اومده اکای عبدالملک 800 روبل دیگه 1000 پارتا این رقم 7 2 بخاطر کنه رقم 5 اکای جونول همین حافظ همه شیره اکای جون 10 15 تا خدمت اکای جون بخزون شما خونین همه کسا شما شیره نه اون بگه شیر فلانگو اون بگه سلام علیکم اخوی ما رقم
5 میکافون کدام میزنه اوشک جان شاشه پلنگو اومد آکاجون سمون رقمی 5 با 20 رقمی 6 شیر پلنگو رقمی 6 با 22 رقمی 7 شیر پلنگو با 20 رقمی 1 کویما با 20 رقمی 2 شیر پلنگو با 22 رقمی 3 کویما که باشه با 20 رقمی 4 باشه شیر پلنگو با 21 آکاجونوی برادرو رقمی 6 رقمی 2 وارا کدای 300 روبلی اکو هسته اگو مکه برادرو رقمی 6 برا 2 وارا کدای اکوی مرحمت میگم اکوی برادرو تو برگ هسته ده بودی؟ تو برگ رقم یا گرم مکتب ده گم نیست یا لحظه اکو یا لحظه اول یا لحظه رقمی 7 6 نشون تو پاس کدای؟ نه بارا یا گفت هانا اکای تو برگ رقم 1 اکای سبیر رقمی 3 اکای عبدالملیک اکای عبدالملیک رقمی 7 اکای فخردین اکای فخردین رقمی 5 اکای مهروج اکای مهروجدین رقمی 4 رقمی 4 اکاجونو همه سویبای رقمشون اگیری فکاجونو کدای میزنه 1800 موشک جان شما شیر پلنگو او میگه میریم نکن بینیم شیر پلنگو زنده باشه کوی ما همه اکا سویبای رقمشون اگیری شیر پلنگو همه سویبای رقمو با فکرشون اگیری زنده باشه اکای فخردین 5 اخته دنای سوندگی اکای فخردین 5 اخته اکاجون ما اکای فخردین جون 5 اخته 4 اکای مهروج 3 اکای صبورای 7 اکای عبدالملیک اکای کبرگ رقمی 1 نکن بینوم شیرپلنگو شوا شیرپلنگو کن میزنه 1800 موشک جان شوا شیرپلنگو میمونیم اکو میبریم رقمی 6 نشون داده رقمی 7 میره او میگیم شیرپلنگو همه تونده بوری همه تونده بوری اکاجونوی ما نرتون بینوم شیرپلنگان اکا کو قسمی حساب کتاب اکای فخردین جون رقمی 5 درو ورده اکاجون 200 روبلت میمونه 500 روبل داشتی اکای تو بور رقم 1 درو ورده اکاجون 200 روبلت میمونه شیرپلنگ اکای بیر 800 داشتی 500 میمونه اکاجونی ما اکای صبر اکای صبر اکای عبدو رقمی 7 درو ورده شیرپلنگ 500 بلد میمونه رقمی 1 اکای فخردین ولی لحظه اکاجونی ما اکای تو بور 500 داشتی اکاجونی ما 500 داشتی با فکرم آج اکا با بیاد توغیش میکنیم اکاجون بیاید توغیش میکنیم رقم 1 اکای تو بور رقم 3 اکای صبر رقم 7 اکای عبدالملیک رقم 7 اکای عبدو رقم 1 رقم 1 اکای تو بور 3 اکای 5 اکای 5 اکای فخردین 4 اکای مهروج رقم 4 اخته اکای 900 داشتی 600 میمونه اکاجونی ما اکاجون حوز بیاد توغیش میکنه اکای تو بور اکاجونو میکفونیم رقم 6 نشون داده رقم 7
کفنوی کدوی میزنه 1800 موشک جون شوا اکا تمام اکا جون 600 داشته باشی 300 بمونه شیرپلنگ رقم 7 شیرپلنگو باز میبینیم اکا رقم 7 شیرپلنگو 10 رقم 1 شیرپلنگو 11 رقم 2 اکوی ما رقم 2 22 رقم 3 شیرپلنگو 11 رقم 4 اکوی ما 10 رقم 5 شیرپلنگو 22 رقم 6 بوشه شیرپلنگو خاک خنکده اکا جونو 900 روبلی وره شده شیرپلنگو رقم 5 رقم 2 900 روبلی وره کده اکوی ما یکم اکای وردرو هسته 900 روبلی وره و علیکم سلام اکای بخیر سازی خوبی سلامتی خوبه جونی ما اکای بخیر سازی اکا جون سلامتی خوبه اکای بخیر او چی را دمیستیم شیرپلنگ شیروی نر وره کده رقمی 2 رقمی 5 با 21 با 22 رقمی ای 7 رفتیم رقمی 2 خشنیده رقمی 3 میرینش تمام اکای اول گفته 6 پس گاب نیست اکا جون رقمی 2 رقمی 6 رقمی 2 رقمی 5 شیرپلنگو تو بور اکای تو بور رقم 1 اکای میروش 4 پس اکای صوبی شیرپلنگو وردرو 900 روبلی وردرو 900 روبلی وره شده شیرپلنگو 900 روبلی وره صوبوی رقم اکای میروش 4 پس کده اکای انور 6 پس کده رقم 3 اکای صبر جون 500 روبلی دیگه داری اکا جونی ما 500 روبلی دیگه داری اکا جونی ما شیرپلنگو وره شده اکوی ما وره شده اکا جونوی ما مرحمت میکنیم وره شیرپلنگو وره شده اکوی وردرو مرحمت میکنیم نرتون بینیم اکوی ما نرتون بینیم شیرپلنگو نرتون بینیم ولی اکا جون میبینیم اکو یکم که نیسته همین اکا دا میکشیم یا اکا درومده اکا بخا وره شدگه 900 روبلی اکا جون رقم 6 خولیه رقم 4 خولیه رقم 3 خولیه اکا بخا حوزی میبینیم اکا جون حوزی یا لحظه میبینیم اکو ندرویا همین 3 اکا دا میکشیم 2300 روبل ویگری شیرپلنگو اکا جونو تمام شیرپلنگو همه اکو دا میکشیم شیرپلنگو کدوم میزنه 2300 موشک جون شوا شیرپلنگو او میگه میریم شیرپلنگو او میگه میریم نتون بینیم اکوی ما ولی اکا جون میبینیم حوزی میبینیم اکای تو بور حوزی اکا جون اون بیای اعتراف کنیم میبینیم اکا تیم نفشه اون زنده باشه اکوی ما زنده باشه شیرپلنگو زنده باشه اکای تو بور جون حوزی میبینیم نتون بینیم اکوی ما اکای بخه همه جای شیرپلنگ کانالو بود کن اوفی 600 بلومان بیا بود اکای تو بور میگه این 600 بود یا 500 تو بور تو بور 500 اکا جون 500 بوده اکای تو بور اکای تو بور کی ما 600 خود افشان 500 شما این آخون هم پیشنهایی بود نایشن پیشنهایی این ها تو بور 600 این وقت داوری خود شده 500 شده بود اکای تو بور 200 داری اکا جون 700 راکت میکنی برای شد بولیا بور بیا 900 بولیا اکا دروما چی درو اکای تو بور دروما تمام اکا جونو دخشن نشون داد 5 1 2
5 1 2 5 1 2 1 2 شیرپانا 1 2 3 4 آخه اکجان 600 بود یک کنتا رفتیم آکای تو بو شیربچا ما وقت ساعت داشت وقت کارت زد 600 مون خود کاری کارت نزد شیربچا وقت ما خیسان 600 داشت من مینوس پلوس کردم من خیسان کردم 500 موندگی با من خیسم رفتم اکجان ما ساعت داشتی کارت زد اکا 600 میمونه گوش کاکا وقت شیربچا ساعت داشتی 700 بشه خود تمام 600 میمونه همین خیمش 600 وقت ما خیسم اکجان 600 موندگی بود خود داشت رفتگی بود دیگه خود رفتن اکجان 500 دیگه دونه شیربچا 600 بکرگه تمام اکا ویک چندی آه 100 دایت 2300 100 دیگه ای 100 دیگه من راکت هم میکنم بکرا اکا اکا جونو یا لحظه حال یادم اکا تو اکا جونو شیر پلنگو دا اکا ساز کاگار چیکار با مخدو حرام رس خاگون تا درگون تو میدوره میبینیم همجوری بانو مینی بودم میاد صدش میاد بوزه اکا تو بوجون 100 دیگه راکت هم میکنی شیر پلنگ کدوم میزن 2300 سم او شک جون شما کشو میگم اومد کجون کشیدگی هم کفوندن مونده تمام اکا 100 دیگه راکت هم میکنی تمام شیر پلنگو 100 دیگه شما مونده گاب نیست تمام اکا جونو رقم 5 کشیدگی ما رقم 5 میکفونم رقم 5 20 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 شیر پلنگو 23 او شما میگیم رقم درا با 23 زده 2300 او شک جون شما میریم رقم 3 نه که داشتی رقمایی که دبوزی نبود او شما میگیم رقم درا چی گیری شاگی بود رقم 2 هفتور شیده که جان راکت هم میکنی شیر پلنگ هفتور باشه هفتور زنده باشه اکوی ما زنده باشه اکای عبدولیک جان رقم جا اخته شیر پلنگ 2300 اوشک جان شوا اکا جانوی پفتور میگیم که پفتوریم همه اکوسون دارم اکای سیروجدی یا لحظه میستیم اکا جان خولیش هم میتیم اکا جانی ما اکای توبوکی ما اکا جانی ما 100 تامین روز میکنیم اکا 100 بازی میگریم 100 دیگر میمونه زنده باشه اکوی ما زنده باشه میمونیم میبریم شیر پلنگو میریم رقم 3 5 6 7 8 9 نرتون بینیم اکوی ما او میریم قسمی حساب کتاب اکای عبدالملیک 500 داشت اکا جان 2300 زدی 2800 میشه در رقم تامینوس میکنیم اکا جان 2600 میمونه شیربا اوشک جان چوا اکای فریدون 100 میمونه اکا جان 200 داشتی اکای توبوک 100 میمونه اکا جان ما اکای صبیر 400 میمونه اکا جان ما اکای میرالی رقم 6 کروچه اکای ما 600 داشتی 500 میمونه اکا جان ما اکای مهروج 600 داشتی اکا جان ما 500 میمونه نرتون بینیم اکای ما او میگه میریم شیر پلنگو رقم 3 شیر پلنگو 22 اکای انوارجون رقم 4 پلنگو 10 رقم 5 شیر پلنگو که باشه 11 اکای انوار 6 بوده شیر پلنگ رقم 6 اکای انوار 10 خاک خنر رقم 7 اکای ما 11 ای بچه ایجا چی گپای رقم 1 اکای ما 11 ای بچه های همه 11 شکر رقم 2 باشه اکای ما 20 اکای جانو بردی رقم 3 اکای ما با 23 زده اکای را او شما میگه رقم 4 او شما
او شوا شرپلنگو او شوا او میگن شرپلنگو او میگن ناتون بینم شرپلنگو زنده باشه گلا داو تار کدیم شرپلنگو برینکارا سار کدیم گلا پارت اف تی بادومان آمیگا امی کارتا بزن جانم راهو شما میگن اکوی ما ناتون بینم شرپلنگو خشوما ده اکوی ما خشوما ده اکادونو او چیراد میگیرن 11 حکم علیکی میمونیم اکادونو اولان گلیسون میشه اکای شوک جان اکا جان منویسیم اکای بولیده شما شرپلنگ و علیکم سلام اکای شکرجی منویسیم دو چیرا ده اکا جان آدم کم های منویسیم اکا جان منویسیم اکای بخای اکای شکرچی های زنده باشه اکای بولیبک زنده باشه اکا لایکا با شلاپانسی زده اکای نرد بینم شرپلنگ نرد بینم اکای بخای بخای بوزینجا بلوک کانتا میمونیم اکو میبریم شرپلنگو میریم رقم 4 کدای میزنه و شک جون شو او میگه می گلا داو بخای دکات میگه همون بخای کدلی ما ها کانال ما داریم ناتون بینم شرپلنگو ناتون بینم اکوی ما نه اکا جونی ما او میگم شش چلیک شش چلیک چند سو میمیره 8 دکا من نمیفهمم گپیترا اکای بولیبک بیس مای سوفتوک رقمی فریدون فخردین اکای فخریدین جان رقمی 5 او میشیم شرپلنگ اکای توبوک او میشیم شرپلنگ اکای صبیر رقمی 3 400 داشتی 1000 میشه اکا جونی ما 900 میمونه اکای عبدولیک 2600 نه 2400 میمونه اکا جونی ما در رقم داری اکای انوار جان 400 میمونه اکا جونی ما اکای مهرو جان یا رقم داری 400 میمونه ناتون عبدولیک 2400 2300 چند دور 500 اوک 12 حساب 6 چلی کرو چاکم خیلی او چرا تو اکای بخا شه بچختی شرپلنگ با اکای بولیبک تک اکای سیروجیدین او چمن است تا جان اکای سیرو 5 11 رقمی 6 با اکای بولیبک 20 رقمی 7 اکوی ما ای بچه چی گپ چی رقمی 1 شرپلنگو رقمی 1 21 رقمی 2 اکوی ما خشد چی نشون میداده باشه شخصانا 22 رقمی 3 شرپلنگو خوک خنک 20 اکا جانوی ما بردی رقمی 2 با 22 او شوا میگه ما کرا کدومی از او شوا میره ما رقمی 3 ناتون بیدومی اکو رقمی 1 اکای تو بوک پافتوری اکای فخردین رقمی 5 پافتوری شرپلنگو وضعیتاتون تر بای اکا جانوی پافتور بوشه می نویسیم که پافتور ناتون بینومی اکوی ما ناتون بینوم او میگیم شرپلنگو یک گلا داو تار کدیم سمرکه تکنیا سار کدیم اکای عبدولی اکای فخریدین اکای تو بوک پافتور زنده باشه اکا زنده باشه اما آرزو داریم که اکا جان ما همین تو پافتور بگوی شرپلنگ ناتون بینومی اکو ما با شما جسمان روحان همه طرف ها میفخریم اکا شما هسته که ما هستیم شما نباشه ما نیستیم شرپلنگو گفت کن ندارم اکوی من گفت کن ندارم زنده باشه اکا جان اکای فخردین جان رقمی 5 پافتوری شرپلنگ رقمی 5 زنده باشه اکوی ما زنده باشه شرپلنگو زنده باشه همه اکوی ما میفهمه که سوموشون کم اکا نگفته نیمو راکت هم میکنه اکای تو بوک جان 200 میمونه شرپلنگ نرد بینم اکای فخردین 5 پافتور اکا جان راکتا شرپلنگ راکتا اکای صبر رقمی 3 800 میمونه اکای عبدولیک 400 داشتی 600 زدی 3000 میشه دهم تا مینوس منم اکا جان 2800 میمونه شرپلنگ اکای انوار جان 300 میمونه شرپلنگ اکای مهرو جان 300 میمونه
نرتون بینم یک کوی ما حالا کیسه صدا بیا دیگه واتساپ پارتیزی بیا زنده باشه کوی ما زنده باشه نرتون بینم یک کوی ما او میگه فقینا نگاه میکنن تمام بچه ها گپ تمام میگذره ما دیگه قسم شیرپلنگو میگذره ما دیگه قسم فهمو مطرح فهمیده 500ش اومده که من اکه ما 500 اومده که جان 400 میمونه شیرپلنگ نرتون بینم میره ما رقمی 3 رقمی 3 اکه جانوی ما 12 رقمی 4 پلنگو 21 رقمی 5 اکوی ما رقمی 5 خاک خنق 10 رقمی 6 شیرپلنگو خاک خنق 10 رقمی 7 شیرپلنگو خاک خنق 10 بچه چیگه پای 10 رقمی 1 با 21 رقمی 2 شیرپلنگو ریشهش بازی با 21 اکجونوی ورادرو 200 روبلی ورش ده رقمی 200 روبلی سوش منه چو رقم ورخنن 200 روبلی ور اکجون 1 2 3 4 کوی ور اکوی ور مرحمت 200 روبلی ور شیرپلنگو بنویس رقمی 3 نشون داد رقمی 4 میریم شیرپلنگو نرتون بینم اکو اکجون شکرچی یکم اوچرا تختای بعد یاکا بگی انا اکو من نویسم ورا کدا نرتون بینم اکوی ما هم کسا خوشم آده او میگیم اکای انوا ورا کدا رقمی 1 2 3 4 بچه چی گپ شید اکای انوا رقمی بگی اکای انوا چند اکای انوا جون رقمی 6 اکای علیک رقمی 7 رقمی 5 اکای فخردین رقمی 5 انا اکا نو مشوریم کارترا خوزی اکا جون قسمی سو کتاب بگیریش هم میمونه شیرپلنگو حاکم دو بگیریش 1000 روبل اکا جونوی ما نرتون بینم شیرپلنگو او میگیم گپ تومست نیست گپ تمام شیرپلنگو گپ تمام کدوی میخونه لایک بزنه شیرپلنگو لایک میزنه گپ نیست میفخدیم ما با شما میفخریم جسمان روحان اکا جانی ما اینو میخیدد نه جنگیم ما کشورنده رقمی تا اکا تمام ما برای همین کشتگیم دستری او که اکا ایتن خودت بدرویم ببوزیم یکی اکا جان بای دادی اگه گپ میگویم ما اکا جان کدوی میزنه اوشک جانو شوا کدوی نمیزنه حق خورتن نگیره اکا 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 شیرپلنگو قسمی حساب کیت دو اکای فخردین جان 200 میمونه شیرپلنگ رقمی 7 اکای علیک 1600 میمونه اکا جانی ما رقمی 6 اکای انور جان 100 روبل میمونه شیرپلنگ او میگیم بگیرش 1000 روبل کدام میزنه اوشک جانو شوا نرتون بینم اکای ما رقمی 4 با 20 رقمی 5 شیرپلنگو رقمی 5 با 10 رقمی 6 اکای ما که باشه رقمی 6 با 23 رقمی 7 شیرپلنگو رقمی 7 با 21 رقمی 1 شیرپلنگو رقمی 1 با 20 رقمی 2 شیرپلنگو او میگم 3 تا عباسی غرمی این همی تیاقا دمیانی کدای معده میکنه نرتون بینم شیرپلنگو رقمی 3 باشه اکا جانو ما با 21 اکا جانو بردی رقمی 2 اکا را او شوا میگم با 3 تا عباسی غرمی زده او شوا بس کنتون با 3 تا عباسی غرمی شیرپلنگو نه بینم تونه یه بچه جنسای لطیف ما ویدیو شیده باشن زنده باشه اکا جانو در میون این همی جنسای لطیف معده کنم همی تیاقا talbında hora زنده باشه اکوی ما او شوا کجونه ما او شوا کجون کدوی میزنه اوشک جون شوا
گفتی اما عباس در ها خیلی کرو چه اکو همکلی اینو من گام نمیگم من داکمنتی دیونایی دارم میگه شیرپرنگا زنده باشه از ما خاندان دوروس میگم اکو انسان رو توبت میکنه این همی کدوی میخوانده اکا ممکن 2 ساعت عمرش درو شوه اکو این همی باور نکنه اکا میزنیم در اینترنت میبینیم یا اکا وقتی فیزیکا میخوندیم پوشکین گفته بود اکا پوشکین بوده فیزیکا رودکی پوشکین اکا من اکا روسیگا نخوندم و پدنواشم من میخوندم اکا هم جمعی اومد میخواه میکشتم اکا میسته میرین شیرپرنگا نتون بینومه او میگم شیرپرنگا او میگم اکو اگر من مثلا میش خوندم که اکا جنو رنگ شما میشتم اونجا اکا میگفتم که برچکه نمی رقم آمد بگه افسوس نخوندم اکا افسوس میفهم یا بردگاه سیف یا اکشام قطعه هم سیف مونا دوست میداشتم سیف 11 دا قطعه بردم اکا جنو رقمی 5 اکا جنو ما 100 روبل میمونه رقمی 1 شیرپلنگ 100 روبل میمونه رقمی 3 شیرپلنگ 700 روبل میمونه اکا جنو ما رقمی 2 2600 داشت اکای ما 3200 3000 میمونه اکا جنو ما را نتون بینم اکای ما رقمی 6 شیرپلنگ او شده اکای انوا او شده اکای مهروجون 200 روبل میمونه اکا جنو ما میکفونه ما رقمی کندوی میزنه اوشک جنو شوید نتون بینم اکای ما رقمی 3 نو خوک خنو 11 رقمی 4 اکای ما با 20 رقمی 5 شیرپلنگو رقمی 5 با خوک خنو با 10 رقمی 6 شیرپلنگو با 20 رقمی 7 اکا جنو ما نتون بینم با 10 رقمی 1 اکای ما با 21 انا می رقم هم میبینیم ریشهش بود با 22 چونه با خوک خنو 11 21 داریم 21 شیرپلنگو اکوی برا درست 300 روبلی برا رقم 1 رقم 4 برا کدای مرحمت میکنه رقم 4 شان نشون داده رقم 5 اکای من گفته 6 پاس گپ نیست اکا جانی ما 6 پاس باشه 6 پاس اکای صبیر رقم 3 برا رقم 1 رقم 4 اکای صبر اکای ما همه پولی پاس اکای صبر رقم 3 دی اکای شوی عبدالله بگی شش پاس نگم من نه نویسونده اوزی شاش اکا عبدالمالک پاس نگم اکای سیروجدین اکا عبدالمالک هر دو رقم پاس اکا جون اکا عبدالمالک چنده حالی به 2 ها رقم 6 که رقم 6 اکا انور پاس تگه رقم 6 نمیشه سوجی نمی‌نویس اکا سوجی رقم 6 بنویس اکای سیروجدین رقم 6 2 7 پاس شده کنی رقم 5 هم پاس های اکوی برادرو رقم 2 7 5 بکور اکا جونو اکا عبدالمالک پولی پاس که اکا جونی ما تمام گام رقم در واتساپ برای شانس داشته ازو همین زن تمام برا اکای صبیر گفته رقم 2 صبر خدایم اکای صبر 2 اخده اکای فخردین میگم ما 100 دارم کدوم باز صاحب دلو اکا فخری جو اکا ما یگم چی نگفتیم دکا مسلمان که تو میفخریم او میگه میریم با پیش مسلمان که تا هستی که هستیم برو دیستی برو بیش یگم اکا نباشه تمام اکا جانو رقمی 2 5 7 خولیا نرتون بینیم این هم مسلمان که اگر یا خیشا بفکنه کو یا رقم بگیم ممکن ببره دستی من دویگی را خوندگیم مسلمان که دویگی را خوندگیم دست به حد سبوک های به حد سبوک های یک کمپیر بود در جامون خیلی علوگردان میکرد مسلمان که ما ای همون دست یا مرغ بگیم دستی تیر گرفتگی مسلمان که به شوخی اگه همه قبول دادی هیچ چیگاه نداره یک سر میگم بای بودی ده همین ماما بسته بود تخنون چخه نه تا ای سهر نامی حضورالله کفسی را گریفتیم تر سوید را هر چیگو خود روید میکنه ایشوش میگه روید میکنه یک شوی دیگه هم دورا مسلمان که ما با شوی تو میفخریم 2 تا دورا مسلمان که یک ایلاجش باشم من هم بگو که فخر دی جو خود 100 روبل دور اکا جونی ما
Akay Fakhridin khil 100 rubl دیگه داره شیربچه. رقمی 4 کشا نشون دادم. میمونه میبریم اکا رقمی 4 کشا نشون داد. 5 بازی دام نسته. 5 نه 6 بود. 6 7 پارتو. یا بیا گیرتم. 2 3 4 نرتون بینم اکوی مای نرتون بینم. نرتون بینم شیر پلنگو او میگیم 1 2 3 4 5 6 کیلو داشت. نرتون او اول دیگه حساب تمام. آن میارجیشم. اکای سیروجدین پیلوس اکای سابیر گیجودا اکاجو نیما 700 داشتی 100 دیگر میمونه اکاجو نیما او میگه میگیری شیرپلنگو 1200 روبل اکاجونو ای رقمی 6 کشیده کده میزنه اوشاکی جون شوا شیرپلنگ 1200 روبل رقمی 6 20 رقمی 1 پلنگو رقمی 22 رقمی 2 شیرپلنگو 20 رقمی 3 20 رقمی 4 باشه ریشهش بازی خاک خنه که با فکرم او میگن بسی میانی 22 را شکست او شما میگن رقمی 4 کدام اکروی او شما شیرپلنگ نرم رقمایی که در بازی نیست او شما شیرپلنگو ایفان میریم اکی میرود اوشا که جون شما شیرپلنگو اگون کامتی باشه بخشیش خیلی عوضی زیاد شیرپلنگو ها مکتب سلام علیکم او مگه شیرپلنگو بره در چی باشه نه توم شروع نه ها مکتب شما شروع نه ها مکتب شما دن که داو تا کردن کافه کشمون اصلا سال کنه شیرپلنگو بریم در چی باشه شیرپلنگو در چی باشه نه توم بینو اکای $200 سی اکای صبر شه بچه 700 شد دو کارت درو وارد اکاجونی ما دو کارت درو وارد شیرپلنگ میرا صبر رو دیگه او مگه دو اکا عبدالملیک شیرپلنگو شیرپلنگ اوه اکاجونو اکای اکای بخد همجایی اکای سرودینجو شیربچه میرسه او چی از خطیال رغبت میتونه اکاجونی ما اکای بخد هموشون اکای شکورچی با اکای سرودینی میره شیرپلنگو اکای شکورچی شیرپلنگ شش دوم خوله رخنش بیگ شیرینا میریم اکاجونی ما اکاجونو یک توزنهایی سیستم شیرپلنگو همه کسا خشوم شیرنا همه کسا خشوم آده گلا داو تا کنه کفم یک توزنهایی سیستم میری اکای سرودینجو حوزی رخام میتونه شیربچه یک رو تک اکاجونی ما میرسه شیری ناره زنده باشه اکاجون اکای مهروج این تو وارد دیگه وزی پرستو یا مهروز نه وارد بدون 1200 اکای مهروز رقم 4 200 رو داری 1300 دیگه نمونه میریم او میگیم اکای انور پس اکاجون اکای انور همجا ده یکم مالک برومات اکای صبر رقم 3 شده او میشی میریم دارشی اکای توپوک رقم 1 او میشه اکاجون 100 داشتی میریم اکای فخردین رقم 5 اکاجون میشه او بریم اکای شکورچی ششیدرا بگی اکای شکورچی دا او چیالو میگه ششیدرا بگی دو اکاجون یا رقم بگی شیربچه دا اکای سروجی دا یا رقم دیگه بتیم اکای شکورچی یا رقم بگی شیربچه اکای شکورچی یا رقم بگی دا اکای سروجی دا رقم بتیم شیربچه بله شیرپلنگو اکای بخجون میسه مکان ما اکای شکورچی رقم دو را گفتای اکاجون نه اون نام تا خونو شیربچه نبودی اکای سروجیدین همجه شیربچه اکای بخجون نه نام تا گرفت نبودی اکای شکورچی میمونه 300 روبل دیگه اکای سروجیدین همجه شیربچه اکای بخجون حوز میسه بفکر بعد همین کن دو سه رقم خالی میشوا یک گونه اکای بخجون میسه نام بروین شیربچه نام تا خونو اکاجون ما نبودی اکای سروجیدین شیرپلنگ همجه اکاجون تمام اکای سروجیدین است اکای سروجیدین نباشه اکای بخدا رقم 6 میتون اکای سروجیدین شیرپلنگ همجه اکاجون ما نیستای
Акай баха рақами 6 мегирӣ шербача. Акай баха Буйматов рақами 6 хулиай. Рақами 6. Акадион акай тамекини шерпаранго. Акай тамекинем. Акай аввал занчи пас карган. Тамом акадион ҳозир як акай тамекини шербача. мерем. Акаҷоно шерпаранго рақами 7 монам хулиай. Акаи шикорчӣ рақами 7 табитумта. Акаи шикорчӣ рақами 7 табитумта. рақами 7 акаи шикорчӣ онаш 200 рубли дигаш 400 дошта ака. Акаҷоно акай Абдумалик медонам рақами тамекини шербача пулта. мерем далчи. Акай Абдумалик шербача 3000 дошта ҳозир акай тамекинам. Ҳама каса хуш омадед шеруи нар. Ҳама каса хуш омадем. Мегӯем ки чанд сӯ пул парса шерпаранго. Мегӯем ки чанд сӯ пул парстай. мерем шеруи нар. омад акай бахаҷон 100 рубли акаҷон. ҳозир акай тамекин. акаҷони ман 3000 та ракета кардем шуд акаҷони ман. мерем шеруи нар гула даво та кардем кафон сар кардем рақами 5 мерем. ау одамо ки очи акай Сироҷиддинҷон намута хонум намиди шерпаланг рақами 5 мерем. рақами 5 11 шерпаланго. рақами 6 20. ау мегем рақами 7 21 шерпаланго. рақами 1 рақами 1 20 раҳмат. рақами 2 шерпаланго 21. рақами 3 шерпаланго 20. рақами 4 шерпаланго 22. акаҷон бур рақами бо 4 акал ошта мегем мерем ай рақами 5. ау мегем шеруи нар. ау мегем дула даво та кардем шерпаланго кафон сар кардем. мерем шеруи нар. мерем нар конун шерпаланго нар комбинум. зинда бошем зинда. акай баха пафтор. акай бахаҷон пафтор боши шербача мерем дарси болше нар комбинум. мерем шерпаланго. акай фахринҷон мегӯяд пафтор. акай фахринҷон акай тамекини шербача. акай сабр акай тубок. акай сабр акай тубок. рақами 14 рақами 5 мерем. акай сабр акай тубок шербачаҳо пафторем. мерем рақами 5 14. ау мегем. мерем. акай меҳроҷ 1300 дошти карта шербача зад. мемонад акаҷони ман ки боши 1700 рубли дигар. 1800 бале 1700 рубли дигар. як рақам дорем. 1800 рубли дигар. акай сабр шербача тубок пафтор. акаҷон ракета мекини шерпаланг. акаҷон ракета мекинем. акай сабр рақами 3. акай фахриддин шербача 1000 домад акаҷони ман мемонад шери нар 800 рубли дигар. мерем. акай шикорчӣ мешем. акай баха ракета акаҷон. акай сабр мемонад. акай тубок ракета мекинем. акай фирдавҷон хуш омадед шербача. акай фирдавс. акай баха боз сар дигар рӯй кард акаҷон мемонад од акаҷони ман. акай тубок шербача 400 ка 300 дигар мемонад. сабр неста. очира раса ҳо бугу. ҳол акаҷон одамо бернаяд регировка кунем. акай фирдавс муродов шербача рақами 3 хулай мегириш. акай фирдавс. акай анварҷон чуд акиҷо буди акаҷони ман рақами 6 пас карда надорум. акай фирдавс рақами 3 хулай мегириш шерпаланг. хасерагӣ. оз акаҷон оча қатбеназ акай анвара шербача
Акай чамо дамо чирада берем дагя битем нестай. Акай бой мурод. Рақами сера бутун такаҷон. Акай аввалҷо месен хай рақам дига холишам мету та шебача значит пафтор боши ма алгам нест. Акай бой мурод рақами се акаҷон. Акай бой мурод. Рақами се акаҷон акай тамекинем. Баъд ди холишав якум одам акай анвар. Акай анварҷо ҳози холи беша шебача мету такаҷон. Акай анвар. Ау мегем акаҷон шерпалак ҳози холишав метемуд мерем дарши борши. Ау мегем шӯре на. Ау мегем. Мерем шӯре на. Акай бойму зад мекунем. Акай баха ау мегем як гила дао та кардем кафон кафона шерпаланго сарем. Мерем дарши. Даст муд ҳо. Акай Фирдавҷон. Да очрад менависмуд баъди акай анвар якаҷон ном тахонун набуди. Акай Фирдавз. Акай Фирдавз. Акай пас ама рафтак. Акай Фахриддин шербача 1000 рубл рӯй кардӣ? 1000 рубл рӯй кардӣ акай Фахриддин? Мебинем. Акай боймурод ажда мекунем бозиро давом метавонем шерпаланго. Ау мегем гила дао кор та кардем. Акай Фахриддинҷон шербача 900 рубл дига мемонад акаҷони ман. Мерем. Акай боймурод ажда мекунем. Акай боймурод ажда мекунем бозиро давом метавонем. Акай боймуродҷон ракета мекунем. Акай Фахриддинҷон туғрия шерпаланг. Ау мегем акай тамом. Шерпаланго акай боймурод ажда мекунем акай чӣ кам тарак дек акай во время мепартов акай. Ау мегем акай боймурод. Набу акай боймурод куҷо шуд? Акай боймуродҷон куҷо ши шерпаланг? Ау акай боймурод пулаш омад 200 рубл дигаш мона шерпаланго. Бозира медавонем шерои нар бозира медавонем. Ау мегем ай рақами 4 зада буда рақами 5 мерем бу. Рақами 5. Ау 22. Рақами 6. Хоки хинук акаҷон 10. Рақами 7. 21. Рақами 1 шерпаланго. 20. Рақами 2. Миллиони 5 шикаст. Ау 31. Рақами 3. 21. Рақами 4 шерпаланго. Хоки хинук 21. Акаҷоно бурбурами 2 акал ош мегем па 31 зада мерем даши боша рақами ош. Ай рақами 3. Ау мегем шерпаланго. Ау мегем гила дао та кардем кафон кафон. Акай баха пафтор. Гавле та бахаҷон пафтор ҳоше бача ракета мекунем. Ау мегем нарад бим акай баха. Гила дао та кардем кафон кафона са кардем. Мере шерои нар дарши боши бозиро давом метем. На минун шерпаланго. На минун. Рақами 2 зад шерпаланго рақами 3 мен акай бахара 100 дигаш омадай. Нарад бинам. Зинда бошен шерпаланго. Зинда бошен. Гила дао та кардем кафон кафона са кардем. Акай аввал шерпаланг дамҷаи ош аввали. Акай Меҳрӯҷ 1700 дига мемонад. Акай боймурод шербача 100 рубл дига мемонад. Акай Тупок шербача 200 рубл дига мемонад. Акай Фахриддин 800 рубл дига мемонад. Акай Шикорчӣ Акай Шикорчӣ 72 акаҷон акаҷон 72 акаҷон ош дабиди картад зад шерпаланг мемонад акаҷони ман ки боши ана 400 рубл дига. Акай баха бойматов омада ош шербача. Мерем дарши боши ай рақами
تمام اکای مرجان میشه اوچات خطا رقم رقم 3 رقم 3 شه پلنگو او سکیه اکای بویمرود 31 نارد بینو اکجون رقم 4 21 رقم 5 اکای فخردین مو 30 رقم 6 رقم 6 12 رقم 7 11 رقم 1 31 رقم 2 رقم 2 بره شه پلنگو انها اکجونوی ولادرو مرحمت ورم بدون شه پلنگو مرحمت ورم بدرویم شه پلنگو ورم بدرویم الو شه پلنگو ورم بدرویم اکجونوی من ورا شدای رقم 1 رقم 3 اکجونوی ما 3 نشون داد رقم 4 میریم اکای فخری 50 اکجونو 30 31 5 30 بود اکای فخردین هنجا بود جو بود کوز بیا اکای فخر کو اکجون بینم میره شه پلنگو کو اکجون بینم شه بچه چه 5 اکای فخردین 5 30 بود اکای فخردین جون 5 30 بود شه بچه ای 31 ایشان 31 شه پلنگو اکجونو وراش در ورا 300 روبلی شه پلنگو وراش در ورا 300 روبلی اکوی ورادرو مرحمت ورا بدون شه پلنگو اکای مهروج 4 ورا گفتن اکای مهروج رقم 4 گفتن شه پلنگ مدرونم برین درشی بولش اکجونو اکای فخردین رقم 5 ورا برین درشی سویبوی 267 سویبوی 267 شه پلنگو اکجونوی ما 28 هیچ کنه داره 276 هیچ کنه داره دسته کجونو رقمای 276 مدبره خوری موشه پلنگو اکوهای برا درو رقم 4 میشه پلنگو رقمی 276 مدبره خوری مو اکای برا درو هیچ کنه داره او میگه شه پلنگو شه پلنگو شه در رقم 276 خوری های اکجونو یگون کس برا نمیدونه شه پلنگو برا درو تو خمه اکای فقره اکای میجون درو بریم هیچ کنه باشه تقسیم میکنه شه پلنگو سه اکم نیش اکای هم بگی اکای مهروج میگم درم بگی شه پلنگو 7 6 مخولیمون هیچ کنه نیست رقم 4 میکشم 4 درو آردن 5 درو آردن 7 6 خولی های نباشه میره شه پلنگو او میگن شه پلنگو او میگن چیکاره کی وارد خولیمون وارد 300 روبل 1 2 3 4 5 6 میره شه پلنگو دار بولچی گزاوات تو سوار اکای مهروج شه پلنگ میمونه تا 1100 روبل دیگه اوش شوا اکای پلوت اکای فخردین اکای 5 درو آردن کجون 800 رو اوش شوا پلوت میکنه 300 روبل دیگه 500 روبل دیگه کجون 500 روبل دیگه کاس بزنه 1200 روبل اوش شوا میکنه 4 رقم 4 شه پلنگو 21 رقم 5 رقم 5 20 رقم 1 رقم 1 شه پلنگو 11 رقم 2 رقم 2 11 رقم 3 اکای بویمرو دیمو رقم 3 شه پلنگو 10 اکجونو بول رقم 4 اکای مهروج اوش شما میگه شه پلنگو با 21 20 11 اوش شما اکجون موندای کارتون و رقم 5 او میگن شیر نه او میگن نه تو میدون شیر پلنگو نه تو میدون درا بگی
نتون شیرپلنگو نتون بینم همه کسا خشماده شروع نه همه کسا خشماده اوش شما میگه تمام شیرپلنگو فقط میگه اوش شما اوش بلا تمام شیرپلنگو رقمی 4 دو کلمه رقم 5 بریم راست رقم 5 اکوی که شیر بچه اوچه تا ای وای نوش که هفتون شیرپلنگو می‌نویسن که شیروی نه شیرپلنگو دو درجون هفت تو اکای پافتور که بگیم اکای بوی پول داره شیرپلنگ بریم اکای مهروج 1100 داشته 1200 دیگه 2300 2200 نمونه اکا جون اکای بوی برو شیر بچه اوش نیم اکای توپوک شیر بچه 100 روبل دیگر میمونه اکای فخردین شیر بچه 400 روبل دیگر میمونه اکای شکرچی 200 روبل دیگر میمونه اکای بخا بویمت پافتوری بو کارتا پارتوفتا میتیاکا اکای مهروجان نفهمید شیر بچه اکای بخا شاش پاس کده اکای جونو رقمی 6 اکای انور همجا دایی اکای انور اکای بویمت خود اکای بویمت چند سه پارت شیر بچه اکای بویمرود سیم خود رفت سکجون اکای فخرجوز که اکای انور نموشه اکای بویمرود سیم خود میره چه کسی دیگه دونا بله او اکای بویمرود جون خود زمین خود میره او اومش شیر بچه سیم خود میره و شیر پلن اکای انور جون رقمی شش میگه اکای انور اکای بویمرود 200 300 بود اکای جون 200 300 چی اکای سوش خوش اومدی حوز میره اکای جون او اومش شیر پلنگ اکای انور اکای تمیکن شیر بچه اکای سیوش شون شیر پلنگ اکای بویمرود 300 بود سه بارا اوخی ما فهم بکن برای سه بود اکای بویمرود یکم خود رفتی نظر همین خیبوده کجون هیچ نشه بویمرود خود رفت بیو اکای سال دیگر میمونه گنی مایده سال اکای بویمرود اکای بویمرود چیز کجون سه تا رقم تو نزده کجون اکای بویمرود جون و اکای اول پول دونم 200 روبل دیگر اکای بویمرود یگون رقم تو نزده هزار کجون اومد دو دیگر اکای بو اکای سه بارا نزد بعد اکای خط تمام سال اکای جون میریم سال دیگر میمونه اکای انور 200 میمونه کارتا دوازی میره و رقم 14 رقم 5 میریم رقم 5 10 او رقم 6 رقم 6 او میگیم رقم 7 رقم 7 شیر پلنگو 11 رقم 1 او 33 رقم 2 11 رقم 3 شیر پلنگو اکای بویمرود شیر پلنگ مخ اکای هیچ نبرمد کو رقم 4 21 اکای جانو بور رقم 1 اکای اکای میگم اوش اکای تو بویا شیر پلنگو اکای با 33 زد بریم تمام اکای جان در واتساپ روی کردم شیر پلنگ این خوازی اکای جان اکای تدبیر کنم من اکای ما شو اکای شروع خون در کدام واسه روی اکای جان در کدام واتساپ نیست اکای مهر واتساپ در کدام نمره اکای جان در کدام واتساپ روی کردی شیر پلنگ در کدام واتساپ نیست اکای جان برگر در اکای جان برگر شیر پلنگ روی کنیم اکای روی کردی نیستی اکای جان رقمی یک ولی شروع نه
بله اکای مهرجان نیومد شیپالان از دیدنش نیومد اکجان رقم یک زن رقم دو میشه شیپالانگو اکای مهرجان یا بولگار اکای تکشه بچه او مگین دوتا بله شیپالانگو رقم سه رقم دو تویست رقم یک با 33 دلار بشه شیپالانگو او مگین میره نه توم شیپالانگو نه توم بینون میره اکجانوی ما اکای مهرجان شیپالانگی ما میموند اکجان انا 2100 دیگر اکای بویمرو شیپالان انا که اوش اکجان ما اکای تو با رقم زدن اون 600 روبل دیگر 100 داشتی اکای فخرالدین میموند 300 روبل دیگر اکای شکورچی اوش دی اکای انور شبچه اون 100 روبل دیگر کارت دو تا بازی میروا همین اکای میگم دواس انا ناو اکجان واتساپ اومدک اکا آخری کارت نو انا ها یافتم تا اکجان میگین وزیر اکتر میکنن اکای مهرجان شیپالان ایالا پول ترکت میکنه ایالا بوزه میبریم بریم رقم 2 رقم 2 شیپالانگو 11 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 10 شیپالانگو رقم 5 21 رقم 6 شیپالانگو او 11 رقم 7 رقم 7 شیپالانگو 10 رقم 1 رقم 1 شیپالانگو 21 اکجانو بور رقم اکای مهرجان پولی تر رکت کردن شیر بچه داوودای کور بور نمیتدی اکای مهرج کارتا چیه اکجان کارتا تینکوفای چیه بریم 21 اکجانو 21 دونه شیپالانگو 10 11 21 11 20 اکجانو شیپالانگو براش برای دو 300 روبلی او میگه برا اکای مهرجان نمر کارتا نبرو وارد شیپالانگ شش پفتو اکای برا درو مرحمت برا میدونیم 21 شده شیپالانگو براش رقم 5 رقم 1 الله گل هر کدین نکفون او اکای علی جان گل دا او تا کدین شیپالانگ فون کفون سر کدین رقم 6 دا برا پاس بتای اکای مهرج خیلی کارتا دا نبرو مالا کدین نمبر تابلوی کوخی نم درزی اکاجونوی برا درو مرحمت برا میدونی شیپالانگو کجا اکای برا درو اکای برا درو هیچ کنه میدونه برا شیپالانگو ای بچه های چی خالی شده اکای علی جان خوش اومد هیچ کنه داره دوام تو کسبه کشم شیپالانگو اکیش داد نمیکنه موضوع ما نمیکنه برا کار برا 300 شیپالانگو برا 300 اکاجونو برا 300 سه پاس سه پاس کرد اکای بوی مرودیمو که توجیکی رفته گه اکای مهرج تا 4 بریم شیپالانگو رقمی یک رقم 5 برای کردیم شیر بچو میریم دالشی اکای مهرج رقم 4 گفتن اکای مهرج رقم 4 اکای مهرج رقم 4 میریم شیپالانگو دالش شیپالانگو اکاجونوی ما میریم رقم 4 اکای رقم 7 سه پاس رقم 7 کیای اکای شکورچی با فکر نمیدونه اکای علی دمتیم اکای علی رقمی 7 اکای علی رقمی 7 شیپالانگو 2 3 6 مخولیمون شیپالانگو 2 3 6 مخولیمون شیپالانگو 2 3 6 مخولیمون تمام شروع نه 2 3 6 مخولیمون اکای مهرجان پول تا پافتا میگیره شیپالان همین اکای میگم کارتات با نام چه گازا شیر بچه تینکوفای چه نبرو وارد سای
акаи меҳроҷ 1000 рафт ше бача. мерем шерои нар мерем. акаи меҳроҷ рақами 4, акаи алӣ рақами 7, шерпаланго 236 холия шерпаланго 236. бачаҳо гап тамом, шерпаланго гап тамом, ҳеҷ ка намедона шерои нар. тамом ҳеҷ ка намедона шерпаланго. рақами 2, рақами 3, рақами 6 мо холӣ монд. мерем шерпаланго 2 одам дода тамом. мерем ау мегем мерем. ау мегем шерпаланго, ау мегем мерем дарши борши тамом метем. натон бинун шерпаланго, натон бинун. акаи 1000 шарои кардам, 1000 сар дига шумона. мерем шерпаланго, шерои нар. рақами 5 шерои, рақами 6 мерем 6 холия шерпаланго, рақами 7 ҳастем 236 холия. акаи алиҷон пул домадагар шебача пул домадагар. мерем шерои нар. ау мегем шерпаланго, акаҷон 236 домада холия шерпаланго. шерои нар рақами 5, якум варақа 6 холия, рақами 7 мерем шерпаланго. як ҳаст 2 холия, акаҷон хати 3 мерем, рақами 4, 5. мерем шерпаланго 3 рақаму холия. ау мегем акаи алиҷон мегам пул омад. акаи алиҷон пул дода шебача. мерем акаи алиҷон оо шидем. акаи меҳроҷ шерпаланг 1000 тарои карда мемонад 800 рубли дигар. кас безна шерпаланго 1000 оши шавад. мерем ай рақами 7. ако кас оши шавад 1000 рубл. рақами 7 шерпаланго 20. рақами 1, рақами 1 20. рақами 4, рақами 4 10. рақами 5 яки хелиш давара буд. рақами 5 шерпаланго 20. акаҷоно 20 20 20. ира ай бозӣ мебурорем. ана ки 300 рубли вара шерпаланго бо 300 рубли вара даста ка тақсим кунем. 300 рубли вара шерпаланго бо 300 вара шерпаланго бо 300. 1000 рубли вик шерпаланго бо 300. бале вара шерпаланго бо медонем 300. тамом акаи сиёҳуш бушаш. гап ёқ акаи сиёҳуҷон гап ёқ. шерпаланго завал як одам шумо дура акаи меҳроҷ вара. шерпаланго вара шуда рақами 7, рақами 1 бо рақами 5. акаи меҳроҷ рақами дурвардай. акаи меҳроҷ рақами 4. акаи сиёҳуш 2 серабиги 2 6 набуд намеша мегам. акаи азиз, акаи азиз ҳозир кӯя чапуртем. ай ма 600 мондага. бале акаи ту бо акаи 600. акаи азиз акаҷон як чипурс намегам ё. акаҷон вақтем 236 давара набудан ку дурмадаатонам бу. вараш аги буд то қами буд 236 холӣ буд. якум варада. якум варада наметонам. не ди. нафаҳмид. якум набудан дим наметонам дурмада не? чӣ холӣ нафаҳмидам. якум вараш 300 рубли 236 холӣ монд. бо вараш метонам ё будурам. кӯя пурс розӣ бошад мешавад. намешавад. акаҷоно набуд бозида. ки бозӣ 100 рубла набуд. не хайр намешавад. ама одаме ки вара кардем навай. акаҷоно агар 236 давара набуда намешуда шерпаланго. одамо розӣ бошад. акаҷоно розӣ бош. акаҳо розия 236 картоя поли пунем. акаи сиёҳуҷон ҳам месем намешава мегӯяд тубок. акаи тубок розӣ боша хайр будура картоя пур кардем вигиршон калон мешава шерпаланго. охи бачаҳоя бугер акаҷоно. акаҳо розӣ бош. акаи алӣ, акаи фахриддин, акаи тубок розия бачаҳо будурам бозида бизанем.
اولا دونه پوکمون درویان بچو اکای توباک مگه بود درویان اکای علی روزی شیرپلنگ بود درویان اکای فخری میدونه خیلی ویش کارو میشه و خیلی کجونی با اکای جون روزی نباشه خیلی ندافت این بیو دمی سر کسیسه یک ساعت گنا بریم اکای مهراج اکای شور شد خیلی بود درویان تمام دو وشش همه تو اکای سیاوش اکای سیاوش دو وشش اخیل چهار گیرتگی بدن دو وشش درو بردن اکای بویمرود میگه رقمی 3 اکای بویمرود رقمی 3 میگه اکای بویمرود رقمی 3 میری رقمی 3 اکای بویمرود اکای سیاوش شیرپلنگا رقم میکنیم میریم همه کارتا پرسن اکای بو بگیشون کلام شد کلام بگنده کسی روزن اوش شاو شیرپلنگا اوش شواشون شیرو اینا ای او میگه شیرپلنگا او میگیم میریم دارچی اکای پولی خیلی مگه شه بچه پولی خیلی مگه نواشتنی که مزاراتش بود شده سرنگ نواشتنی که مزاراتش بود شده ای میره شروع نه او میگیم ما یفیره بود کپو کنم کی باید بکشم نه دو فای هفت بود نکنم ای هفت یک میریم شیرپلنگا هفت نشون کشه رقم یک میره شروع نه او میگه میریم اما پول شده شیرپلنگا 1 2 3 4 5 6 7 میره شروع نه باید برگم میبینیم شیرپلنگا میگم گپی نیش نشوا اکای بو مروجو یقم بسیار دون فکجو اکای تبیت پلنگ رقم یک شن نشون داده شیرپلنگا رقم هفت شن شده رقم یک میره او شاوانگ شده نه کسی میزنه شیرپلنگا او شاوانگ گلا ده او تا کردیم کفون ساکن شیرپلنگا این نارتون شروع نارتون بینون هم کسا خوش اومدیم هم کسا او میگه شیرپلنگا او میگیم نریم اکای مهراج رقم 4 وارد اکجون میمونه تا اکجون من 500 روبل دیگه 300 برای کردیم سیاوش پولت اومد اکای بویمرود اجرا میکنه شیرپلنگا اکای بویمرودا میریم اکای بویمرود پولش اومد اکجون رقم بگیرش 1000 بود پولوسی یادم دادم سرم پولوسی 900 روبل دیگه اکجون 1900 روبل بگیرش کس میشه او شوا میره شروع نه اکای مهراج او اوش ای 500 دیگه نور اکای سیاوش او اوش 600 اومدن اکای بویمرود رقم 3 او اوش او میگیم شیرپلنگا گلا داو تا کردیم کفون سال کردیم میریم رقم یک میکفون اکجونو کی خطی کی چهار اساسا بویمرود رقم اکای خطی هفت خطی 500 هفت خطی 500 میرفت اکای سیاوش میخنده میره شیرپلنگا رقم یک شیرپلنگا 20 رقم 2 اکای سیاوش رقم 2 11 رقم 3 اکای بویمرود رقم 3 12 رقم 4 اکای مهراج رقم 4 21 رقم 5 شیرپلنگا 20 رقم 6 اکای سیاوش رقم 6 20 رقم 7 اکای علی رقم 7 شیرپلنگا 21 اکاجونو با والش 21 21 20 هم میگیریم 20 هم میگیریم 11 هم میگیریم 10 هم 11 میگیریم اکای ولادرو مرحمت داره که 1900 تقسیم 2 1900 تقسیم مزوری 1000 روبل اکاجونو نهنیمی میشه 1000 روبلی برا شیرپلنگا 1000 روبلی برا کیمه دروه که ولادرو بجنگین کنی برای برا نام جنگ ولادرو هم جنگین 1000 روبلی برا میره شیرپلنگا وراش رقمی 7 رقمی 4 خشن نشون رقم 5 میریم اکای سیاوش 2 6 گفتای گپ نیست اکای توپوک رقم 1 هم دورا اکای فخری رقم 5 گفتای
акай фахрин акай 5 ҳазори да акай тупок рақам як ҳаме дорӣ 2 6 5 акай тупок ҳазори да медорӣ шебача акай тупок ҳазори дорӣ медорӣ пул фарту акай тупок рақами 1 шерпаланго 3-4 одам дурома шерпаланго мерим тамом рақами 3 холимон шерпаланго рақами 3 мон холимон акай фахриддинҷон шербача 300 дори 700 дигар ракета мекунӣ мерим дарчи боши аун мегим на қомӣ ай рақами 5 мери шерпаланго ай рақами 5 рақами 4 нишон дод ай рақами 5 мерем рақами 3 холимон акай боимурод мегӯяд рақами 3 акай боимурод рақами 3 акай боимуродҷон ой шербача 1000 ракета мекунем мерем далчи анаҳа акайна пулш омад акай фахри шерпаланг мора пулш омад акай сиёвуша пулш омад акай тубок омад акай боимурод ажда мекунем бозарем барем нар томи шеруи нар акай фахриҷон пулут омад мерем шеруи нар 2 тақсимш мекунад академияи ма рақами 5 мерем ош шава каси мезана шерпаланго каси мезана ош шава нархон бинам гила да оташ адем анаки веги камемонем ози акаҷоно акай сиёвуш пулут омад акаҷон ош акай фахриддин 1000 омад акаҷон даҷа чанд сум дорӣ 300 дигар мемонад акаҷони ма хадам акай тубок 400 акай 600 дошти ош дем акаҷони ма акай боимурод аждад мекунем мерем чанд кас дуромад 1 2 3 4 5 1900 буд пулути як одам додам пулут омад пулути акай фахриддин омад пулути акай тубок омад акай боимурод аждад мекунем тамом виги чандай ҳозир ҳамон виги шайтон яй сокток ҳами пулотон аввал акай сиёвушҷон пул дома ош дем 2 рақам гирифтӣ акай фахриддинҷон пул дома 300 дигар мемонад 3 рақам шуд акай тубок рақами 1 шербача омад акаҷон оз монда 4 рақам шуд акай боимурод ажда мекунем 5900 виги гирифта шерпаланго 5900 виги гирифта шерпаланго 1900 плюси 4000 5900 акай боимурод аждад мекунем бозира мекафонем акаҷоно каси мезана ош шава шерпаланго ай рақами 5 мекушом ай рақами 5 нартон бинум анаҳа мо мегам ки юз барои кало намеша акай сиёвуш боша барои кало қати акай боша қати фахриддин боша акай боимурод ҷоши 100 аден ра акай боимуродҷон омад 1000 акаҷон адела 1000 дигар омад нав акагам пулат расти шебача ошидем як бор дига мехонум рақамудоро 7 да бара буд 7 акай алиай 4 акай меҳроҷай акай сиёвуш 2 6 дуровард акаҷон ошидем акай фахриддин рақами 5 дуровард 300 дига дорӣ акай тубок ошидем рақами 1 акай боимурод акаҷон ошидем омад 1000 як бор дига 1 2 3 4 5 5900 акаҷон виги гӯш шерпаланго мерем тайёри акаҷони ма мерем ҳичка қати ҳичка маслиҳат намекунад шерпаланго ҳичка қати ҳичка маслиҳат намекунад ҳичка қати ҳичка маслиҳат накунад мекафон ай рақами 5 ҳичка қати неста шерпаланго мерем ай рақами 5 акаҷоно маслиҳат кунем ман рафтум акаҷонои ма акаҷоно аввал як кафон кунем акаҷоно як кафон шерпаланго як кафон мекунем акаҷоно як кафон мекунем кафон рақами 5 гуфта кафон хушак мере шерпаланго рақами 5 20 о акай берус шон шебача рақами 6 акай сиёвуш рақами 6 22 рақами 7 акай али рақами 7 21
رقم یک اکای اما کجون خواهی توپا کنم 21 رقم دو 20 رقم سه اکای بویمرو دیمو رقم سه 20 ان اکا کجونو карол буромад дамаи хол буромад валети хол буромад валети хол буромад даҳи хол буромад чи хол мондаки набуромада 12 каҷоно бур рақами 6 акаи сиёвуш ошама мегам ака ба 22 миён пиёни ҳама шикаст рафт 21 20 12 20 ошама мегам акаҷон акаи сиёвуша ба 22 5900 мере шефаланго рақами 7 эй након бинуме Реглага отака не кафон се бачо така денем. Мерен широи на ҳама сипас хуш омадем. Ау меген широи на ау меген. Одамои пафтор меге пафтор ба буди прастой. Одамои акай бойбоҷо ракета мекен ше бача. Акай ту бо ракета мекен ше бача. Рақам 1. Тамом акай лифта пафтор. Ака алиҷон ҳозир рақам надори акаҷон як мин так месон рақам метем шебача ҳозир як мин месем рақам метем ҳозир рақам надори ака фахрин пафтор рақами 6 рақами 7 мей ау меген шерои на ау меген ин на помни шефаланго на помни мере шерои на дар шивоси газаван мекем ака сиёвуш 5900 дори акаҷон дар ҷаи пасаш ме иста берем садорум акай боймои исад якам будаш акай бойбо ам охирон бород ма кун чанд сор акатагар якам садорум мерим акаҷоно акай сиёвуш 5900 дор акаҷон мерим дарчи акай меҳроҷ рақами 400 дигар мемона акай боймо ошид акаҷон дод дига ош мекун адена сапас акаҷон нав дидумеш акаҷон нишид то акаҷон омадагиам пулед ошидем акай тубок ҳамҷа даи акай фахриддин 200 дигар мемона акаҷон акай шикорчӣ шепалан ҳамҷа да акаҷон акай анвар нестак чизалакао тупок пафтор акай тупок пафтора акай шикорчӣ ҳамҷа даи набошад рақамада акай али метем мерава шепаланго акай меҳроҷ рақами 4 ахта акаҷон 400 дигар монд 500 доштӣ мерем акай боймурод шербача рақами 3 ахта акаҷон ошидем шеринар ҳозир картада бозӣ мерава акай тупок мега пафтор акаҷон ракета мекунем рақами 1 мерем дарчи акай фахриддин шербача рақами 5 200 дигар мон акаҷон мерем дарчи акай шикорчӣ неста акай анвар рақами 6 акай анвар рақами 6 акаҷон од мемона мерем дарчи акай тубоко мега гап нест мерем акай тубока пулаш омада мемона 100 рубл дигаш акаҷоно акай али ҳамҷа даи акай али ҳамҷа даи гап нест акаҷон дар ватсап наиса бур дигар номи боло бур акай сиёвушҷон бале ош шава ҳамада акай али шепача рақами 72 хола мегириша акай али ау акай али киҷоши шепалан акай али акай алиҷон шепалан киҷо шидӣ акаҷоно акай сиёвуш ҳамаҷи даи акай сиёвуш давози прасои бозӣ намекин шепалан акай сиёвуш давози прасои бозӣ намекин шенида шепаланго мардум инҷа меҳнат мекунем бара мекунем ба инда ки мезанад акай али шербача рақами 7 ахта капета мекунем 7 ака акай али рақами 7 рақами 2 мерем шепаланго мерем
اکه فقط مردم اینجا مهنت میکنیم. تمام ها اکه جان اکه تشکر اکه مردم اینجا مهنت میکنیم وارم میکنیم کیم که میزنه این چیزی اکه فقط اینجا شیر پلان ما شما پرسیم درو وارم شیر ما پروس اتاق ندارم وارم اکه جان اکه علی هفت جا دو اکه جان اکه تا میکنیم شیر پلان اکه فقط اینجا ما هم اتاق پرسیدم گفتم برای خودم با وارش اکه جان اکه همونجا بگیم وارا کی در اومده بود آدمایی که در اومده بودن اکه مهراج بود اکه علی روزی شده بودن شیر پلان همو دو تا رقم درو وارده بودن روزی بودن شیر پلان اکه سیوشون که میگه از نو رقم از این بود همون وارای هزار بود دو رقم دیگه درو وارده اکه جون دو رقم دیگه ما اکه علی درو وارد اکه سیوش خودش درو وارده شیر پلان با خود درو وارد با کی درو وارد اکه بویمرو درو وارد خواهد اکه علی جون اجداز دوشه بچه ها ای نار تومی میخواد تقدیر اکه جون همین خلایه اکه از میزنه اکه از بو میتونه شیر پلان گو اکه از میزنه اکه از بو میتونه شیر اینا زیک شدن در کنیست میرین شیر اینا زیک شدن در کنیست او اکه حکیم جون خوش آمدید شیر بچه ها سلام علیکم اکه جون همین اکه علی اجدا کسی ریسک پولش بیا بوزه دوام میتیم سوزی خوبه اکه جون ما سلامتیات سوز خوبه که حکیم جون این نارد بینو اکه جون ای زنده باشین شیر پلنگو زنده باشین زنده باشین زنده اکه علی جون پولی تو را ملق زد چی داره او میگین شیر پلنگو او میگین آخه اکه فخردین جون شیر بچه جون ندارن شیر پلنگ جون ندارن چیه بود تو اکه فخردین جون شیر اینا اینا اکه علی دو دگه شو اکه تا میکنن جون نیست شیر پلنگ خیلی دیدی سو که جون او چیات استودیست شیر پلنگو آخه اکه تو جون پلا انا اکه پلا شما اکه بوز میده شیر پلنگو اکه علی 500 دیگه میمونه او میگین شیر پلنگو رقم 6 زده بود رقم 7 میریم 7 ده اکه علی رقم 7 پرسیدی نکشید رقم 7 ده رقم 1 رقم 1 شیر پلنگو 21 او میگه که فخر اینجا شیر نه رقم 2 رقم 2 12 شیر پلنگو او میگه رقم 3 رقم 3 21 اکه بویمرو دیمو رقم 4 رقم 4 شیر پلنگو 11 رقم 5 رقم 5 شیر پلنگو 21 او رقم 6 رقم 6 شیر پلنگو 20 اکه جونو 21 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم شلنگوی برادرو مرحمت برام میدونه 300 صدرملی اینا کدونای برادرو بودن مون یکی درن درن بگون ها را نمیدونه برو ابوزه نمون یکی بود راشه پلنگو وارش رقمی 1 رقمی 2 رقمی 5 رقمی 6 4 اکل مهراج رقمی 4 اکل مهراج رقمی 4 رقمی 6 کیه رقمی 6 اکل انوار اکل انوار رقم تا نمیدونی مرش که پلنگو اکه انوار شیر پلنگ همینجا دایی انوار شش بگی اکه انوار رقم 6 بگی راکت بکشه بچا اکه انوار رقم 6 او اوش دیگه که راکت بکنی بین شیروی نه نمونه این همین نمیفوراتون که مثلا پلوت سرون از دیگه بگیره تمام نمونه شیروی نه نمونه رقم 6 رقم یک نشونه رقم 2 میشه پلنگو او میگیم ولاد او تا کردن که خون کپون سال کردن شما شیروی نه همه چیز شما دید اکه حکیجون شیر بچه خود رقم خالص اکجون او چرا دبونه است شیر پلنگ
بریم اون مگه شروع دار ای نه تو شیر پلنگو اون تمام که حکیم جون شیر بچه بعد که سیوش نیست رفتیم یکی وقتی شیر یکی مدام خطی بریم شروع دار یکی مدام که حکیم بالا که حکیم دار کنیم بریم شروع دار گلا اون تا کنیم شیر پلنگو کپون استار کنیم ای نه تو شیر پلنگو نه تو مینو همه کساخ شما دین همه کساخ شما دین اخم نشون داد اخم دومه شروع نه ای نه تو مینو زنده باشین شیر پلنگو زنده باشین تا اونین دوستان رو کنه که شروع نه ای زندگی تون باشه شیر پلنگو اکای علی 7 درا درو وارده اکا میمونه 100 روبل دیگر اکای مهروج رقمی 4 درو وارده میمونه 10 روبل دیگر اکا اکای انوار رقمی 6 درو وارده اکا جو اکا تکدی اکای انوار شیر بچه 300 روبل اومده میمونه 100 روبل دیگر داشت بریم او میگه گلا داو تا کردیم رقمی درک شداش سال کردیم رقمی دو شیر پلنگو 11 رقمی 3 اکای بویمرو رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 شیر پلنگو 20 رقمی 6 اکای انوار 20 رقمی 7 اکای علی 11 رقمی 1 شیر پلنگو 20 انا ها چی کم شیر پلنگو 20 نداریم افکریم بین شیر پلنگو 10 میگیریم 20 هم میمونیم 20 هم میمونیم 20 هم میمونیم اینم میگیریم اینو بگیریم انا ها بین شیر پلنگو 1200 روبل ویگیش میشه پچو چور کس رو مدام دو 1200 انا که 1200 رو تقسیمی 3 میکنیم 400 روبل برای درو مرحمت برای اینا تقسیم 4 یک کدام 20 تقسیم 5 شو 1200 تقسیم 5 بکنیم این 1200 300 روبل اکاجونو بارا بکنیم 73 اکل میگه هر سه شده درو 300 شیر پلنگو بارا شده یک میتونه اکاجو بارا شده رقمی 1 رقمی انا 4 5 6 اکاجونو علی چند بارا شد ولی اکاجونو 20 5 4 بارا 4 تا بارا کدام 1200 تقسیم 4 اکاجونو تقسیم 4 1200 تقسیم 4 300 روبلی برای شیر پلنگو اکای علی 7 دوش میگه اکای علی 7 2 اکای سوالمو رقم 3 اکای بویمرو رقم 3 تا شیر بچه نمیداری اکای بویمرو رقم 3 نداره اکای علی متمش میراوا اکای بویمرو رقم 3 میگه اکای بویمرو رقم 3 میره شیر پلنگو هم ادرومات انا 1600 روبل ویگ میشوه میره شیر پلنگو 1800 روبل ویگ میشوه او میگه میره شیر پلنگو انا که اکای علی جون شیر پلنگ 100 دوری اکاجون ما داره رقم دوری 500 دیگه رقم تمکنی میره در سود و رقم درفت هم شیر پلنگو رقم یک شد نشون میده شیر پلنگو رقم دو میریم اکای علی جون وارا 300 روبل شگشت کچان خیلی اکاجون 100 روبل کافیم کم رو کرگی میره شیر پلنگو رقم دو میریم بریم اوهو ما گفتم 100 روبل کرده اکای علی حکیم مدور که یافیرم اولا اکاجون ها گمینو تک میستیم یک دوری دارم چی اکای علی جون 1500 روبل کرده اکاجون 1600 میشه 600 شمینوز میکنیم 1000 نمون اکاجون میریم اکای بویمرو 300 روبل کرده اوش نیشه پلنگو ویش 1200 بیت پلوسی 1800 رو کس میده اوش تناش شیر پلنگو بویمرو جون پول دومات اکاجون کفون میکنه کفون شیر پلنگو یک کفون میکنه میکفون موش
میریم رقمی 2. رقم 2 شیرپلنگو. که رقم 2 اکا علی. رقم 2 20. رقم 3 اکا بویمرود. رقم 3 20. رقم 4 رقم 4 23. رقم 5 رقم 20. رقم 6 رقم 6 21. رقم 7 رقم 7 11. رقم 1 رقم 1 10. اکادونو بور رقم 4 اکل او شامگه با 23 میون کنه هم رشکت میره رقم 5. اون که پلنگو او شام هم دا ولی اکل انوارجون شیر بچا 100 روز دیگه خاطر دوری اکل بولموجون شیر بچا 70 باشه شیر پلنگ رکت میکنه میره شیر دا یک زنده باشه شیر پلنگو گل دا بوله автомат نمی‌کنه تا نارتون شیر پلنگو نارتون بیدون میره درسی بورسی ناره نه شما شروع نه هم خط شما دین گل تا اگه تو تمونی دوستان اون نکن به شروع نه دو تصمیمش بکشه بچه رقم 4 زده کردن و رقم 5 میره نه تو شروع نه رقم مهروج اوشا میگه شی پلنگو رقم مهروج اوشا میگه رقم 4 رقم مهروج بود بریم علی گلی کرد اگه علی جان دو گلش بکشه بچه اون چیزی ما سرشونه باشه نه اوشا باره اوشا میگیم اگه مهروج 1800 زدیم 200 خط 2000 1900 دیگه میمونه اگه بویمون میمونه تا جون او پرودومات اگه خوب تو بو میمونه او اگه فخردین شه بچه میمونه 100 روبلی دیگر اگه انور میمونه او اگه علی شه بچه میمونه 800 روبلی دیگر اون میگه میره شه پلنگو 5 رقم 5 شه پلنگو رقم 5 11 رقم 5 10 رقم 6 شه پلنگو 21 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 شه پلنگو 10 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 شه پلنگو 21 اکادیونو بور رقمی 3 اکا 20 او شامگه اکا بولموج او شه پلنگ زویون دمش اکادیون اکای توربو اکای انواع شه پلنگو پافتورین او شامگه شه پلنگو او شامگه اکای توربو میگه کنم رقم 1 رقمی 6 شه پلنگو پافتورین میره شروع نه اون میگیم اکای حکیم جون شه بچه میگه رقم اکای حکیم جون حوض رقم خودش شه بچه چون نه رقمش دورا یا پاس رقم 6 بریم رقم 6 گذار استوری دورا تو پاس تا تا اکای میجون یا بولگا دواسا به میجون اون بولو دبرو شه بچه پافتور اکای اول میگه رقم 6 پافتور اکای توربو رقم 1 پافتور کجون اکای رقم 1 نوش اسلامش رو خیلی کنم همین دو تا خطا اکای علی گلی بکشون اکای حکیمی خوری 16 دور که کجون خطا شما تو کجون علی مالگی اکای علی جون رقم تا گلی بکشون میره رقم 3 رقم شما اکای سیوش اون میگیم گلی شما در اکای سیوش گل شما شپلان اون میگه شپلانگو اون میگیم میره شروع نه اکای علی جون شپلانگو یک پاس نکرد کجون اکای تور بونا باشه جا اکای علی اکای چطور که اکای خالد شو میره اکای اکای مهروج میمونه تا کجون 1800 روبل دیگه 1000 شرکت زور میکنیم اکای بولمون شه 500 روبل دیگه نمونه اکای تور بون دست اکای فخری او اکای انوار 200 روی کرد اکای انوار روی کرد کجون اومد 200 روی کرد کجون میمونه 100 روبل دیگه اکای علی 600 دیگه نمونه اکای درخت تو بو پافتور اکای جو راکت کشه بچا پافتور شو او شو راکت کو کجون ما
Акаҷони ма пафтор бошед, ака тамекин шепара. Оштагӣ. Акаҷони ма рез карактер бозия ма накин шепаранго. Ау, нар томишеро нар. Гила да ота канен ка фонкафона сар канен шепаранго. Акай турбоҷон эфир пешише, бача парту мекафониш шери на, парту мекафониша. Ау мегин, акаҷон рез канен парту бозия ма намекин шепаранго. Мегин. Ау гила да ота канен ка фонкафона. Акаҷоно ау мегин шепаранго. Акаҷоно кам медонед акаҷон диден ки картон аз пафто боша шепаранго ракета ки рез ки бозия ма мекин ма меган ки бози хинак шепаранго. Картаи ма кашидаги таппа тайёра пули шумо наомадеса. Пули шумо пули ма кои наду оям. Ин акай бо имрод ба худон ганда михали бозия соза мебинад карташ назад ку рез ки очай дуругор мегирад ракетат мекунад. Акай пули шумо мебинад 200 рубли дигаш. Ами акай ки ман мегам пул партазор дигар. Акай меҳруҷон ва пулш партон. Бере шерои на рақами 3 рақами 4 мекшо. Рақами 4. Рақами 4 шепаранго 20. Рақами 5. Рақами 5 шепаранго 10. Рақами 6. Рақами 6 шепаранго 22. Рақами 7. Ау мегин шепаранго рақами 7 гила да ота карем 20. Кафон сар кардем. Рақами 1. Рақами 1 12. Рақами 2. Рақами 2 шепаранго 10. Рақами 3. Тав акаҷон рақами 3 шепаранго. Ау 31. Акай боимо шебача оши чавашери на. Ин наредем акаҷон мен пули акам. Аяла ракета мекунем. Акай меҳруҷ шебача 1000 дигар рафт. 800 мондагиоз карта тавози медуру. Мен шепаранго 1000 тавои кардам акай меҳруҷон оши чава шепаран. Ау мегин. На том мишерои на том бина. 7 голи ки тамом гам нест. 7 голи ки ҷа. Не на том шепаранго на том бина. Парту тавака пахринҷон парту тавоши худод мебарим миёяд шепаран. Парту таги худод миёяд шери на. Бе ягон читай кадом. Бере шерои як гурда уле пиштун чикади ки уле фианги нашид. Бере шерои на. 7 дектам бо голи ки без баздара. Бе на томин шепаранго. Бере шерои на. Акай меҳруҷ 1700 дигар мемон акаҷон. Акай бо имро 500 доша 1000 дигар мемон акаҷони ма. Акай ту бо шебача 100 рубли дигар мемона. Акай Фарух акай 5 шебача 1000 дома дигар акаҷони ма мемона 900 рубли дигар акаҷон. Акай Анвар аками 6 оғо мешем. Акай Али шебача мемона 400 рубли дигар. Ау мегем бере рақами 4 мекшун шери на. Рақами 4. Акай фахриҷон пул намад гил даболе о тотамон дустон гуна кора. Рақами 4 шепаранго 11. Рақами 5. Рақами 5. Ау 3 тавали тринка. Рақами 6. Моҳи пакош кати. Рақами 6 шепаранго 10. Рақами акай Алимон. Рақами 7. Рақами 7 шепаранго 11. Рақами 1 шепаранго. Рақами 1 шерена хоки хинак 11. Шерена рақами 2. Рақами 2 шепаранго хоки хинак 20. Рақами 3 акай бо имрод му рақами 3 шепаранго хоки хинак 12. Ако бур рақами 5 ба 3 тамоши 5 зада ау мегем берем рақами 6. Ош шавашерои на ош шава гила да о та кан шепаранго. Кафон сар кадем мере шерои мере. Эй то таоненду соро гумакуле. Гили гилдона мере шерои на. Эй ош шавашерои на ош шава. Зинда бошем шепаранго, зинда бошем. Ҳар ки моро ёд бародаро
ما رو یاد میکشید پلنگو شده نه اکاجونو برادرم ما بوشمون میفکرین شید پلنگو که در کنار ما بودیگارو هستای همین 5000 همین شهر شده نه این نه خوبی شد پلنگو شما شده نه هم شده بیل دبونه گون تو تونز درو مکمل اکای مهرو 600 روبل دیگر میمونه اکای بویمرو شه بچه 900 روبل دیگر میمونه اکای تو باشه ما اوشتیم اکای فخری شه بچه میمونه 900 کارت 1400 روبل دیگر انوار رقم 6 در جای اکای علی شه بچه میمونه 200 روبل دیگر اکای انوار گلوی اومد اکای انوار جون 200 روبل دیگر اومد اکای جون ما میمونه 100 روبل دیگر او نه شری نه او میگه شروع در رقمی 6 رقمی 6 پلنگو 20 رقمی 7 شه پلنگو 20 رقمی 1 شه پلنگو 20 رقمی 2 شه پلنگو 22 رقمی 3 شه پلنگو 12 رقمی 4 شه پلنگو انکه خوکی خنی 21 رقمی 5 شه پلنگو اکا بو رقم دو اکا اوش میگم دو که اکا علی او میگه شه پلنگ رقم زاد کو میره وانی اکا رقم سه هر کی ما رو یاد کرد شاید روز ما همون رو یاد شه پلنگو شاید روز ما همون رو یاد کنیم میره شه پلنگو که او اویا اکا توربو رقمی ها همجا اکا جون اکا توربو رقمی ها شه پلنگ همجا اکا جون ما اکا توربو نه شف وقتی خالی گاب نیست هست بچه کامرمون جوش ده بچه اکا کامرمون جوش ده گاب تمام شف پلنگو گاب شمون زوی به عقل زده خیلی زوی به عقل زده کجون زوی اون دیشون شف پلنگ اما اونا شکر برای شما هم دویا شدیم هم زویا شف پلنگو رقم میده سر رقم سیمری نه فهمینو بودم جشن او بخری در رقم موسیم بود داشت جام میتونه چقدر بعدی که زویونده آدم تاشنه منافق شه بچه‌ها من نه شروع نه گل دا او تا کنه که کون استار کردیم گل دا بوله بود تو ای هیچ کسی 500 800 نفس وارد دیگه دوباره من شروع نه اکاجونو ما رقم دو زدم اکا مهروز 400 رو دیگر نمونه اکو امروز میمونه شه بچا انا 800 رو دیگر اکا تو بو اکا فخردین 1300 دیگر نمونه اکای انوار اوشنم اکای علی جون 200 دوش کارتا زدن 600 روبل دیگر من شروع نه گل دا اوت اوی ما چان اکای فخردین جون اخر شه بچا مونده 1300 روبل دیگر توربو پاس رقم یک پاس کردم اکای خوشنود بود که بدم نمیشه فراموش کنم اکای علی کی اکای علی جون یک اودام نباشه بعد خودتون شه بچا اکا داو شما سای نگم برین شه پلنگو اکای خوشنید بود اکای حکیم نباشه اکای علی متن اکای حکیم اکای علی متن شه پلنگو اکای بوی موجود اکای علی نرسگی نستای اکای حکیم دو چرا اون نباشه اکای علی متن نستای دا اکای علی متن سه رقم خدا اکای علی بوزو میکدای میومد تقریبا 500 دیگر میریم اکای بوی موجود بخشی شه باشه اکای علی نرسگی شری هر دین وقت رقم میذاره رقم سه میریم رقم سه اکای بوی موجود شه پلنگ ما 12 رقم 2 رقم 4 20 رقم 5 شه پلنگو رقم 5 شروع 11 رقم 6 11 رقم 7 11 شه پلنگو رقم 1 20 رقم 2 شه پلنگو خود خدمت اکاجونو برد رقم با فکرم با وراجون شد 20 11 گیریم 11 همه گیریم 20 همه گیریم اینه اکو برادرو مرحمت 300 برا اکوهای برادرو مرحمت 300 برا ان اکو برادرو خوب بجنگه برین شه پلنگو برادرو مرحمت برا میدونیم اکاجونو بالاش رقمی 4 رقمی 1 4 شد رقمی 5 میریم اکا علی 7 دونه گفت لبوی بریم ما دک کانسا دو پاتره میگم این خیلی بزرگ کالا میکنم بچه کامپیوتر شما شه بچه اکا فخری پناه رفته اکا فخری میتونه من دو کانسا من خیلی چیزا گردن نمیتونم 3 و 6 پلنگو
Ака имрӯз рақами 6 дровардай. Акаи Кампирҷон 6 соҳиб доште бача. Рақами 6 акаи Анвар. Акаи Анвар надорад акаи бачаи Кампир метун. 6 пас. Бачаи Кампир якум нависад акаи Ҳакимҷон. Бачаи Кампир рақами 6. Акаи Ҳаким на очат дома акаҷон рақам буд набуди шербача дава рақам як гуфтум метумуд. Мере шерпаланго. Бачаи Кампир тоқа давара ахтай акаҷон тоқа давара. Поли пас. Баъд ин поли пас бошад акаи Ҳаким да бозӣ прасои метушад. Мере шерпаланго. Акаи Анварҷон шербача хишон шери на зинда боша акаҷони ма ау мегем. Акаи Ҳакимҷон месе баъд ин рақами 6 метуса шербача рақами 6 метумуд. Мере эй на помин зинда боша шери на зинда бошин. Ҳама каса хишон адем. Акаҷонои ма шерпаланго акаҷон иҷо очата шербача на помин удамон ба очата аста шерпаланго. Балки ягон кас хафа наша акаи Анварҷон. Мере шерпаланго дарши боши. Акаи бачаи Кампир давара дроварагӣ. Бачаи Кампир рақами 6 давараи ракета мешеда. Рақами 4 нишон доште бача 5 меравед на комбинон гла давта карем кафон аста карем шерой на. Мерим. Акаҷоно. Акаи Али 7 студия дорда акаҷон 100 рубл габу ракета мехихай. Мерим. Акаи фақи 5 доллар шербача 1300 доша 800 рубл га эй 1000 рубл га дон акаҷони ма. Мерим. Акаи боимро рақами 3 шербача дровар акаҷони ма 800 доша 500 рубл га дон акаҷони ма. Мерим. Акаи бачаи Кампир ракета мекунем. Бачаи Кампир ака лаба акаҷон номи карта ҷойдон мебурад. Бале акаи бачаи Кампир номи карта ҷойдон мебурад. Бачаи Кампир шерпалан да акаҷон фақат давара додагим та давози прасои одам доште бача. Очмад ягон рақами хошо мудахил метун. Мерем я бор дига. Акаи Алиҷон 72 сад дига ракета мекунем. Акаи Фахриддинҷон рақами 5 шербача 1000 бун. Акаи боимро шербача 500 дига бачаи Кампир ракета мебузад сар метунем. Мерем шерой на мегем. پول نمیده 600 چه خیلی 600 نمیده ممکن 500 بله اکه حکیم جون 500 اومد اکه جون 600 500 اکه حکیم 500 اومد اکه جون اکه حکیم رقم اومد 500 اکه جون میسیم بریم اکه اجداد میکنیم شیرپالانگو اکه اجداد میکنیم توغرا اکه حکیم جون اکه نمیشه کارتا چیه ای پاچا Zübeyirbank akajon, Zübeyirbank şerpalan Zübeyirbank. Şerpalan Zübeyirbank çan xulay. Akay tubo xoli nesa şerbacha raqam yak xita tamom akajon. Akay tubo o oşdagi akajon agar davom budamshi raketa şerbacha. Akay tubo to raqam yak pas qilib bo'lmadi, rafti şerbacha. Oz xoli nest. Karta xoli hast. Akay umejon Xatizoda xushon şerpalan ba kanali mo akajon ma şerpalan hozi raqam nest. Akay tubo raqam yak tadum raf. پاس کردم که اکاجون دا اکای علی دادگی میشه دا آج شاید بنایستم بعد اکای بچه کمپی خطی ما با شما میفشه پران کلتون افتامات اشتره نه ما با افتامات پران تق شیف نه تون بینو شیر پلنگو شوخی منی خطونه زنده باشن اکاجونوی ما اکای با 300 اومد بچه کمپی اوشنی میرن شیروی نه کس میزنه او شاه 1800 رو رقم 5 رقم 5 شفالانگو رقم 5 اکای فخردین مو اکای فخردین چوما دوباره خرید 20 رقم 6 اکای بچه کمپیر رقم 6 20 رقم 7 همینجا اکای علی جون همینجا شفالان رقم 7 20 رقم 1 رقم 1 شرپالانگو 21 رقم 2 شرپالانگو 20 رقم 3 اکای بویمرو دیمو رقم 3 20 انا ها چی که پیاز ده همینجا چی هی چور کیای 22 او شواکا با 22 میلیون پیونی همه شکست رفت میرم رقم 5 این خیلی دواره بود اکای مهروج لوبوی برای پشتا کمی مهروج گرفته استایل لوبوی برای پشتا کمی مهروج اوشو شما میگیم
Акай мерод о шишоне до канса қатимона дадику баби вели о шава акай халил ҳамҷад ай акай ҳаким ҳамҷад ше бача али як ҳафта ду тамом акаҷон як ҳафта ахирсо ракета бекеш ше бача мерим акай ҳаким да ҳамҷаи бача кампир до чартбилесмы гаврес акай алиҷон пахтош мекунам мерем акай ҳаким рақами 6 ахтай акай меҳрод 400 дошти 2100 мемуна 10200 меша 10000 дигар мемуна акай бача акай бо имроҷон шевача 400 рубл дигар мемуна нард бин макаҷон акай ҳаким 500 рӯй кади рақами 6 ахтай мемуна шевача 400 рубл дигар акай фахриддин шери нар мемуна 900 рубл дигар ау мегем шепаланго акай аввал буромад акай али шевача мемуна ракета мекунем акай ждат мекунем акай алис минуси сар бу 1 2 3 4 5 6 7 ау мегем шепаланго гла да о та кадем кафон аз сар кадем ед нар то минус шепаланго шерои нар акай 2500 рӯй кадан шепаланга мемонад 2400 шамин 2100 рубл дигар акай алиҷон ҳамҷадаи и акай али губеки майда нашед акай меҳрӯҷ дигар бозӣ намекунӣ шевача акай меҳрӯҷ о акай хирс хушомад ҳозир ҳам минутак мерасим акаҷон акай меҳрӯҷ далши бозӣ намекунӣ шепаланг акай амиҷон 2500 акаҷон омадак 2500 акаҷон 100 минус 400 минус 2100 мемона мерем ай рақами 5 рақами 5 шепаланго 20 рақами 6 рақами 6 10 рақами 7 рақами 7 ау 31 рақами 1 рақами 1 шепаланго 20 рақами 2 тамом рақами 2 20 рақами 3 рақами 3 21 рақами 4 рақами 4 21 акаҷон бу рақами 7 акай али ошамаге ба 30 миллион пиёна шикаст акай бачаи кампир ҳамҷадаи бачаи кампир набошад акай хиз рақамитун бачаи кампир да ҳамҷа шебача ау мегем акай хирҷон хушон шери на нард бин акай хиз нард бин бачаи кампир да ҳамҷаи гаврес акай меҳрӯҷон гаврес шебача зиндаву саломон бошед ҳозир 2100 ракета мекушед бача 2100 ракета чашки мерафта ау мегем шери на ау мегем нар то минус шери палаго нар то минус акай бачаи кампир неси акай хиз ҳамҷадаи шебача акай хиз шебача да ҳамҷаи баба шер палаго мо бо шумо мефаҳмем шер палаго рақами 7 рақами 1 мерем нар то минус шерои нар гла да о та кадем шер палаго кафон аз сар кадем мерем далши борши шерои нар мерем далши борши акай хиз рақами 6 рақами 4 мегира акаҷон акай хиз рақами 4 мегира акаҷон акай хиз рақами 4 шербача ахтай да даст ба 500 400 рубл дигар мемуна мерем далши акай бо имрӯ шербача 300 рубл дигар мемуна акай ҳаким шербача 300 рубл дигар мемуна акай фахринҷон 800 рубл дигар мемуна акай алиҷон 2100 дошта акаҷон карта 2400 дигар мемуна мере шерпаланго пули ҳамо акай рӯй мекунем 2100 ша 1800 ша рӯй кунем акаҷон 100% мо минадор акаҷон мо ҳамин пули химона мегирем акаҷон минадор мо ҳамин ҳақмон ҳамин сол ҳаста шербача ҳамуш мода шерпаланг баса зинда бош акаҷон барои қадр кадан ки 100% акаҷон кон ака ки ҷӯши накун акай як бор дигар дар ватсап ака бунез боло бурои шерпача ака ки ҷӯшиди ёфтум акай меҳракетат мекунем шербача
تمام یافتم رقم بریم شدن میگیم تو باش رقم 7 رقم 1 میریم رقم 1 شیپالانگو 10 رقم 2 شیپالانگو 21 رقم 3 شیپالانگو 11 رقم 4 20 رقم 5 شیپالانگو 20 رقم 6 شیپالانگو 20 رقم 7 شیپالانگو رقم 7 او 32 بور رقم 7 اکا علی او شانگه شیپالانگو میریم داشتی بولشای رقمی بلا بو خطوی توی نمره مهرو جمعه اکای مهروش نمره تبریگا روی کن اکای مهرو جا بولگا نمره تا خروی کن اکای مهرو جون نمره تا خروی کن هیچی نرسته روی کشیر بچه میریم تا خروی نمره تا روی کن کپیلر بسکن اکا جون میریم شروع نه رقم 5 رقم 1 میریم او میگین شروع نه او میگین نه تو میگین هم اصلا شما دین نه کیرس شما شری نه میریم شروع نه رقم 7 با رقم 1 میریم نه تو میگین شیپالانگو میریم دارشی بولشی شروع نه کم 1 نمره پاتا پرابی که پرابلم شد نه تمام را اکای مهروش پول دراف شد بچه 2100 روبل 2100 بود اکادیون 2100 دراف شد بچه اوش چاشه بچه در کامنتر برسی اومدونید اکای مهروش خط میزنیم 2100 داشتم اکای خیر شد بچه 300 روبل دیگر نمونه اکای بویمرو شد بچه 200 روبل دیگر نمونه اکای حکی شد بچه 200 روبل دیگر نمونه اکای فخری 700 روبل نمونه اکای علی شد بچه 2700 روبل دیگر نمونه او میگه میرم رقم 1 رقم 1 شیپالانگو 21 رقم 2 10 زنده باش اکاجون نصیب بکنه رقم 3 او میگیم تموم رقم 3 22 نار پومینم رقم 4 11 رقم 5 شیپالانگو خوب کنک 10 رقم 7 شیپالانگو 22 رقم 6 22 رقم 7 شیپالانگو 10 اکاجون 22 اکای برادر مرحمت 300 ورا میدوریم انا اکای برادر مرحمت ورا میدوریم 300 روبلی او میگین شیپالانگو او میگین اکاجون برادر مرحمت ورا میدوریم شیپالانگو اکاجون ما ورا رقم 3 رقم 6 3 خش نشون دو اکاجون رقم 6 4 میریم شما دکای مروجون رحمت اکاجون دختر خوبه خوش اکای خیز گوته رقم 4 ورا اکای خیز رقم 4 ورا تموم گپ تموم میره شیپالانگو رقمی اکای برادر مرحمت شیپالانگو اکا علی 7 1 2 اون شو بود اکا علی 7 1 2 اکاجون خطر دو تا بود جان که باید داخل بخلو بریم رقم 5 خلی مونده سای اکای فخردین رقم 5 دوباره نداره شه بچا رقم 5 دوباره نداره اکا بدون بگیش 1800 کن بچا سه رقم دوباره گشه پلنگو بچا سه رقم دوباره گای بره شروع نه بچا سه رقم دوباره گای اگر یک کسا داره جال کش میشه هیچ کنا داره اکای علی سه رقم اکای فخردین کجا داره شه فلان اکای بیرون ایمادون رقم 5 دوباره خلی اکای بیرون ایمادون علی جون 5 بگی اکای فخردین اگر اکای نمیگین شاشه بچا میکشموش اگر اکای اگر اکای جون میتونه اکای علی کدوم شا نیک شو نه شروع نه اکای فخردین اکاجون خطر نگیری شه واسه پاسش اکاجون ما بتون برو اما مثلا تو دا ای بلا نگی چی بگه اکا تو زاگی ما میگه خیلی بگی تو زیر که خلاص که ناتور من اون محتویش نمیشه حداقل ممکن دست بچه خیلی سبک کوچه
فریکی یک کارتاش هم دای میره شیر پلنگو شروع نه رقم 3 نشون داد رقم 4 میریم اون میگیم اکای فخردین جواب نداد اکای علی جون رقم 5 جمعتون داخل رقم میشه بچا رقم 5 اکای علی جون میره شروع نه میریم اکای علی جون کافو صاف ده او بس اکای فخردین 5 گرفت اکای جون صاحبش گرفت اکای فخردین 5 گرفت میریم اکای خیر او اوش دیشه بچا علی جون 2700 داشت اکای جون 900 شامل کنیم 1800 دیگر نمونه او اکای فخردین میمونه 200 روبل دیگر میاریم میکروفونش استغفرالله 500 700 روبل تو 400 روبل دیگر میره شیر پلنگو اکای فخردین جون 400 روبل دیگر میمونه کس میذاره شروع اینا رقم 4 میکنم رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 10 همین اکای هیچ شما نکردید رقم 6 رقم 6 22 6 کیه اکای حکیم رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 11 اکادونو 22 الکی با بالا شیر پلنگو 900 برام جنگ شروع نه 900 برام جنگ اکوی وارا درو علی وارا اکا علی جون هول بکو اکو خصم دور بدون تا هیچ کنه دور بدون تا رقم تا هردشا خوب اومد رو واردم فهم درو شیر پلنگو وارش در رقمی 6 رقمی 2 5 پاس 5 دوباره پاس کرده 900 روبل دا اکو اکوی وارا درو 900 اگه خصاصا شیر پلنگو اکوی وارا درو دا 900 اگه خصاصا هستا شیر پلنگو ای اکا میلیونی خونده الف پام کی پول پافته بوشا اکاجونو دوباره 900 غیر اکای نهایت 2 غیر رقم 1 7 یگان دو کس کش هول اکاجون هیچ کار داد کس بکشم شا اگر بدون خارطات هم درون شیر پلنگو حکیم بکش تمام هیچ کار باشه 600 را اکای خیز مدور دوباره 900 رقم تا اکای خیز دوباره 900 مدروی هیچ کار دارم میکشم شیر پلنگو جواب نمیتونم ده جوابتون بوده من نمیکنیم رقم 6 نشون داد دو کس میکشیم شیر پلنگو در دو کس میکشیم او میگیم کدو میتونم هدو 800 روش اوش باشه 6 نشون داد رقم دو میکشیم شیر پلنگو اکای علی جون رقم بی اکای علی جون شیر بچه همینجا در اکای علی جون تمام اکای جون 3 بومه بود شیر بچه اکاجون دوباره اوس پل صاحبش گرفت که دست ما 300 روبل دور بچا 3 بول بود اکاجون دست ما 300 روبل دور شیدا میره رقم 2 6 2 6 2 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 رقم 2 اکای امین جون اکای علی 21 رقم 6 رقم 6 20 اکا بول رقم 2 اکای علی اوش شامل و رقم 3 او میگه شروع نه رقم 3 میره شیر پلنگو او میگه شیر پلنگو اکای علی جون 300 روبل دو رقم خودش رو رقم میشه باشه اکا اوش افکرم خیلی میره شروع نه گلا داو تا کنه شیر پلنگو خود خود است تا کنه میره درس شیر پلنگو میره درس شیر پلنگو رقم 12 رقم 3 اکای علی جون اوش شامل همین کپا پارتو او خیز آموختش دیگه شیر پلنگ ای بچهای کانال ایرو همین بیشتر میشناسن او میگه شیر پلنگو اکادو گپ گنده نیست اکای خیز جون شیر پلنگ شیر نه او میگه
بریم اکای خیلی 600 دوم میمونه 500 روبل دیگر. اکای بویمرو شبچه میمونه 100 روبل دیگر. اکای حکیم جون میمونه 100 روبل دیگر. اکای فقط شبچه میمونه 300 روبل دیگر. اکای امین جون شبچه 1800 و 1800 بود. با واره 1800 زدیم. میمونه 3600 بود میمونه 3300 دیگر اکای جون 3300 درختان هم دوری. یه او میگیم یا بولگار یک 2 3 4 منشه پالانگو پوجی بیسی منشه نه رقمی 3 رقم 3 شه پالانگو نار تومینو خود رقم 3 20 بعد نیست رقم 4 10 رقم 5 شه پالانگو او 23 رقم 6 ای نار تومین شه پالانگو 11 داو تا کلی رقم 7 تا خوناش ساکر او 31 ای نار بینو شه پالانگ رقم 1 رقم 1 10 رقم 2 شه پالانگو خوکی کنه اکاجو بور رقم 7 اکل او شاوی میون اکل فخنه و کارتا شکست کارتا اکل فخنه میون شکست شه بچو اکل فخنه اینجا همین دست کنه بیا شه پالانگ همین خیلی اونا شغل پاکیسی میزنن با سیویاک میزنن با 33 پاک با 3 تا 10 میزنن 3 تا 10 با 3 تا توز میزنن با 3 تا والید دور با 3 تا یعنی می دستان میگیره اکاجو دیگه او شام میگیره دست میواد دیر و دیگه میره شه پالانگو یا با 3 تقسیم کنم رقم جو 3 تقسیم نذاریم لدا بریم رقمی 7 رقم 1 میشه پالانگو گلنده او تا کردیم کپونا تا کردیم این نه کومیدون هم است شما دین شیر پالانگو شیروی نه اکاجونوی ما در اکاون ساخته 400 روبل اکای خیز موندار اکای بویموجو او اوشی شیر پالانگ اکای حکیم جون او اوشیدی اکای فخری جون 200 روبل دیگر دو شیر پالانگ اکای علی شیر پاجان 3300 دوشی کارتا زد 3600 دیگر میمونه او میگه شیر پالانگو میره رقم 1 رقم 1 شیر پالانگو رقم 2 شه پالانگو خوکی خنک رقم 3 شه پالانگو 21 او رقم 4 شه پالانگو 21 پاسو رو رقم 5 20 رقم 6 شه پالانگو 21 ای باشا رقم 7 12 شه پالانگو 21 20 هم بگیریم 12 هم بگیریم 20 هم بگیریم 20 ای 11 هم چرا نه وارش وارا 200 روبلی شیر پالانگوی وارا درو добро пожаловать на канал вара я надеюсь пас 20 دقیقه علی بزاد ای بی علی 20 دقیقه بود اگه علی جون یک منوت بگیریم شه بچا 10 نبود یا 10 خاطر جو او شیر پالانگو بور کمی او شام میگه با 3 دقیقه داده ای ما اونا 10 تا پارتون ای بوی چا آخو از اوسه ای اکای علی جون او میگن اکای علی نه طوری مثلا 10 و میگه تو اکا بعد که خفه نشه پافتور اکای حکیم جون میگه پافتور اکا تا میکنین اکای علی برای چی تو 20 با 3 تا دم میزنی 20 بوزه با 3 تا دم زدی با اکی 3 تا اکا میخواد دیگه سر داد او میگه که پالانگو او میگه ای نه تو شیر نه تو بدون ول شیر پالانگو میرن داش بودی اس اوسه که شیر نه اس اوسه که ای شما ده ای بخدمت ست دم چخنه ما حیران شد Ruch się Instagrama, polżał, zabracuje się kamerą. چخه اینستاگرام تا دیگه از رودا بخش نمیتونی نه بخشا علیش کده آخه درودا نتون دیگه بخشه های اینستاگرام نه پدرات که بلوگی سختی پایموسه گاهی سکر بولموجو شیرپالا شما در کجان ما زنده و سلامه باشه جنگ دیقتی مخیانه رو بینیم اکای خیر شه بسیار رو بیدگرد اونا اکای بولموجو گروده اکای حکیم رکت بکن اکای فخردین 100 رو بیدگرد اونا اکای علی 3600 و 3900 دیگر میمونا شیر پالانگو رقم 3 مخولش داره اکای سوتیم چی میشه حکیم سوتیم میشه
او اکای قربان رقم 3 تمام بازار نور اکای قربان رقم 3 گفتن اکاجو خوشان شه بلان رقم 3 اکاجو رکت میکنیم اکای حکیم 300 دلار اکاجو میمون 200 روبل دیگه اکای قربان جو رکت میکنیم بوزا دوام میشه فلان بوزا دوام میتیم ای او میگن چرا نه او میگن ای هم کسا خوشان شه فلانگو ای نار تو مینو نار تو اکای قربان جو خوشان شه نار زنده باشه اکاجو هر کی با است جدا جان زندگیش خانه خراب میکن جان خوش آمد شعر نه خوش آمدین همه کسا خوش آمده شعر پلنگو همه کسا خوش آمده تا توانین دوستان رو گم مکنید شعر پلنگو دوستان مهربان رو گم مکنید اکای قربان جان رکت هم میکنیم بازی مرد اکای قربان جان شعر پلنگ جان گپ تموم اکای جان رکت هم میکنیم گپ اکای قربان آمد پولش اکای جان اون 200 روبل دیگهش برین شعر هم تا بولشی اکای قربان شعر پلنگ اکای جان ما میمونه 200 روبل دیگه 300 روبل کدی کار کردم نریم اکای قربان پول داماد میریم رقم 3 اکای قربان 2 رقم 3 میریم رقم 3 شعر پلنگو رقم 3 اکای قربان مو 20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 شعر پلنگو 21 رقم 6 رقم 6 شعر پلنگو 20 رقم 7 رقم 7 شعر پلنگو 10 رقم 1 رقم 1 شعر پلنگو 22 رقم 2 رقم 2 شعر پلنگو حاکی اکاجونا بول رقم 1 اکر اوشا میگیم با 22 میون پیون هم رشکاس را پراوین نمیبریم اوشا میگیم شعر پلنگو رقم 2 میریم او میگه شعر پلنگو او میگه اگلا دا او تا کنیم یک کوکا کولا سا کنیم یک کانال دا بوجا بمونه او میگه شعر پلنگو او میگیم ای نارتون شش گل کرد تمام اکا حکم گل کرد گاب نیست شفای اکا سیوجون بازی پراسوی شفای بازی پراسوی شف او میگه اکا سیوجون قال بسو اگه اصلا خودش هم میگه خمیشه قطعون و فی کانال با کانال فی درجه بیشی بده شده نه رقم 11 رقم 2 میریم او میگه نره بین مکجون نره بینم و او گیوه من میگه که بحث آخه بچه‌ها من بحث میگه شما میگین آخه چه پلنگو این دیگه جای بحث شایی نداره چه پلنگو این دیگه جای بحث شایی نداره چه نه این دیگه جای او جرا اکای خیر چه پلنگ میمونه 200 روبل دیگه اکای قربان 100 روبل دیگه اکای حکیم میمونه 100 روبل دیگه اکای علی چه بچه 1900 میمونه 4100 دیگه این نره بین مکا بریم رقم 2 رقم 2 شعر پلنگو 20 رقم 3 اکای قربان مو 22 رقم 4 رقم 4 10 رقم 5 شعر پلنگو رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شعر پلنگو 11 رقم 1 رقم 1 شعر پلنگو او میلیون سر شکست رقم 1 با 30 ای او ششاکای همینجون دست یکه همینجون جون آمادگی اکه همینجون با یک کارتا بود 3 اک اکه علی جون اکه علی با 3 کارتا بود کرده شی پلنگو اکه علی با 3 کارتا بود کرده شی پلنگو میری درس باش اون میگه میری شی پلنگو او شاشره نه او شاشره دیگه چی میگه تمام جلد گلی تتگی تو تاونی دوستان رو گفت این در تومینون در تومینون میری شیره نه میری درسی باشی بریم درسی باشی شیر پلنگو رقم 1 در رقم 2 میریم گل ندادید راستون تو تاونی کارتا رو کشتم هر جا که سفر آیی قربانی سر قربانی سر اکجون رو هم شد با چانسون اکه فخری جان همین خود میرم او میشه شیر پلنگ او میشه شیر نه بریم اکه
100 دیگرمون اکای قربان او اوشنیم اکای حکیم او اوشنیم اکای فخرین او اوشنیم اکای علی شیبچه 4400 دیگرمون میره شیروی در رقم 2 شیپالانگو رقم 2 10 رقم 3 22 رقم 4 شیپالانگو 11 رقم 5 شیپالانگو 20 رقم 6 شیپالانگو 22 اکای فخرین چه کی دست گرفته رقم 7 12 رقم 1 شیپالانگو 20 اکایونو بور رقم 3 اکای شامگه شیپالانگ و 20 زن میره رقم 4 او میگن شیروی نه او میگن دا او تا کنه کفون اکای حکیم اکای فخرین شیپالانگو کافه در اکاون صفقه میری هفتور اکای حکیم جو راکت میکنیم شیپالانگ هفتور باشه راکت میکنیم شیروی نه او همه وقتا خوش اومدین شیروی نه همه وقتا خوش اومدین نه تومین شیروی نه تومین اکولا گرد نیست اکا رقمی 13 رقم 4 شیپالانگو میره شیروی نه او میگن شیپالانگو او میگن اگلاد اکا اکولا چیزی نیست اکا جون براد اکولا جوین پا براد که روز کنید داری براد جام بره شیپالانگو اکای خیز او نمونه اکا جون رقم 13 اکای قربان 500 روبل دیگر نمونه اکای اکای فخرین جو او نمونه شیبچه اکای امین شیبچه نمونه 4100 روبل میره دالچی گرد نیست گرد 4500 خوب اکای فخرین جو او نمونه شیبچه اکای مونده نمونه 200 روبل دیگر اکای حکیمه میریم او اکای امین جون شیپالانگ اکا تو دیگه بخدا گپ تموم به مهشدگی گپ تموم نوخه اکا جون 3 روز 4 روز یک کانال داده خب شما نبین بازی نکنین مدام که بازیگر نیستن بیا یا احوال پرسی داده تا که داده جون سازی خوبی سلامتی ساز دایک بین مردم چیکار کردی یا سلام بگید اکا امین جون موتور فقط میگم کرد автомат هم دیگه خرید نمی‌کنیم او میگن شیپالانگو در تو میذاری شیروی نه شما دین اکای امین جون مردک بود من اخیر خفا انا که نشه قرمی کیریتم میره شیپالانگو همه پلو شما رقم 4 میکشویم رقم 4 11 رقم 5 23 رقم 6 20 رقم 7 ای نه تومینو 20 رقم 1 20 رقم 2 شیپالانگو 21 رقم 3 ده اکادون بور رقم 23 کذا اوشا میگه میره رقم 6 شگری خدا اکام جون ما سازیم خیلی سازی خوبه اکادون سلام همین اکادون ما اکام جو سلامتی و گلاون سازد بود همیش بس اکادون ما گلاون سلامتی و توشا اکام جون رقم 12 اکای عزیز اکای علی جون که دما پول پارتو شه باشه خب اکام همین نیست لوارای اکادون رقم 3 خولش بگیرشا رقم 4 آخر خوندی او شبکه جون میرین شیپالانگو اکای فخرین جون شو اکای علی جون 07 همینجا اکای علی جون 07 اکای خیز چور نظر پاس اکای خیز جون خوشان شیپالانگ زنده و سلامت باشید رقم 4 میگیم در اکای امین جون یا اکای دیگه خش داول همون باشه در اون فاصله بگیم خیلی نیست میریم durem diriz bem, vamos, já foi com não sei. من همیشه پرسیدم اکای علی جون انا می سوالی من خیلی درست داد اکای علی جون برای چی کم نمایی برای چی کانال دادن سلام علیکم ما بازی نکنین اکای جونو ای سلام علیکم واسای میرین شیپالانگو اکای خیزه اکای قربون رقم 3 400 روبل دیگه میشه بچا
Akay Hakim. Akami Şaş. Akajon Sadr Bilgan Nuna. Mere Darçi. Akay Fakhridin. Şerpalan. Akajon İmar. Akay Panja. Akajon Pansar Bilgan Nuna. Mere Darçi. Akay Ali. Akami Haft. Yak. Da Akajon 3800 دیگر نمونه. Mere Darçi. Akay Amijon Dilovar. Şerpalan. Akami Çor. Akajon İmar. Akay meکنیم. Akay Siyavuş Avu meگیم. تمام اکه همین جون دیلوار شه بچه رقم چون اختر کجا رکت هم میکنه بوزا دوم میتونه 2 3 4 5 6 7 میره شروع نار میره شه پلنگو اکه همین گرفت تمام نمیشه کجا ما Akajon pulut olmadı. Ey akım bir kilo kadar akajon ima. Aminjon pulut ne olmadı şey bacha. Aynumi aziz. Aynumi aziz çan sonra gibi akajon ima. 300 400 بود. Aynumi aziz pulut olmadı akajon ima. Benim de hemen neyse ki bunların çok kadınmış. 400 بود 300 بود. Aminjon çan sonra kadar bir şey bacha. محسوجون شیپالان شما شری نه بلین کی جوشی بانه من که از اونه چند سال فروش 400 بود 300 بود بلین سیصد اکاجون 300 اومده میونه 200 درو دیگه شه بچا او میگه میره دا اکای محسوجون شان شری نه زنده باشه اکاجون رقم 5000 رقم 6 میره دوام ته رقم 6 رقم 6 میره بگو دا رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 شه پلنگو 20 رقم 3 رقم 3 شه پلنگو 22 رقم 4 رقم 4 شه پلنگو 20 5 رقم 5 شه پلنگو خوکی خنوی اکاجون 22 22 اکاجون بارادون وراجون اکای محسوجون شه بچا اکای محسوجون دا او چمن سو یکم تخریب دو وارا خورم وارا میدونی اکاجون وراجون او وارا خورم شاپا هم اکای محسوجون اکاجون دا او شرکم مدام منیسو دا اودام دا بوزی اکاجون یکم شخصی همون شه پلنگو وارش رقم 7 رقم 3 7 نشون رقم 1 میریم او اکای اوج بوزی اکای مینا بردو شه پلنگ رقم 4 دادمش 200 دیگه شون گیار میره شه پلنگو اکای فخردین رقم 5 بوتای اکای امین رقم 4 شو گفتای یاش لاگ پاس vardı. Akay Ali yakay siyovuş akıdıra gutay. Şey parango rakam 6 davara kholimum. Hakim vara gutay. Akay hakim rakam 6. Akay hakim raket amekin şey paran sağ bir raket amekin. Akay amijonjo khud sağ bir raket amekin. Akay Ali tasoy vücudum raf. Şey bacha rakam 6 raf tasoy buş. اکای امینجون اکای محسوب تا اکای محسوب رقم 6 سوی بشگیری اکای محسوجون رقم 6 سوی بشگیری اکای امین میشه برای ساده اکای سیوجون برای ساده
بریم وین 1800 رو بود آشا کسی میزنه او بگین اکای محسوجون در آچه بنویسید اکا مدام خیلی نمازی پراستوی بله شیپلانگو کسی میزنه او شوید دسته تقسیمش کنیم چی شکو رقم 7 نشون داره رقم 1 میریم تمام اکاجون اکا مدام خیلی اکاجون میریسه رقم خورشید میدوریم نه تومی شیپلانگو نه تومینون هم وقتا خشون شده نه بریم او میگن شیپلانگو اکای فخری 5 دروازه 200 رو دیگر نونه شیپلانگ اکای انوار رقم 4 اکای امین 100 دیگر رو بگیم اکاجون بریم اکای سیاوش 5900 و 5300 دیگر نونه اکاجون 5300 رو دیگر بریم اکای حکیم رکت هم بکنشه بچه اکای حکیم پولش آمدن میمونه اوش معانی نرد بینم معانی کی باشه من گو اکای محسود معانی کی باشه من شیپلانگو میکفون کس میزن 1800 باشه شما رقمی یک رقم اکای همینجا در همینجا شه بچه با خود رکت کردن اکای همینجا در همینجا ای اکای همینجا اکای علی اکای سیاوش همینجا رقم 1 رقم 1 شیپلانگو رقم 1 21 رقم 2 اکای سیاوش رقم 2 20 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 رقم 6 20 رقم 7 شیپلانگو 21 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اکوی برادرو مرحبا اکو 900 برا میدرویم شیپلانگو 900 برا کدای پاس کدای میدرو میگم میدرو شیپلانگو او برا 900 او میگیم حکیم 6 پاس جوش دا اکا حکیم در بازی پراسه پاس یا دوباره تو خپاس بچا شیپلانگو وارش رقمی 7 رقمی 1 نشون اگر رقمی 2 میریم اکا امین وارد پاس بکنی اکا سیاوش پاسش میکنه اکا جون 7 تا گایا بودم 7 تا اگر پاس میکنی او پاس گاز اکا حکیم جون خشون شیپلانگ زنده و سلامت خیلی خاطر جان میده نرد بین شیپلانگ نرد بینون اکا جونو پاس میکنی هیچ کنه نمیدونه دوباره نه دوره میتونیش میروا یک کنه زدشر خیلی اکا جون نصیب هم یاد از نمیذاشه بچه در دست یک آدم نبیانم بدایت دست یک آدم میگه که میری زدانش بگیره اکا سیاوش شیپلانگ یک پاسای ماسا بگیره اکا جونو هیچ هر دوندم کاش علی گفته دو کس کاش تمام کس نمیکشون یک شاکای سیاوش روخیه یا تا شاکای اکای وای علی برین شیپلانگو برین شیپلانگو دو کس سه کارتا تمام کارتا میمیشه او مگه شده نه او مگیم هم کسا خشم شیپلانگو هم کسا خشم آدیم ای نه تو مینون یا بله شکل میشه بچه ها رقمی 7 میرم 7 1 7 1 7 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 کس میزنه اکادیون او شوا 1800 روبل رقمی 7 رقمی 7 شیپلانگو 22 رقم 1 رقم 1
11 акаҷоно бу рақами 7 акал ошамаги мерем дарш боша рақами 1 мерем ака ошамагим ин нарад бирем ака мерем ау мегим шерпаланго ау мегим ошава акай маҳсуҷон хута кофесабзун рақами 6 мухолай медурои акай маҳсуд рақами 6 мухолай рақами 7 рақами акай ошамагим 1800 рула нард бину шерпалан нард бину мерим рақами 6 акай маҳсуҷон акай тамекиша баша акай қурбон 300 рубл дигар мемуна акай ҳаким буромад акай маҳсуд акаҷон акай тамекинем акай фахриддин 100 рубл дигар акай али 7800 тамом акаҷон 3800 плюси 1800 дигар 5600 мемонад 5300 дигар чебача акай минус 300 буд яке пафтор кумин акай чанд сад акай маҳсуҷон акай тамекиша палан мерем дарши акаҷон мемонад 300 рубл дигар акай амина 500 омадаг мерем маҳсуд акай тамекиша буза давом ете ау гладау таканин шофокона сакаре нар том бише паланго акай маҳсуд 400 рубл 300 дигар мемонад мерем шере нар том бинун ҳама каса хуш омадед шер паланго рақами 7 рақами 1 мерем рақами 1 20 рақами 2 20 рақами 3 шер паланго 11 рақами 4 20 рақами 5 шер паланго 20 рақами 6 шер паланго 10 рақами 7 22 ако бу рақами 7 акар ошамаги мерем дарш боша рақами 1 акай алиҷон ошашам шер палан ау мегин шер паланго ау мегин нард бинун шери нар ҳаматон хушомад шер паланго нартон бинун ҳаматона нар мерем шер паланго мерем шерике даст акай фахридин акай қурбон гирем мерем шерои нар ау мегим нар динда нар инда бошен бача ҷӯши картон мирава мерем шер паланго дарш боши газават тусава нар бинун шерои нар мерем шерои нар дарш ҳама каса хушомад шер паланго мо бо шумо мефахрем роҳан ҷисман шерои нар роҳан ҷисман рақами 7 бо ҳамин рақами 1 лаънатӣ мерем шер паланго мерем дарши ау мегим шерои нар ау мегим шер паланго ау мегим як ау мегим мерем акай қурбон рақами 3 шербача 100 рубли дигар нард бинум акай маъсуд шербача 200 дигар нард бинум акай фахриддин мемонад акай алиҷон рақами заду 5300 дигар мемонад акай аминҷон 200 рубли дигар мемонад акаҷони мун ау беганҷ чумай ҷо ҳаст акай беганҷ хушомад беганҷ акай беганҷо хушомад шербача якум одам да оча брес ҳози рақамо холӣ шидесиян рақами 1 шер паланго рақами 1 20 рақами 2 20 рақами 3 шер паланго ки боша хоки хини акай қурбон да ҳеҷ нема рақами 4 аминҷони мо 20 рақами 5 акай фахриддини мо 22 тамом акаҷон меисе акай одам хити рақами 6 11 рақами 7 22 акои барадору ма ҳама 300 бара медорем шер паланго бара медорем шерои нар бара медорем 300 акаҷону акай беганҷо ҳамҷа меисе шербача намерем ки ҷо холиша фарқ несиба ҷояко хизадатим шер паланго бара шидай бара
رقمی 7 رقمی 5 اکای ورادرو اکای امین اکای مسعود اکای قربان اکای امین اکای ورادرو هیچ خبر نداره هنگو او شروع دار ایش شش دار میگه که کس بدونه اکاجونو همین کس بدونه یک کبر با خفون آدم میدونه یا شی پلنگو او میگه شروع دار اکو میدونه شی پلنگو شروع دار برام میدونه شی پلنگو شروع دار اکوهای ورادرو مرحمت برام میدونه شی پلنگو برام میدونه همین چور پاس خوب اکا جون یک ماندو کاستم کاش 600 دلار فکر فخران ما میکشم کنیم اکای سیاوش 34 اکای سیاوش یک odam شما داره در واردم تو یک odam شما در واده سشه بچه یک odam شما داره یا یک رقم داره رقم از خطر 34 تا میدونم یک odam نمیدونه اخی یک odam هیچ کنار داره خطر همین اکای علی یا رقم شما داره خطر میدونم بوزی جنگی خطر که علی اکای علی یا رقم تا داره اکای سیاوش 34 شما داره بجنگی این بچه چقدر وارد رو کام کنن خوزی هیچ کنه سای 7 5 یک odam یا اکای حکیمه یا اکای قربان یا اکای میدونم بوزی از دور بشه 5 وقت این بوزی شده بود اکاجو من در وارد سان شمی هیچ کنه داره نمیدونه شی فلانجون نه داره چه میدونه شا من گم میگم اکاجو نو اکای فخرجو بوزی خانوم داشته باشه وقت یک odam بدونه با ایس در وارد میتونه وقت هیچ کنه داره بدونه در وارد میتونه من در وارد شما میره شروع اون میگه شی فلانگو اون میگیم این در تو می شما شروع ها سخت شما دی اکای معصول میگه چرا بگی انا ها چند بود 7 5 ورا بود اکای معصول که رقمی چرا بگی گرفتم انا اکای سیاوش بتونه کی بود رو اکای سیاوش در جایی هیچ کنه داره اکای سیاوش پاس بکنه پلنگو اکای سیاوش بالا درو ماسه ادامه بود رویان یا کشیدم میگه اگر اکای سیاوش جواب تا جواب میتونه تا اکای مسعود نمیدونه چه پلنگو اکای سیاوش میدونه رقم را وقتی برو مرا های نه دوره هیچ میره شی پلنگو رقم 5 میکشیم بیا اکای مسعود کیش کنه درو مقصد و اکای درو ماسه ادامه هیچ کنه داره نداره یا اکای مسعود اکا جون ما هیچ کنه درو خود تو که جواب داره شی پلنگ نیوی گندایتا شی پلنگ جون نیوی گندایتا به دوازی پلاتو بازی کن میره شی پلنگو داشی میره شلو رقمی 7 5 میکشم اکای مسعود همینجا اکا جون میره داشی رقمی بیام اول اکای رو پرسیمون اکای مسعود همینجا دایی اکای فیش خفوه رفت آخه اکای فخر اینجا این خلام بگیرن بعد این نیویگ نمیشه ویگرش همون ویگرش میشه آخه اکا جون اون اونجا اگر من اون خمه در اومده وقتا خطی یک odam بود و یک odam تو ویگ داده شه بچه ها خود شفت در اومده تا هیچ کنه در اکا جون ما وقتا بزرگ میگه چی میگه گفته بود بدون هیچ کنه در اومد درو و همین خطی میگه تو بفهم پول کشه بچه ها یه پول میشه اکای فخر اینجا میشه کچ چی میگه با بدونیم هاف اکای امینال یا اکای علی اکای معصول اگر اکای چورا بود رو
Akay Mahsud ne sayak mekaşe vücutta bu kaç birkaç bir geçiyor mereyim. Akay Mahsud هم بیاد şey بچه Akay Mahsud رقم 5 برای نشون شه پلاگو شاش ای 7 میکشم 4 گیریم تای 5 7 4 5 7 4 5 1 2 3 4 5 6 Akay شده اونجا کجون 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اون میگه شه پلاگو رقم 7 میکشم رقم 7 21 رقم 5 ای رقم 7 رقم 4 رقم 4 شه پلنگو 20 رقم 5 رقم 5 شه پلنگو خب کی خیلی که فخر اینجا 20 میمون یا آدم نیوم دا بدروم کارتون 25 تک بزنید میره رقم رقم 7 رقم 1 می اون میگیم اکای مخزه فیش کپای بافتیرو میره شه پلنگو شه روی نار اون میگیم اکای علی جو اوش شاشه باشه 800 رو بود میره دارچی بولچی اکاجون اوش دکه فخری تمام می راکت هم که فخری جون او که فخری جون او میگه شیر فلان اکای مخصوصو شیر فلان افی تا پیش کردن او میگه من داش باش بودم میدم شیر فلان گو ای هم صف شما دی گلا داو تا که شیر فلان که فون سار کرده من شیر رقم 7 رقم 1 می همه کسا خشون شه پلنگو همه کسا خشون مادین زنده باشن گفت اون گفت زنده باشه شه پلنگو گاب فخرجون یاد بافکم داولی زنده باشه پلنگ خشون شه نار بینم بریم اکه قربون اون 100 روبل دیگاش اکه مقصود شه بچا 200 دوشم اکه چند سال طلب نریم اکه فخری خشون شه نه اکه 5800 کارت زاب 5800 پلوسی انا 800 دیگه 6400 6100 دیگه اگه همینجا شه باشه من 100 روبل دیگه اگه محسوس جون 100 دیگه رو وارد تمام شد اگه جون وارد افیت پیش اگه جون وارد تمام شد بور اگه تک اگه جون اوش اگه جون ای بوچ 400 بود بازی دو وارد میشه ها علی علی اگه او میگه شیر پلنگو او میگه اگه محسوس جون اگه تا میگه شیر پلنگ شیرپلنگان اخیر پایمو خالی شد اکای کی بود اونجا گفتم میگفتم بسو نمیشه فراموش کردم اکای کی من گفت اکای بگنجون گفتی من دارم برو اکای محسود جون من ایک گفتم ندرو جواب تو ندادی من درو وارد گفتم اکای درو مگه اکای جون جواب رو تو اکای محسود شیرپلنگان اخیر پایمو خالی اکای جون وارد رو ای وارد رو بازیگرو اکای گنجون شیرپلنگان اخیر پایمو خالی یای اکای پایمو خالی مو شیرپلنگو میرن شیروی نه رقم 50 مو خالیمون او کجا برو اومده اکا در کجا نمیشه که ما برو اومده شیر پلنگ اکا محسود جون بعد یعنی چرا بگی گفتم ما مردیم تو را گفتن دیگه جواب ندادی میرن شیر پلنگو اکا رقم 5 مو خالی اکا رقم نمیگه برین اوه اکا محسود تمام قبل اکا محسود رو 200 روبل دیگه میری اکا محسود رو 200 روبل دیگه شه بچا
شیرپلنگو رقم 5 مخولی های اکجونه ما اکوی بوزینگار رقم 5 میان همون خولی هست که شیرپلنگو اکای خروبو میگه رقم 5 میگم او شام رو میگه شیرپلنگو رقم 1 رقم 1 شیرپلنگو 11 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 22 رقم 4 شیرپلنگو رقم 4 10 رقم 5 رقم 5 شیرپلنگو 10 رقم 6 رقم 6 شیرپلنگو 11 رقم 7 رقم 7 شیرپلنگو خوب کیخنه اکا بو رقم 3 اکا با میسته او شاوگه باشه باشه رقم 4 او میگیم اکا قربان هر در رقم میگیره اکا با هر رقم بازم میگه تو آدم شده شیرپلنگو ادامه رقم گی باشه میگه رقم فهمتیم ای نار تون شیرپلنگو تمام اکا قربان گاو نیست بریم دارچی اکای فخرینجان شیرپلنگ ما کدوم ما خوشون شیر نه زنده باشه زنده از زنده باشه شیرپلنگ شیر نه رقم 4 میریم شیرپلنگ رقم 4 میریم همه کسا خوشون شیر نه تو تاونه دوستان و گوما پلنگو میریم اکای قربان 400 روبل دیگه نمونه اکای 200 روبل دیگه نمونه که جون اکای علی شیربچه 6300 شون 5800 دیگه اکای امین میمونه تا او بریم اکای امین جون افیل پیش شیربچه افیل پیش که اکای امین جون رقم 5 دادون رفت که جون ما داونلود ما که جون رقم 4 رقم 4 شیرپلنگو 20 رقم 5 رقم 5 شیرپلنگو 11 رقم 6 رقم 6 شیرپلنگو 20 رقم 7 رقم 7 شیرپلنگو 12 رقم 1 رقم 1 شیرپلنگو 11 رقم 2 رقم 2 شیرپلنگو او 31 رقم 3 شیرونه رقم 3 1 اکا بو رقم 2 اکا او شماره با 31 میام رقم 3 ای نارد بیم رقم اینجا نارد بینم شما شیرونه ها اکا اینجا رقم 4 پافتور کجون اکا اینجا رقم انا ها اکا اینجا رقم 4 باشه پافتور کجون ما بری دارچی هم کسا خشان شروع نه رقم 12 رقم 3 میشه شیرپلنگو انا ها انا هو میگه شیرپلنگو انا هو میگه انا هو بریم اکای قربان 200 رو دیگه میشه بچه اکا سود اوشدی اکا اینجا 5800 کارت هست 6000 با 100 دیگه اکا همین 4 پافتور اکا جان اکا تمکنه انا ها زرد کنم می اکا اینجا ما اکا تمکنه موزه دوام میتیم اما کسا خشان شروع نه زنده باشه شیرپلنگو زنده باشیم گلاده او تا شیرپلنگو کفون از سر کردیم میریم هر جا که سفر داری قربان سر کردم
نر تومینون شیر پلنگو شیر پلنگو بیو کنم تو اکا پاوتان بوزی مخنون نشوه رقم 2 رقم 3 منیم او مگیم رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 شیر پلنگو 20 رقم 7 11 رقم 1 شیر پلنگو 11 رقم 2 رقم 2 شیر پلنگو خوب بخونید اکا بو رقم 4 اکا او شاگم میام پرو مشکل بله شیر رقم 5 نه توم شیر پلنگو نه توم بینم بله شیر نه دارشی بولشی گزاوات تو توار اکا معصود جون شیر بچه پاستوری اکا معصود جاو شیر بچه پاستوری پس اکا معصود جون خوشان شیر بچه او پول تابونش کمونیسه میرو چیزا کنه شیر بچه هم بریم شیر پلنگ خوشان اکا جونو رقم 4 مخوله یک گولی کنید تموم یک گولی بکنید بریم زنده باش اکا جون ما اکا قربان آقا شدیم اکا محسود برو من اکا شش خولیمون اکا همینجا 6300 شدونه 5008 دیگر اکا امین میمونه تا شبچه انا 400 دیگر شیر پلنگا رقم 6 خولی اکای بوزینگا اکای بوزینگا اکا گپ تموم رقممون خولیمون گپ تموم شیر پلنگا علاقه ندارین گپ تموم حالا شش چی میگه کاری جون اکا بهروز میگه رقم ششگی اکا امین جون 5800 بی کارتا از 6300 میشه کجون و 6300 کارتا از کجون میمونه 5800 کجون کارتا نزد کجون ما میره شیر پلنگو بریم اکا بهروز رقم 6 میگن اکا بهروز جون اکا بهروز رقم 6 نه تومین شیر پلنگو نه تومینم گلا دا اوتا کردیم او میگن شیر پلنگو او میگن او میگن شیر پلنگو او میگن زنده باشه شیر نه ها کسا کسا شیر پلنگو نه تومینم اکای بهروز پول دادن آخرین 400 دیگه 400 که 300 دیگه نمونه او میگن رقم 5 شیر پلنگو 11 رقم 6 20 رقم 7 شیر پلنگو 20 رقم 1 شیر پلنگو 11 رقم 2 22 او میگیم رقم 3 21 رقم 4 شیر پلنگو رقم 4 20 اکادیونو بور رقم 21 بور رقم 2 اکا او شاگم با 20 میلیون پیون همون شکست کو بله شیر پلنگو اکای قربان جون پافتوری شیر نار اکای قربان جون پافتوری بله شیر پلنگو رقم 2 5 3 شیر بچه پافتوری ای او میگیم شیر نار او میگیم ای خوشم آمده شیر نار همه کسا خوشم شیر پلنگو اکای قربان جون مافکر پاس کرده جوان دو خیست اکای قربان جون و شیر بچه شیر نار اکادیمی ما شیر پلنگ ای نار تومین اکادیمی ما شیر نار رقم 5 سمون خولی شد اکای بودیگا پافتو بودن اکای قربان جون اکای تمیکن شیر بچه ای نار افیل خفای چه اکادیمی ما رقم 2 رقم 3
زنده و شکر قربانی حرکت هم میکنیم شیر پلنگ حرکت هم میکنیم نه همه کسا خوش آمدیم همه کسا خوش آمده شیر پلنگ همه کسا خوش آمدیم بریم دالچی بولچه رقم ایسوسو اکه قربان حرکت هم میکنیم شیر بچه اکه امین جون 5800 بو اول 6000 ساعت دیگر میگم اکه امین اکه علی 6000 ساعت اکه امین 300 روبل اکه بهروز شیر پلنگ 200 روبل دیگر نونا اکه در رقم دیگه در رقم بوزه دوام میدیم او ای نارتون بیدون شیر پلنگو نارتون بیدون همه کسا خوش آمده شیروی نار همه کسا خوش شیر پلنگو شیروی نار در اکاون صدقه رحمت کیمه کانال میکنه رحمت کیمه در کانال مو بزرگ کنید اکه قربان پول جمع 2000 روبل او شدیم بریم شیروی نار ای دالچی بولچه رقمی 3 اکه قربان جان همینجا داشته بچه رقم 3 20 رقم 4 23 رقم 5 20 رقم 6 رقم 7 شیر پلنگو 20 رقم 1 20 رقم 2 شیر پلنگو خاکی خنده 22 اکجان بو رقمی 20 بو رقمی چو اوش بگیم بریم رقم 5 یک گله دا اوتا کرین اکای قربان جان شیر پلنگ شیر ناری اکای ما پاستوری و پاس اکجانی ما نارد بینم اکجان نارد بینم اکجان نارد بینم شیر پلنگ ناری زد جان اکجان ناری یه زنده باش اکجانی ما بریم شیروی نارد شکلی کن اکا علی جو بیا که اودام بگیریم بعد گلی کنیم شیر بچه دو رقم خوری شد رفت ای بچه پاس اکا یه فیتا پیش کن اکا قربان فیتا پیش شیر بچه هر توقی خودت نزن شیر بچه اکا جان خودت نزن شیر نار ای شیر نار دالچی اکا قربان جان کارتون نزد پس شیر نار بریم دالچی باشی ای او میگیم ای نارتون میدیم رقم 14 ای رقم 14 رقم 5 ای زنده و شیر پلنگو زنده و سلامت باشه شیر نار ای نارتون شیر نار ای نارتون بینیم شیر پلنگو بریم اکای علی جون کارت زد میمون با اول 5800 اکای همین 800 روبل دیگر اکای بهروجون میمون 100 روبل دیگر اکای قربان اکای 5 3 70 بکنه اکای قربان جون شیر پلنگ شیر نار او مگه شیر پلنگو او مگه اکای جون اکای قربان ای بچه چوی ای فیلم بر وقتی خنک شد اکای قربان شیر پلنگ همجا اکای جون اکای قربان اکای قربان شیر پلنگ ویز دست براد مون اکای جون رقم 5 3 مو خوله اکای باقی فیش گنده خپایا شیر پلنگو اکو رقم 5 3 مو خوله شیروی نه رقم 5 3 مو خوله اکو بوزینگا شیر پلنگو اکای جون هم یک دمک میسین شیروی نه یک دمک میسین من یک افیل پدلی سچا کنم شیر پلنگو یک پدلی سچا کنم چی اکای جون یک میسین شیر پلنگو یا افیل پدلی سچا میکنیم گار میشیم مردم دور اومده بودن هم زاین بگو دیگه یک میسین اکای جون آنها تو بخشش من شیروی نه چه نه اودام تو اکای بخوام اگر خمس ساگی اکای بخجون اوش اکای جون اودام گریم بیت کنم بودی تو
واسه دسترینه تو سال بشه آدم شیپالانگو چیکار آدم بیسو بشه وارم مرد همه دیگه دویدن میگه شیپالانگو یا نه شیپالانگو 2 میلیون میرسه و کجا 2 میلیون وقت ما جدا میکنیم برای عصبای آرام کردن شیپالانگو عصبای آرام کردن نرتون بینو شیپالانگو نرتون بینو زنده باشین زنده شیپالانگو زنده باشین اکه همینجا بوده 5 خیلی میدیم اکه تمام خیلی بگی که چه میستم این شیپالانگو تارش رقم 4 زبای اخیر 5 میدیم اکه همینجا 800 دوش 500 دیگه ایش 700 دیگه نمیشه بچه بریم همون بگین رقم 5 رقم 5 اکه همینجا رقم 11 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 شیپالانگو 21 رقم 2 رقم 2 شیپالانگو خوکی خنک رقم 3 رقم 3 شیپالانگو او شبکه بخیر بگه شیپالانگو گرفتی زدیش رقم 4 رقم 4 11 اکادیما بو رقم اکای بخیر او شیپالانگو رقم 4 میلیون نرد شیپالانگو نرد زنده باشی شیپالانگو زنده باشی زنده اونش همین زمین گیفتنش خیلی هست اکی بریم اکای بهروجون اکای بهروجون شباشه بحر کاتولوز بکنی اکا اکای بخیر میگه بحر کاتولوز بکنی اون میگه شیپالانگو میره دارچ روشی نرتون بینم نرتون اکا جانو نرتون تمام گپ تمام بره شده نه رقم 3 رقم 4 میره او شوا بینم شیپالانگو 4 اکای علیجون یه برده واتساپ برنز نمود بولو دابر اکای 4000 راکت هم میشه بچه بریم اکای علیجون 5800 شون 5000 انا پا دیگه انا ها تمام گپ تمام اکای علی شه بچه میمونه اکای 500 روبلی دیگه گپ تمام اکای بهروز سه بچه شخصا اکای میمونه اکای 400 روبلی دیگه گپ تمام شه پلنگو گپ تمام رقمی 4 میره رقمی 4 ده رقم 5 شیپالانگو 22 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 22 20 بله رقم 1 خاکی خنک رقم شیپالانگو 20 رقم 3 20 اکادیانو بور رقم 6 کجا 22 داره اینجا 22 ها برادرو شد اکاهوی برادرو شیپالانگو برام داره اکادیانو وارش شیپالانگو اکادیانو وارش شیپالانگو وارا هیچ کمافی بود وارا نمیدرو اکو وارش صادروبلی هم داره بیزگیش 800 روپیش کنه درونده چی اکو وارش شیپالانگو وارش دای رقم 45 رقم 7 اکوی برادرو هیچ کنه سای هیچ کم نیست هیچ کنه باشه ده هرش میکشم شیپالانگو 5 میکشم 5 شده رقم 7 ده هرش میکشم بره شیپالانگو هم کتاف شما شروع نه هم کتاف شما دین گلا دا او تا کردیم برای همون پس کردیم نار تو شیپالانگو نار تو مینو زنده باشین شیپو زنده باشین هم کتاف شما دین علی تصویری چی من نمیفهمم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 بره شیپالانگو رقم 7 11 رقم 5 خوکی خنه اکو بو رقم 7 او شاگی رقم 1 بره شیپالانگو هیچ تو فیلم با وقتی دادمش بود شدن
برن شروع نار شیر پالانگو یا پدلیس کلان نکن شروع نار همین ادو کنیا کشیم با پدلیس چه واسبین کلان نکن هم ما رو کار کلان نکن شیر پالانگو برن شروع نار رقمی هفت رقمی اکملی یک گلاد دا اوتا کریم کپون آسا کریم یک گلاد دا اوتا کریم کپون آسا کریم اکا علی جو گاب نیست اکا علی 5800 دیگه نونا چوری هشت شد اکا امی جو 300 روبل دیگه نونا اکا بهرو 200 روبل دیگه نونا اکا جو پولی اکا اکثر میشه جوش دا 20 او مگم شد او مگم این نارک تومبینون اکای 4500 درام شد او شوا بکفونیم سوادمون او اخشان شد پلان اکا جو اخشان دین بریم اکا علی 5800 بود مینوسی 4500 شکنیم 1300 دیگه نونا اکا جو دست ما اکا سوادمون جو اخشان جوی خولی داریم اکا جو اون گوشت به رقم بتیم رقمی 7000 رقم یک بریم رقم یک 22 رقم دو شد رقم دو 10 رقم سه 11 رقم چهار 22 رقم 5 10 اولی بوزی بشمی اوه اکا جو بوزی بشم چرا نشیشه بچه رقم 6 10 20 رقم 7 شد پلانگو رقم 7 21 اکا جانو 22 اکوی برادر و همه سیسلی برای بدرویم شیر پلانگو برای بدرویم اکا جانو اوی اکا بوزیگر بگه برادرو برای بدرویم شیر پلانگو برادرها برای بدرویم شیر پلانگو برادرو اوپا مریم شیر پلانگو اکا بیرو زودتر رقمی 3 مریم پلانگو برای شکلش میدونم اکا بیرو زودتر رقمی 3 اکا کنی ستا درو آبشه بچه ها تمام هیچ که دیگه نداره شیر پلانگو هیچ کن اکا جونو برای شیر پلانگو برای بدرویم شیر پلانگو برای ستا درو کی میدونه شیر پلانگو او شیر پلانگو اکا سوادمون اگر خیلی 5 اکا سوال اگر 5 اکا امین خیلی چوجا بوده که نمیدونم اکا سوال اگر خیلی 5 شیر پلانگو 7 2 6 کی میدونه شیر پلانگو 7 2 6 اکا درو اکا علی 7 اکا علی رقمی 7 شیر نار 2 6 دواره خولیمون 2 6 دواره خولی اکا کوی برادر مرحمت اکا بهجون شیر پلان 100 رو دیگر اکا کنیم گپ تمام بهجون اکا بهجون گپ تمام 100 رو دیگر اکا کنیم رقمی 5 7 5 7 او رقم 5 7 میشه که باشه دواره او میگه شیر پلانگو چند دواره تمام اکا جون 3 مهم میشه شیر پلانگو
رقم یک چهار مرکه گشه پناهگو رقم یک چهار مرکه یک نشان گشه پناهگو رقم دو میریم دو مخولیه رقم سه میریم او اکه سوال موجود اکه تا میکنه پناهگ اکه سوال موجود نگفته پس می بیا نرد مکه سوال موجود نرد بینیم میشه پناهگو توغله کمیت میگیریم شدی او میگیم نه تو میشه پناهگو نه تو مینو اکه گفتن که سه تقسیمش کنیم من اکه شه پناهگو دو شش مو خولی آیم چهار پنج شش نه تو میشه پناهگو حالا که میریم اکه بهروز پول جمع در صد بلوش اکه بهروز جون او میشه شه پچا اکه سوال مرد 900 رو که 400 همین سو 500 اون اکه جون میشه اکه سوال مرد کاروچی 400 رو دیگه 500 رو دیگه اکه علی رقم 700 رو دادم مثلا اکه جون 1300 او اکه جون بگیرش 1200 رو بود او میگم شه پرانگو میریم گلا داو تان که فوق ما ساکه شه پرانگو رقمی 3 رقم 3 اکای سواد مرود رقم 3 شه پرانگو 22 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 10 رقم اکا چرا خطا کردم شه بچه رقم 7 22 رقم 1 12 برای چک یک رفت از وکا جنو یک برای رقم شه بچه رقم 2 خوری به رقم 3 میرم اوخه اکا جنو بسین چی باید 3 و 1 بسین شه پلنگو یکم یک نشون داده شه پلنگو توغوی یک برای بود پرامینا 2 خولی بود رقم 3 میرم اکا جنو یکم خطاگیش دگه بیست اکا جنو 22 میره شه پلنگو مونه کارتوی نها یکم خطاگیش دگه بیست میرم دارشی اکای همین جون اوخی ما ایفیت تام شویسم اکا جنو ما ایفیت تام شویسم یکم یک اکا جنو برای اکا جنو ما شه پلنگو او اکای همین جون شه پلنگ ما دروغ میگم ما ایفیت رو بچه ما ایفیت ما دست تلفن اکا جون میره شه پلنگو 22 600 برا شه پلنگو شروع داد 100 جون شه پلنگ نرد شه پلنگو 600 برا او میگیم 600 برا برای 600 رو کی میدونه که یک جنگتون شه پلنگو برا تمام اکای سوال اکای چند دلار بود اکای سوال خپان شه پلنگو براش رقمی 3 رقمی 7 چون دیگه رقم 4 شه پلنگو اکای سوال مرود رقمی 6 میده رقم 5 میده وردای بریم اکاجو دیگه هیچ کلام داره خطر اکای سوال مرود کی جنگا اکای بیروز داوره اکای بیروز اکای علیان خود داوره اکای همین رقم 4 تا داوره نمیدوری 600 روبلی دا نه دروی خیمه کشید همین سه کس بزنه او شوا بریم 4 سای 5 میخوایم شه پلنگو او میگیم ای گلنده او تا کردیم ای کفون یا کم میگونو شه پلنگ تو یا کجونی ما سات پوزا شه پلنگ شه نه او میگیم تمام او اکا امیر رقم داره نداره 600 روبل دا
بله تمام کجا بریم شروع نار سه تقسیمش میکنیم رقم سه نشان داد از چهار به چهار رسه پنج بریم هفت سه پنج هفت سه پنج هفت سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده اکای سوالمون او با پیشونه شو بریم اکای سوالمون جون شه بچه سال دیگه برکت که جونی ما بریم 1200 پلوسی ایام سه سال دیگه 1500 ویژه که جونو کسی رضا او شوا اکای پنج اکای سوالمون با پیش اکای پنج پلانگو 21 اکای هفت اکای هفت 20 اکای سه پلانگو 22 اکای سوالمون این می کارت گذاشت او شروع اکای بهروز باشه پلانگو مونده کارتون نه بریم رقمی 4 او میگه شه پلانگو او میگه نه تو میشه پلانگو نه تو بینم یک گلد او تا کردن شه پلانگو کفون سال کردن نه زنده باشه که 5 پاس تمام اکای مرجون بازی پراسه بازی میکنی اکای جون اکای سوال مرود اکای سوال مرجون شه پلان اوکی اکای سوال مرجون اکای 5 خیلی اختای راکتش میکشه باشه ما یک تورنمنت کردن میگیریم شروع در رقم 5 3 در رقم 4 بریم نه دو رقم با اوش چارشه باشه 1500 بریم دارشی بولشی گازوات همه چی کردن میشه شروع نه شب او اکای رو ما خوش باشه شب بخیر شهر شب بخیر شب بخیر ای همدیاران شب بخیر بریم اکای امین رقم 7 1 2 اکای جون میمونه 700 روبل بریم دارشی اکای امین رقم 4 میمونه 200 روبل اکای جون بریم دارشی اکای بهروز رقم 2 رقم 3 و 6 1000 میمونه 1200 دیگه 1300 دیگه توی اکای جون بریم دارشی اکای ساعت مراد شیرپالان رقم 5 دسته که دونه اکای ساعت موجود حرکت هم میکنه شیرپالان تمام با همین گپ تمام شیرپالان گپ تمام بله شیرپالان گو زنده باشین نار تون بینون باید دامو رفته اکای جون 1800 میمونه ایوان 100 مونده اکای جون 800 روبل دیگه میمونه بریم او میگیم شیرپالانگو اکای سوال موجود او میگیم رقم 4 میکشیم رقم شیرپالانگو رقم 4 23 رقم 5 شیرپالانگو 21 رقم 6 خوکی خنک 11 رقم 7 10 رقم 1 شیرپالانگو 20 رقم 2 شیرپالانگو خوکی خنک رقم 3 شیرپالانگو 20 اکالیون بو رقم 4 اکال اوشانگی با 23 میرم رقم 5 او میگه شروع نه او میگه اکالیون گلا داو تا کاری کفون تا کیسه شیرپالانگو ولی شروع نه دارشی بولشی گازوات تو هم ماشین دستی خوبه ولی شروع نه یک دو هفت گلی تمام یک دو هفت گل او بچا اکا همینجا خطر یک کار سه تا گل میکنی ای نردی بچا نردی ولی شروع نه زنده باشه شیرپالانگو نماشه تمام اکا جون سخن راکتشه بچه یک دو هفت همه در گلی کش اکا بهروز گلی کشم اکا همینجا گلی کشم تون اکا 5 گلی میکشم 6 اکا بهروز گلی کشم یا پتوک همه دا لیکن یک پتوک اکا جون اکا بوزی با بوزیمون کایفانون میشه کش اکا همینجا گلی کشم تا شیر بچه کش
Aki soktu. Akay amini mala memuna. Karte güzel. Akay amini mala memuna 400 rubl دیگه. Akay aliyatoyuz. Akay amini memuna ana 700 rubl دیگه. Akay behruz memuna 1100 rubl دیگه. Akay sualmud memuna şeva çara ana 700 rubl دیگه. ایتان بگویی اولی بگو کی زد خوی بله خای بعد گاهی صوت نکنم بله شیر پلنگو رقم 5 ایدوف این سوال میکنم رقم 5 شیر پلنگو 21 بخلوش چطوری اون مختار نیستی که کنم میشه رقم 6 11 رقم 7 20 رقم 1 شیر پلنگو بله 20 دارش به گل شیر پلنگو رقم 2 20 بخدا که نگم کنید رقم 3 11 رقم 4 کلاش خطی نیست اکادون میشه کو 20 اکادون جون تاگان به گل بازی کنه 22 زل او شامگه رقم شیر پلنگو به گل اکادون ما دارش به گلی میرین دارش شیر پلنگو دارش به گل اکادون بعد فلان نمیکنیم شده نه او میگیم ما شیر پلنگو با شما روحان جسمان بفخرین در تون بگیم زنده باشه شیر پلنگو زنده باشین هر کی ما رو یاد کرد شاید ما هم یاد کنیم او رو روز از روزها او اکادون درسی به گل شیر پلنگو اکای علی جون 700 داشت شیر بچه کارل اکادون اونا 1000 بود اکای امین جون اکای امین جون 700 اکادون اکای بهروز انا 1100 من اکادون اکای سادمو شبچه 700 دیگر میره شیر پلنگو میکشم رقمی 2 رقمی 2 شیر پلنگو 20 رقمی 3 شیر پلنگو 10 رقمی 4 شیر پلنگو 10 رقم 5 شیر پلنگو 11 رقمی 6 شیر پلنگو 22 رقمی 7 شیر پلنگو خوکی خنک رقم 1 شیر پلنگو 22 اکادون بول رقمی هیچ که 22 اکوا بالاش شیر پلنگو 300 برام دو پیا بعد بو جنگی شیر پلنگو برام دو بالاش 300 شیروی نه بالاش دای بالا 300 میره شیروی نه اکادون ما شیر پلنگو بالاش دای رقمی اکوا بالا دو اگه کسا برام دو شیر پلنگو اکوا بالا درو اکادون بالا درو اگه کسا برام درو اکادون شیر پلنگو گپ تموم برام میدونین گپ تموم اکای سوامو گفت بیام بدرم اکای سوامو گفت ما بدرم که خودم خدمت داره رقم 5 اکای امین گفت بیام که من بدرم اکای امین رقمی 4 شیر پلنگو یک رقم دیگه ما داریتون یک رقم دیگه داریتون برای همتون فکر نشود اکای بهروز اکای امین اکای علیت حساب دارین شیر پلنگو 7 2 3 خولی مونده شیر پلنگو 7 2 3 میره شیر اینا 7 2 3 خولی شیر پلنگو میره شروع اینا 7 2 3 خولیه 7 2 3 ای نکن این شیر پلنگو نکن بینمون 7 2 3 خولیمون اکوی بیرون از میدون شیر پلنگو آدمایی بیرون از میدون شیروی نه در اکو سرخه هیچ کنیسه بودوری ها این نه دونه اکو مگر اکو ما بکن شو میکن شو برین 3 تقسیمش بکن شیروی نه
суханои Акӯ ҳамавақт мегӯянд се тақсим давара. Гап ёк. Шерпаланго аз ду рафтем, Акӯ хушро нишон дод рақами 6. Рақами 6. Ин рақами 7. 7 холия аз 1 мерем. 2 холия, 3 4 5 6. To'g'ri shu, to'g'ri. 1 2 3 4 5 6 7 8. Ay bilay. Buni ziyod rafta. Da yakka chiqdi. Ona shova se raqam xola qagum mekni. Se raqam xola ke xuda to ro gum mekni shel parango kadom xolu. Ha, 2 3 4 brat daftar go hi go shigri. Акадом як хасак диам дарам одам бигирам шадам aro одам дурамаги хатар ган каго сузани муқи широ на дар асаси ду тақсим рақами 6 нишон дод рақами 1 мерем 7 холия 2 3 холия 4 5 6 мерем акин нихем гу 1 2 3 4 5 6 7 8 9 ака алиҷон акашидим се бача мерем ака соат мурод шерпалан кам сатхами мурод 400 рубли дигар Акай амин немо 400 рубли дигар. Ау мегим. Кадом мезана 1000 рубли ош шашаш рақами 1 мекшо. Рақами 1. Рақами 1 шерпаланго. Ау 23 машовра. Рақами 4. 21. Рақами 5. Хоки хнук. Рақами 6 киш давара буд. Ишам хоки хнук. Акаҷоно бур рақами 3. як акара ошам мегем вақта хоки хинук кем 10 12 буд акаҷоно 20 ва хотире ки 23 дошта ки диё хок хинук мегем шерпаланго меган ко ҳар киморо ёта мо ҳам аз ёд аз рӯзҳо ба ёд ду мешем ана шерпаланго зинда боша акаҷоно ва чхеле ки оша бале оша мегам 1000 рубли нарад мака садмурод али бале ака али мегам оша ака али оша мегай Акамага ака олеё. Ака сиёвуш кам тарак де кали вара шуда буд вара. Биам ака сиёвуш рақам те хатом бу ҷанга. Ака сиёвуш агар рақам те хатом бу ҷанг шевача. Бери ау меге шеро на ау мегем. Шерпаланго шеро на рақам аз рақам ду мерим. Оли ҳаст. Дагон табутем шевача. Акай Ali, agora raqam pas mekena kaҷо бутем ака сиёш катон буҷа. Одам бисош ҳам акса парадро бисо меша ҳама читон бисо меша хуб айтун да. Ара ҳаме гуп неохи. Кайф то. Акаҷон ман 1700 рубли дигар. Акай Амин шебаша 300 рубли дигар мемонад. Акай Беҳрӯз 900 рубли дигар мемонад. Акай Саадмурод шебаша 300 рубли дигар мемонад. Акай Сиёвуҷон нест ҷои холи шебаша ҳозирашда. Рақами 2. Эй бала, рақами 2, рақами 1, рақами 2. Рақами 2. Ау. Чи? Эй, ами 5 кон бой зоидум, боим нуз. Рақами 2. Зоидум да бе кака. Сета да, рақами 3. Хоки хнук. Ай бала. Хайб гушну. Рақами 4. Ау! Оша ва шерпалан сета писте дангара. Рақами 5. Хоки хнук. Рақами 6. Ау, она шобра. Акаҷоно нигоҳ кунед 33 ай не ки охир сета писте дангара. Рақами 7. 11. Як се туз мебурем хагамҷо. Не, наша тамом. Акаҷоно бур рақами 4 оша ва сета замер шерпаланго. Рақами 5. Эй, ами 5 Zoid momin bruz. Bezoe nemuş akay Saadmurod akay Saadmurod şerpalan. Bugün tu buzoymuş. Tak mezoe o. Pat guşt as xuraga chxuraga guşt as tabi guşt fil xuraga der mezoe falan. Veri au narad bir akay Saadmurod narad falan bir hadi sonra kuş narad nu. Merem davati. Allah. Mene şeroy na.
رقمی 4000 رقم پاور اکا امین اوش هنگین اکا امین اوش شاشه باشه اوش شاشه نه زنده اوش شه پلنگ زنده اوش گل داو تا کنیم خون ستا کنیم بریم 310 جاکش ده 310 جاکش باخدو میون پیوش شیاز اکای علی جون 1600 1700 دلار اکای اون 1400 دیگه اکا امین 300 داشت شبکه میمونه تا 800 روی دیگه اکای بهروز 700 روی دیگه نمونه اکای سعد مرود 100 روی دیگه نمونه ای 200 روی دیگه نمونه اکای 200 روی دیگه بخشش بره شپلانگو رقم 5 رقم 5 شپلانگو 22 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 او سه تا با ابوس گرمی تیو قدر میون یعنی 20 دقیقه مایدان انا ها خوش خیلی دا 20 رقم 2 انا 20 رقم 3 انا ها خوش خیلی دا همین 3 22 جا کشیده او شاوگا کرای نار بیرون میره رقمی ای بچا 3 دما برومات 3 10 برومات 3 کارو برومات همین دو 3 توجا کبر اون شما 200 رو بوم سوزامو ای بلاک کدوم رقم مینا کردم کارو چاکاجون کدوم رقم مینا 22 بلا ما سرم داد شو دار دورا کجوم مخبول نادو برای چی رقم رقم ترو نکردم خاص 10 برام بود 2 توز برام این دو کجوم 4 توز برام بشه فلانگو 4 توز برام 4 توز برام بود 3 دادش ولی چرا نه اکای سعد مراد یک کمی 3 توز داخل بیا چیکار میکنی اکای سعد مراد جون او میگی چه فلان او میگی ولی چرا نه همین 3 توز اکای سعد مراد بود رقم 7 رقم یک میریم فقط اکای علی ای نارد مکه علی باز دام نزدی باز 3 توز کارو نزدی همین توز مونده یکم توز دادن کارت همین روزا تا کورنه نگاه اکای علی کس آدم شده پاچه 1700 دیگر نمونه اکای امین جون 700 رو دیگر نمونه اکای بهروز شده پاچه 500 رو دیگر نمونه اکای سعد مراد جون 100 روبل که دیگر 100 روبل دیگر نمونه دو تاش باسه دو تاش باسه بره شده پلنگو رقم 1 رقم 1 شده پلنگو 22 باخدو کدوم سه شما چی رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 شه پلنگو 10 رقم 4 شه پلنگو 20 رقم 5 یک دیگه نمیاد خونه شو برا 11 رقم 6 22 رقم 7 شه پلنگو 21 22 اکاجونو ای برا درو دو برو پاجا لاوا داورا اکاجونو ما شیر پلنگو شیروی نام تاش باسای اکاجونو دو تاش نمیاد اکاکای سال موجود بالا شیر پلنگو بالا یک بالا دونه بالا یا بود کنید شیر پلنگو من یک خوبا دید نویسته اگر چی اکا همین بتاج بدرو شروع نشو بالا درو والا کمیجو 4 دا بالا ما کاغذ بیر بالای اکا علی رقم 7 تا این نار تو مینون نار تو مینون هم ما کسا شما دیدم کاغذ گیرید شما بنویسید کی دا بالا بدرویا انا کی شیر پلنگو میره بالا درو ها شیر پلنگو بالا کده رقم 1 رقمی 6 یک نشون داد عدد میرید اکا امین جون رقمی 4 درو واردای میریم اکا علی رقمی 7 درو واردای میریم اکای سعد مراد داوارا چند اکای بهروز رقمی 3 تا نداره اکای بهروز تا درو رقم میریم اکای سعد مراد 5 داوارا داری مهرو جو هستن اکای مهروج داوارا 300 روبل داره شه بچا
Акай Меҳроҷ давараи Садрула медуруй. Акай Суадмуроҷон рақами 5 давара медуру Шефалан. Ки Акай Суадмурод рақами 5. Шефаланго 2 давара холимон. 2 давара Садрула холимон шерона. Акай Суадмуроҷон Садру булдори рақата мекунем. Акай Суадмуроҷон не Садруҷон аст. Акай Меҳроҷон Садрула шебаша ҷон аст. О шеф думне аст ҷон. Оли холим мешава вақтиро. Мерем. На томин Шефаланго, на томинам. ҳама каса хуш омадем, ҳама каса хуш омадем. мерем шерои 1200 рубл ош шава. ҳар ки моро ёр кард ҳамаҳа ана гулбон мабона дилдор мадо Шефаланго рақам якша нишон дагай 352 оҳо 352 акай Суадмуроҷон ака ракеташ шебаша хебуша 32 ҳама агили сука акай Суадмурод акай Суадмурод 800 дигар ракета мекеше бача рақам варак нишонду рақам якм якм варак як нишонага мерим акай Суадмуроҷон шебаша ракета мекеше инарк акай амин мезан кас мезан шебаша ош шава мегем мерим 1800 рубл ака ҳама рақама дуро варда ака уже 1000 жома бувар ки ака сериози баъд хисоб дай ай мерим Шефаланго мерим ош шава кас мезана мерим акай Суадмуроҷон пул домад рафтаги омад акаҷон пул домад бале мерим акай амин рақами 4 дуро варда акаҷон мена 300 рубли дигар ака аз ин рақами 7 дуро варда 1400 дигар мемона акай Суадмурод 100 дошта 1000 дигар ки 200 рубли дигар мемона акаҷон се рақам дуро варда давар мерем Шефаланго хай кас мезана ош шава ау мегем Шефаланго 5 мемона акай Суадмуроҷон акай бах 500 мегӯфӣ акай амин акай номи ака бахудо акай Аминҷон 300 дошта буд ака карта зада буд 800 мешуд акаҷон баъди 800 як хурд кардем 700 монда ай 700 300 гирем акаҷон 400 намон акаҷон има ай 700 300 гирем акаҷон 400 намон акаҷон има акай Аминҷон акай Алиҷон худ 1700 дошти 1400 дигар мемона акаҷон давара рақами 700 дуро вардум акаҷоно мо анаки мерем рақами 2 ау мегем акай Суадмурод мо се рақам дуро варда давара 300 рубла рақами 2 акай Суадмурод рақами 2 11 рақами 3 акай Суадмурод рақами 3 22 рақами 4 акай Аминҷон рақами 4 21 рақами 5 акай Суадмурод 5 10 рақами 6 акай Беҳрӯз 10 рақами 7 акай Али 20 рақами 1 акай Али авафкирун 21 акаҷоно бур рақами акай Суадмурод имо ош шава ака ба 22 миён пиёни ҳама шикаси се карта дуро варда ака оши шаваи мере шерои нар дальши боши игра дальши боши акаҷони ма игра мерем Шефаланго мерем боши Беҳрӯз баба акай Беҳрӯз
رقم 3 زد. اکای بهروز رقم 3 زد اون زد. این خالی میگه شبهه میرم بخدو. اکای سوال میگم دور زدمش. اکای جون سه ای برای شیطان اکای بهروز رقم 3 دواره. اکای بهروز جون دواره رقم 3 زد برای شیطان برای دوزی فرانسوی نیست. اکای بهروز جون شب پاش میکشه بچه او میگه شیر نه زنده باشه شیر پلنگو. بعد اکای جون برای شیر رقم 3 زد رقم 4 اکای سوال برو او اکای سوال جون او میگه شیر پلنگ بعد دوری دیگه بعد دوری زدی شکای سوال بعد دوری اکای بوزی دوام میشه شیر پلنگو. اکای امین 1100 دیگر نمونه. اکای امین نگو اکای علی اکای امین 400 300 روبل دیگر نمونه. اکای بهروز 300 روبل دیگر نمونه. اکای سوالمو 200 1900 نمونه. ای او شواخه می کفوشته توغره اکای بهروز جون توغره شیپلان نارد بیم اکای بهروز رقم 4 22 ای همسا جوندو ای نارد بیم اکای تمید میلی پرای پیشی خراب بسم میره رقم 5 همسا زوید بالا رقم 6 او 31 سی تویز رقم 7 22 رقم 1 12 رقم 2 اکای سوالمو چو اکای خیردن اکای سوالمو رقم 20 رقم 3 شیر پلنگو او سه تا مو کفا اکای بهروز شاشه باشه رقم با 4 میریم اکای سوالمو این بوغوز به دوگونی داشته شیر باشه دوگونی بوزوید شیر باشه بوزوید سی میلیون شکست بله 30 میلیون شکست میگه سی هم رقم آدم اصولی میشه خودش شکست میگیم دا بوغوز کردیم دا ای نره ببین ده همه جا اکی پول مونسته یکی با اکی سوالمور ده ها اکی پول مونسته بعدی خودش بله خوش باشه پلنگو رقم 3 رقم 4 میره نه تو زنده باشه شیر نه زنده باشه شیر پلنگو اکی سوالمور شیر پلنگ اکی علی رقمی نزد اکی 800 روبل نمونه. اکی امین جون 200 روبل دیگر نمونه. اکی بهروز جون شیرپلنگ 700 روبل دیگر نمونه. اکی سوالمو شیرپلنگ 1800 دیگر نمونه. اکی جون میره شیروی نه میبین با کی میزویا کدوم کارت کی میزویا کی میزنه. اکی 4 11 اکی 5 او 22 اکی 6 20 اکی 7 خاکی خنک 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 شیپلنگو او اکای سواد مرود یک طول ساز میمونده 31 او شما میرم رقم 4 دست سابق بوده اکای سواد مرود دست سابق بوده میرن شیپلنگو او میگین اکای سواد مرود دست سابق بوده نه نه تونو شیپلنگو نه شروع نه رقم 3 رقم 4 میرن او میگین میرین زورش نبیه اکای سواد مرود زورش نبیه اکای علی 500 روبل دیگر نمونه. اکای امین جون شایبشه 100 روبل دیگر نمونه. انا اکای بهروز 1100 دیگر نمونه. اکای سواد مرود 1700 دیگر نمونه. اکای بهروز تو تلاش کرد خیلی اکای سواد مرود میگم زور دایی خد نمیرسه میره دایی 700 طول بمونه میره شیپلنگ رقم 4 20 رقم 5 20 زور دایی خد نمیرسه رقم 6 21 رقم 7 دا 20 بخشش رقم 1 شیپلنگو او 12 رقم 3 رقم 2 21 رقم 3 شیپلنگو 20 اکاجونو 21 20 هم میگیریم 12 هم میگیریم اینم میگیریم
акои варадро марҳамат сесади вара ку акаҷони варадро як марҳамат кунед ту да вара шерпаланго як вара медоре меҷангед шеро на бо вара медоре шерпаланго ягони вара 200 рубли я биги охи вара 300 рубли охтори бери вара 300 рубли акай суалму рақами 5 тамом ака сеги вара шуда шерпаланго рақами 2 рақами 6 ду хишани 6 нишода рақами 7 берем акай суадмурод рақами 5 акай беҳрӯз рақами 3 акай амин акай аминҷо ракета мекунед шевача акай аминҷо ракета мекунед рақами 4 берем 5 3 4 ҳама дуро ба акай али намедро оварда боша акай али рақами 7 як ин ҳарез бин акай али рақами 7 як берем акай амин шевача то кашида шерида ракета мекунед шерпалан ҳамаш медорад холи бошад дар акай суадмуроҷо ҳама дур омад акай суадмурод ҳама дур омад берем ау мегем кас медода шерпаланго 1800 рубл оши шавад нартоминум медона кас медода 1800 рубл ош шакл шавад ё дар болои треза кас картои 300 рубли картаги 1800 рубл акай дош реза нарез минум ау шерпаланго мо бо шумо рӯҳан ҷисман мефахрем шерои да 6 нишона рақами 7 берем ҳама картоп пурак акай алиҷон ракета мекунед акай алиҷон худро ракета мекунед акай амиҷон 200 рубли дигар мерем шерпаланго акои ждат мекунем мерем ако ракета мекунем мерем акай соат мурод шерпалан акай ма 1700 дошта 1400 дигар мемонад нарез бинум акай беха рақами 3 1300 дошта 1100 дошта 800 рубли дигар мемонад ау акай амин 200 дигар ракета мекунед акаҷон дигар акай али 7 як акаҷон хутам 100 рубли дигар ракета мекунем акай аминҷонҷон шебача парто акаҷон админ дар пеш машерина берем акаҷоно шерпаланго илтимос парто акадмин дар дили чата шерпаланго ин гапи гуфтагии шумо 1000 рубли мара мехӯрад медонам акаҷоно шумо ҳаматон мепартоем мақсад мақсад шумо ҳаматон позитон медонам ки ин нест акай суадмуроҷон медонам акаҷон мепартоям ман ҳоз агар партофтан мекушам ку акаҷон 1000 рубл штан хака бахудо ма ойликакӣ кор мекунам акаҷон дар инҷа шерпалан акай суадмурод нарез бинем ака қизиқами боз ин парто алида бурома партофтест ҳоз акаам биёр акаам миҷонҷон акаҷон парто шерпалан то омада то якаам партотана акаҷон ман просто штраф мекунам акаҷон 1000 рубл штраф мекунам мепартоед кишидам штраф мекунам онда шояд сар то бигар шерпаланго мешинам 1000 рубл кор намекунам акай суадмурод я ау бугу шерпалан я ау бугу ҳама бузингари беҳтарин бале акаҷон ау ба пеш бале ин акай али пулуш омад оғоз шуд акаҷон ба худо мекушам акаҷон мекунам ин чад аз шиштаги ҳозир ман мекушамш тамом он намекунад ки биё ман 200 рубл таш оилик минус мекунам бепул кушади штраф тамом акай амина ждат мекунем шерпаланго акай амина ждат мекунем хон зибелбак дур омадан қин нестам медонам вур мепартом вақтам эс карта мекашам эс додон су мепартом акаҷон успелш мекунам ау ба пеш нарад бинум акай суадмурод нарад бинум ина акай аминҷонҷон бо ихеши шерпалан охир акаҷон охир ман буфаҳмам акаҷон ма ҳозир мепарад мекушам акаҷон
پروس اتاک به هیچ حاضر نباشه پلان جوهوش بود میدونستون دستگیرتون کارگی و کمی آخه من نگفتم اکمی جانای پارتو من میدونم پارتو آخه شراف میکنم آخه کازی اکمی اکا علی گاب ده همه که با می پارتو اکا علی جون خودت صد رو به اختراع شدن شه بچه штраф дураше паланго штраф дурака 1000 рубл штраф میکنم بخدا штраф میکنم شما شوخی میفهمی هم سریوس میاد که آفیس پیشینا اکای ساعت نوت عید مینوس میکنم اکا جون اینا پولش اوما این پارتو میشه اینا تمام بریم یا تمام اکا امین آوش نه در همینجا اکا میکافونم شاد تمام رقمی 7 دوشاش بیاد اکا امین در همینجا بکافونم شاد وقتی بخیر چیه اکا امین در همینجا شه پلان بریم رقمی 7 10 رقم 1 تا خیلی نگم چطوره رقم 1 شه پلانگو او 20 همین رقم میدید اگر اگه چنین برای رقم میدید خاکی خنک 20 رقم 3 اکای بهروز رقم 3 شه پلانگو 11 رقم 4 همین آدم همین قنجاتش کرده همین 4 12 حتی میبرم اگه چی رقم 5 رقم مو او 20 یه باشه چی گپ چند دوز برم دو توز برم بردی رقم 6 شه پلانگو 22 علی جان باز کن او میگیم 10 20 توغری او شامگه شه پلانگ اکایی بهروزا 1800 او شوا بله اکادون او شوا گلاده او تا کردیم کپون از تا کردیم شه پلانگو آنها ها ای خرد داشتیم ای که خرد داشتیم ایش که پات تا کازی کاملا پات بشه بچا کدوم دوستان رو همون فهمیدن خیلی مال کجون ایش که کاردون شه بچا بریم او میگه شروع نه او میگه آنجا کی او بافتم ما که علی جان خدمت پارت خیلی ما که پارت شه بچا رقم 16 رقم 7 میل گلا دا او تا کردیم کپون از تا کردیم شه پلانگو ای نه تو میدونم تو تاونن دوستان رو گم کن شه پلانگو بریم گلا دا او تا کردیم کپون از تا کردیم بریم هفت پافتو تمام اکجان اکه تا میکنیم هفت دیا اکه امین اکجان پافتو میکنی اکه امین یک تو زنویز کنم چی شه پلانگو یک تو زنویز شه پلانگو چور پافتو تمام اکه تا میکنیم اکجان ما اکه علی رقمی هفت یک دو اکه علی جو اختار اکه تا کشه بچه بریم اکه امین رقمی چور شه پلانگو اکه تا میکنیم اکجان اکه بهروز او میگیم اکه بهروز رقمی 6 800 دو شکجون کارتات زاد 800 پلوسی 1800 2600 میمون 2400 دیگر او میگیم بریم اکای ساعت مراد مو شه پلان رقم 5400 دیگر میمون بریم بچه اکای اجداد میکنیم به پارتان میکفونیم شه پلانگو اکای بابا او 300 پارتی او اوش دیشه بچه او اوش دیم فهم نکجون رفته اکجون رفته اگون چنگتا شه بچه اکای علی جون شیری نار هرد بینون بریم میکفونیم شه پلانگو رقمی 16 رقمی 7 رقمی 7 شه پلانگو 10 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4
2 акай 5 шерпаланго 20 акай соадмурод акаҷон рақами 6 21 акаҷоно бурд рақами 6 акай оша мегӯем 21 11 21 no 21 акаҷоно 20 ҳам мегирем 11 12 мегирем ира мегирем акҳо бо вараша 300 рубли анаҳа акҳои варадро ҳама вара медорем шерпаланго вара медорем вараштай шерпаланго варашдай шерои на варашдай вараҷон акаҷони ма варашдай рақами 2 рақами 6 ду нишон дай рақами 3 мерем акҳои варадро ягон шерпаланго вара медорем акаҷонои ма вара медорем шерпаланго вара то тавонед вараро гум накунед шерпаланго то тавонед вараро гум накунед шерои нар акаи соадмурод акаи али акаи аминҷон 400 рубли шумо мерем акаҷоно ҳеҷ кавар намедорем хатаи паст мерависед шерпаланго ако ҳеҷ ка надорам мекашум зачай рақами ҳеҷ каҷоно бачам интернет вайфай кол кайсе интернет ау шерпаланго ай нав сол шуд мерем каскар мерем шерпаланго акай беҳрӯз мегӯяд сера гир акай беҳрӯз мегӯяд сера гир нард бинам акай соадмур рақами 5 акай соадмур рақами 5 рақами шерпаланго рақами 1 рақами 7 рақами 4 холӣ монда вара акай соадмур 5 бигир акай аминҷон намедори рақамта акай аминҷон 470 акай аминҷон давара рақамта намедори метавонед акай соадмурод рақами 4 ам акай соадмурод рафт рақами 1 7 холӣ монд 4 бара 4 бара акай соадмуродҷон соҳиби шудро варда акай соадмурод акай алиҷон дуро варда акай алиҷон рақами 4 мерем акай соадмуродҷон рақами 4 соҳибиш гирифта рақами 1 7 холӣ монд шерпаланго рақами 1 7 холӣ монд рақами 1 7 холӣ монд ау мегем ау мере шерпаланго мере акай али рақамота надори шерпаланго рақами 1 6 1 7 давара холӣ монд рақами 1 7 давара холӣ монд мере шерпаланго рақами нишон дод акай алиҷон 4 бара акай алиҷон рақами 4 гирифтум акай алиҷон алиҷони 07 акаҷон рақами 4 давара гирифтум мерем шерпаланго рақами 1 7 15 холӣ монд мерем шерпаланго рақами чарагӣ мерем ай рақами 2 зада рақами 2 бара нишон дод рақами 3 4 5 ман кор рафтесам назад пас гап нест 1 2 3 4 5 6 шерпаланго ау мегем шерои на ау мегем футсити ҷои созай колузаказиҷон акай али беҳтарин маҳал кор соз меша шерпаланг акай беҳрӯз шерпаланг рақами 3 дроварди 2100 дигар немуна акай соадмурод рақами 5 дроварди 1000 немуна акай амин 400 дошти 100 рубли дигар немуна 1200 рубл ош шава акай сиёвушҷон кам акай сиёвушҷон нард бинам акай сиёвуш акай сиёвуш мерасед рақамо холӣ мешавад бозӣ мекунем акай соадмур қатъи баробар меҷангад рақами 3 шерпаланго ау акай соадмур тӯли безаги 31 рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 рақами 2 21 акаҷоно бурбур рақами 3 оша ба 31 миён пиёни ҳамаш машият мондаи картон инаҳа ау мегам рақами 4 мерем ошава акай беҳрӯза мегем акай беҳрӯз 1200 рубл шербача оши чава ошакит чава ошакит чава акай алиҷон паси шербачаи пафтор акаҷони ма мерем
Akay Alijon paxtoy shebacha. Mere shere na. Neki to khilon konun. Raqami 13 raqam shomil. Akay Siyavush hamjada shebacha. Akay Siyavush. Mere shere na. Au megin. Behruz akase akatakun ilajish bosha. Tamam akajon so'uktosh mekin 1100 akajon ma plusi 1200. 3300 mecha. Khat Alijon paxto gav nest. Akay общий 3000 будет 2100 плюси 1200. 3100 mecha akajon. Da bozi medronut 3000 ey billah. 3100 numara akajon. چند تا شب جون سه اکثر اکثر کنید شوشا منشه پالانگو اکثر سواد مرو 800 رو میدگم اونا اکثر امیجون اومشی اکثر علی پاس کده اکثر علی بولوگی اکثر سیاوش رقمی یک دا یک ادام بود میگیریشا اکثر بهروجون خطر بیاد 2000 تراکت کم 1000 شما موزیک کلام میگیشه بچه چی بریم هو یک دو هستش هم بیوخی اکل سیاوش رقم یک رقم دیگری تا 5300 شکرین 5000 اما 100 روبل دیگه اون درست اونا شیر پالانگو رقمی 7 مخولیمون رقمی 7 مخولیمون شیر پالانگو بره ای میدون اگه کساس رقم 7 هم تموش شیروی نه رقمی 7 مخولیمون اکای بهروز 3100 میمونه اگر کارتا 3000 شرایط کنیم 100 روبل دیگه میمونه چند شرایط کنیم اکا جون اکای بهروز همجه دهی شیر پالانگو رقم 7 مخولیمون اگه کس رقم 7 میگه خیلی بهروزی بودمونی باریم 3000 اکای رو میکنیم نده یعنی باشه خواهم کنیم اوز بعدی براق هم خوریم شاچی میریم اکای بهروز پولت گذاشته باشه 100 روبل دیگه میمونه شیر پالانگو رقم 7 یک ماه خاطر گیره شیر پالانگو رقم 7 بتون اکای سواد مرود اوشی زنده باش اکا جون او اکای بوی مرود رقم 7 اکای بوی مرود رقم 7 اکا جون اکای تمکی اکای بهروز نه بوزینگارو پیدا شدن خیلی دور مادر رفته شیر باشه نمیشه یگم خاطر 20 25 میگه بجنگیم شیر پالانگو میرین شیروی نه میرین دارش خرید میشه باشه اکای بهروز جون دو دمراف اکای بهروز نمیسی کیا کما دگی خاطر سخن کرد اکای بهروز جون سخنش کرده از بتن تو میشه نمیسی نه بوزینگارو اومدن بزنه کله پوزگو خطر تو ساعتی یکی بشی قبل چند بجنگیم شیر پالان دست هم اومدگه شیرینر دست اومدگه هر بو اختیارشه بچه ها اختیاره میگه کو نیم ساعت خوب بیش از روش دیگه اکای بوی مرود داره 100 روبل دیگه میره شیر پالانگو میره با رقمی 3 رقمی 4 رقمی 4 رقمی 4 شیر پالانگو 31 او رقمی 5 رقمی 5 شیر پالانگو 22 رقمی 6 رقمی 6 شیر پالانگو 12 رقمی 7 اکای بوی مرود شیر پالان رقمی 7 اکای 19 رقمی 1 رقمی 1 شیر پالانگو 20 رقمی 2 رقمی 2 شیر پالانگو 20 رقمی 3 رقمی 3 شیر پالانگو خوکی خنک اکای جلو بود رقمی 4 اکای شامگه با 31 زد میمه رقمی 5 اکای بهروز جون شیر بچه ها چیکار میکنید دوسته کنید خیلی بزنیم مخاطب بچه ها اومدگی هم کایفالان شونه که اکای بهروز یا خطر بگم دوسته کنید دیگه بریم او میگن شیر پالانگو او میگن 7 اکای بهروز من 7 داخل بود اگه نبودم 7 اکای بوی مرود دیگه شیر بچه ها 7 اکای شیر پالان 7 اکای نبود 7 اکای بوی مرود او میگه بریم رقم خود 3 و 6 اکای بهروز 6 است
انا بزید انا کل بزید شیر پلنگو رقم 6 مخولش شیرای نه اکادیمو رقم 6 خولش رقم گیر اگه کسی رقم 6 بشه بره میدون او میگه شیرای نه او میگه رقم 14 رقم 5 میره نه میونو همه کسا شما شیرای نه همه کسا گلا داو تا کنین کفون استار شیر پلنگو اکای سوالو اوناش 5 6 دی تمام اکادیمو 6 وقته بره اکای سیوش 5100 4900 دیگر نمونه اکای امین که کارتا زد اکای 500 روبل دیگر اکای بحردین اکای بهروز او میشه اکای سواد مرود 600 روبل دیگر نمونه اکای بویمرو شوچه 200% سیدیم خود بره او میشه بره شیر پلنگو اکای 5 شیر پلنگو 10 اکای 6 21 اکای 7 اکای 7 20 رقم 1 رقم 1 شیر پلنگو 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 شیر پلنگو 11 رقم 4 رقم 4 21 انا که چی گپ شیر پلنگو چی گپ شد 21 21 21 اینا میگیریم پلنگو 200 روبل مرحمت ورا شیرای نه 200 روبل مرحمت یک پنجه کن برنازوی پدر لعنتا اکای سوال مرود با میگمود رفتی طولموندی زد ای خیلی جا بالوش میکنی اکای سوال مرود بله شیروی نه رقمو ورد رو برای سوش دوباره تموم من پاس گامت اکای بیرجون خشان شیر پلان زنده باشه کجا شیروی نه ورش نه رقمی 6 رقمی 1 رقمی 4 اکای بهروز بسته پاس اکای سواسیوش اکای سیوش رقمی 2 اکای سیوش رقمی 2 اکای سوادرود 3 و 5 سوادرود 3 و 5 اونها شما گفتن رقمی هم اکای بویمرود جون پاس بکنی رقم 7 اکادیون ما 7 خولیمون انا ها شیر پلنگو انا ایش بزید شیرین انا ایش بزید بریم او میگیم شیر پلنگو او میگیم این در کمبینو رقم 5 6 شده شده رقم 7 میکشیم شیر پلنگو 7 مخوله شیرین رقم 1 میکشیم گلا او تا کنیم 7 تمگیر 7 تمگیر تو رقم سوالمرود 7 تمگیر بره شیرین 7 تمگیر تو کاس وزن 1200 روبل اوش شما این نار کمبینو گلی ترزا کاس کارتا میخواد خوش میجوش پولش بره شیر پلنگو 6 نشونه رقم 7 میرین 1200 روبل اوش شما 1200 روبل اوش شما اوش شما نار کنی شیر پلنگو میرین داوشی میرین اکای سیوش 4700 دیگر نمونه جون اکای سواد مرود 3 رقم درو اکای 100 روبل دیگه ای 3 رقم درو 200 روبل 600 اوش اکای سواد مرود جون او بریم 3 رقم درو او میگه شیرین در میریم گلا داو تا کنیم کفون سار کنیم رقم 7 میکشون شیر پلنگو رقم 7 میکشون رقم 7 21 رقم 1 شیر پلنگو رقم 1 20 رقم 2 او اکای سواد مرود نشد 32 رقم 3 20 رقم 4 22 رقم 5 اکای سواد مرود ما خاکی خنک 21 رقم 6 پلنگو خاکی خنک اکادیونو بور رقم 2 اکای سیوش او شامین با 32 میلیون پیون هم اشکال رقم 3 میریم اکای سواد مرود جون خومه که چون میکنه اکای سواد مرود جون او شواتون شیر پلنگو او شوا گلا داوتا کردین کفون استار کردین شیروی دار سی بولشی در دوات کتاب کار نار کمبینو اکای سواد مرود جون شیر پلنگ همینجا در کردین ما اکای سواد مرود جون خطر ختم او بو خاریخه شما برو اکای نار شیر پلنگ رقم 1000 رقم 3 میرین
قبل تکم بریم 7 پاس 7 تا پاس کردن اکای سیاوش 4700 داشت جمعی 1200 5900 5700 دیگر نونه بریم اکای امین 400 روبل دیگر نونه تجون اکای بهروز برو آمدن اکای سوالمون 6 پاس کردن خب 5 بریم اکای جون آمشی اکای 7 5 مخویمون 1 2 3 4 6 سه اونا خوله اکو شیر پلنگو رقمی 7 5 3 خولی داریم 3 7 5 3 بگم 7 6 3 اکاجونو 3 رقمی خولی دارم 1 2 3 4 5 این باشه 7 خوله 1 2 3 4 اکاجونو 7 اکای بوربوجو شیر باشه خشان شیر نار زنده و سلامت باشه نار اکای سواد مروجون 3 رقمی خولی دارم اکاجون 3 رقم 5 تا بود اکاجونو 3 رقمی خولی دارم اکاجونو شیر آخه 7 6 3 ای گفتم اکا علی جون گفتم 3 را بگی خیلی دادم لکه رقم 3 شیر پلنگو 7 6 مو خولی مون شیر دار همه اکای سیاوش خیلی بیا کم بگی چکر تو یک آدم موندن دو رقم دو 4 رقم از بازی دور میره او اکای زبیربانک اومدن تموم گپ تموم بچه‌ها گپ تموم اکای زبیربانک راکت هم اکا جون رقمی 7 داده میشه رفت شیر پلنگو رقمی اکای امین میمونه 300 رو دیگهش اکای زبیربانک راکت هم میکنیم شیر پلنگو رقمی 6 مو خولیمون شیروی نه رقمی 6 مو خولیمون گپ تموم شیر پلنگو گپ تموم رقمی 6 مو خولیمون شیر پلنگو او شیروی نه شیر پلنگو گپ تموم حجوه جان کداست شیر پلنگو رقمی 6 هیچ کنه میگیره همه اکای 7 پارتا که بوزه میتفرنده ایلوج نیتو اکای سوالمون شیر پلنگ دمجه کجایی ما بریم دارشی کو اکاجون 300 بیا شیر بچه ها آخه اکای سیاوش خطی کی میدین شیر پلنگو خطی کی اکای سوالمون جاز میکشون شیر بچه ها میکشون اکام 7 تا پولش بیا خطی بیسی رقم شاکی نصبی میکشون شیر پلنگو میکشون پلی اکای بیا میکشون پانسد که توخش بود میکنم اکای 300 شما دایم میمونه 200 رو دیگهش میریم خلکو اکای ساعت مروجون ها زنی بازی 100 روبله بود کنیم اومد میره شیر پلنگو رقمی 3 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 شیر پلنگو 21 رقمی 2 22 اکا بول رقمی 2 اکا رو شما میگم رقمی 3 او میگیم اکای سوال مروجون شیر پلنگ پفتوری اکا جونی ما اکای سوال مروجون شیر پلنگ پفتوری میرین شیروی نار میرین تمام اکا جون زیر رقم جواجو کنید رقم خولی 20 دیگه
رقم 2000 رقم 3 نه اکای سوال موجود شه فلان 100 روبلی اکجون اکای سوال موجود 100 روبلی شه فلان 100 روبلی شرینا ما چاکو زیبوزو شه فلان kanal 100 روبلی شه فلان نارد اکای سوال موجود نارد بینو تموم اکای سی او شاک کارتا دارم 5700 میشه 4100 6100 اکای همین جون 200 دیگه نمونه کجون اکای زبی 100 روبل دیگه نمونه اکای سوال موجود دای پراسه پافتورا کجون 65 جواب گیری اکای سوال موجود او شیر پلنگو شیروی نر ای درکم صدقه شیر پلنگو شیر پلنگو او بوشمون بفخر اکادون 3 و 7 مون خوری اگه 65 مون اکادونو رقم گیرو اگه کسا رقم 65 مون خوری شیر پلنگو او میگه شیروی نر او میگه میگرد او تا کاری کفون کفون سا کاری شیر پلنگو رقم 65 مون خوری شیر پلنگو رقم 65 مون خوری اکادونو ما پلنگو رقم 65 مون خوری اکای زبیر میگه خیلی 5 جگی اکای سوالمون بوزه میگه خیلی 5 اکای زبیر میتونیم اکای زبیر او میمونه شیر پلنگو رقم 6 کنه شیره نه اکای سیوش میگه رقم 6 جگی من دیگه پی دیگه اکای سیوش 6000 او میمونه میره شیر پلنگو رقم 3 رقم 3 22 سکه اکای رقم 4 20 رقم 5 او 31 رقم 6 21 رقم 7 20 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 22 اکادون بو رقم 5 او شماگه اکای زبره یه اکای سوالمون بعد خودش طول میمونه میخیسمه رفتن دیگر رو گدام میمونه میرسه اکای شیر پلنگو همه سه رقم اکای سیوجون پافتوی شه بچه های پاس که خیلی سیوجه کده انجام پافتو های کارتان داره که دوامش بوده شیر پلنگ که هیچ کنه است نه بوشه بوزه و بومانش بکنیم او خیلی بوزی شه بچه ها بگیریم بزنیم 6 5 رقم 5800 دیگه اش اکا امین میمونه تکجون او بیر میمونه 500 روبل دیگه آت اوخه اکای سیوش خطی کی 500 میکنی شیر پلنگ خطی کی اکجون اکای سیوش شیر پلنگی ما خطی کی 500 میکنی بچه ها صدی بوزی که همه هیچ که یک ادام توخی شدن اونا بچه کی میره 500 خطی خیلی اکای سیوش شیر پلنگو رقم 6 رقم 7 و خولی های شیروی نه رقم 6 رقم 6 میگم رقم 6 7 میخوی ای بر پدرش تبا رقم 6 رقم 5 مون شیر پلنگو او میگه رقم 6 رقم 5 مون خولی تو رقمگی مرحمت رقم میگه شیروی نه مرحمت رقم میگه بچه ها کم تموم رقم میگه اکای سیوجو هیچ که نمیره 500 شیر پلنگ اکادونو پلنگو رقم 6 5 مون خولی های شیروی نه رقم 6 5 مون خولی های او میگیم اکادون به اکتای بگیریم بریم اکای زبیر رقم 5 زد پاسش کردیم حیرون نوار زد کو رقم 5 بگی شو خوی
اکای سیوجو خواهد میدونیم میخواد خواهد چخیلی که ادام نشه بچه روزانه بیاد چخه ادام اوچیرات هایل خیلی روش سواتی بگیم اگر دینا تو ساعته چورا رفتیم دینا خیلی بود نمی دوباره چیز کام تاک بگاه سوز شید چچگی اکای سیوج بیا یک کنیگر پنج جابتون تا خواهی اکای سیوج یک کنیگر پنج جابتون تا 5700 نشه و خیلی بعد دیکن خوب کن نشه کسی اوج جون اوکی بعد دیکن خیلی خوبش کشه پلا رقم 15 رقم 6 بریم رقم 6 20 بو پگاه شد رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 شه پلنگو 10 رقم 4 رقم 4 شه پلنگو 22 رقم 5 که رقم 5 شه پلنگو خوکی خنک اکا بول رقم 4 اکل او شایعه میره رقم 5 اکای سیوجون چیکار میکشه با هفتار میکنه هر سر رقم یا اکا جون پس شو میکشه پنجم میریم در چی به 12 بود 11 بود اکا جون 20 چون بخونم کارا دو 4 زدم بشه اکا جون فرومش کنم چند که 4 زدش این 22 بود کارا ببینیم چه باشه پنج 22 بود ای نه 22 نبود اکا جون نه کاروس میگم فکر 22 اگه سیوجون گیره نکشه پلنگیره نکمازه فاشه پلنگو والا جوشتا کو دواره که بدرویا میرن شروع نه وارا اکای سیوج جو هر سر هر رقم دواره بدرو اکای زبی ترام یه رقم دواره بدرو اکای میجون او اینا اکای زبی تمام رقم اوکی هفت تنه پنج هفت تنه هفت ششون داب نیست اکای زبی تمام هفت تنه بدرو اکای زبی اوکی اکای زبی بانگ بدرو یا نشه بچه هفت وارا اکای زبی میگه من هفت وارا بدرو اکای سیوش هم یه رقم شما بدرو روزی اکای سیوش هم یه رقم شما بدرو چه برو من شه پلنگو وارا شده وارا رقمی 4 رقم 5 4 شده رقم 5 میریم اکای زبی میگه رقمی هفت اکای سیوش اگه تا نداره اکای زبی به اک ندارو هیچ کنه نداره اک ندارم تا هیچ کنه نداره که جمع داره اکای جون به خود بکنیم و خود میکنیم دو خودی دیگه میریم خوبم بده میریم بکن اکای زبی ده هفت تا وارد نداره که بچه هفت تا نداره تا او دو خود دیگه میکنی اوخی ایوا خوبه تا اک میزنی اوخی اک تو هم مدوره هم دوره تا میریم شروع نه اکای زبی اوکی بتخه رقم 5 4 5 4 5 4 1 2 3 4 5 6 7 8 9 10 14 15 ای نفتم بینم شهر پلنگو رقم 5 رقم 5 اکای مو 11 رقم 4 اکای مو 10 اگه بول رقم 5 او شاکه سیو رقم 5 چیه رقم 5 اکای سیو شو ای او شاکه سیو بریم
اکه همینجا آقاش یک جان اکه سیاوش پافتای شه بچه ها اکه سیاوش اکه همین علی جان پافتای اکه تمیکنین شه بچه ها اکه تمیکنین مرین شروع نار گل دا او تا کدیم کفون اکه پنج میکشیم هیچ چشم میکشیم همون گام نید اکه سیاوش جان بونایش اکه تمیکنین شه بچه ها شیر پلنگو سه رقمی خولی داره شیر نار یک پنج دو خولی آگه یک پنج دو بگو یک پنج دو اکه سیاوش شادو سه رو اکه تمیکنین بونایش اکه جان اکه همین جان سه رقم خورش کیجی که اکاجانو رقم یک رقم پنج رقم دوم خولی های او میگیم اکه سیاوش بونایش اکه تمیکنین شیر پلنگ اکه تمیکنین اکه دیگه ای زیاد خمیده نمیتونه مخی مرین شیر پلنگو مرین پلنگه اکه tamam o da kacını okuman plaka reklamını. Da kacını duran gün dur akşam diye mi kolunu şey falan go. Dur akşam diye mi kolunu. Şey falan go akşam yak pani dumo koliyay. Au şey falan go. Şaşa dur sesler. Kalip şası dur etmek. Bu pargo da kanı kapının çürüt asfene geliyor. Akacağım pul tar hareket akalım. Gap tamam akam pul daftaga gap tamam şey falan gap tamam. Şey falan go rakam yak panj dumo khole akam که خیلی درام بتونه چه بچه‌ها میاد این چی خیلی دکی به یک تو نویس کنم اون شیر پلنگو یک تو نویس کنم بریم اکای سیاوش برو اکاجو شما اکاجو اکای پول چروی کدو رفت شیر پلنگو بریم اکای امین 400 گیری اکاجون 600 برو که 400 600 خواهد داشت دور اکا ببینیم سوزا کنون اکای زبیر اکای 5 اکای 5 گفته بود دو گفته کمیته دو گفته بود و چند اخته 7 5 2 7 اخته اکاجون 5 2 7 اخته شه بچا حاضر 400 درست مینوسش نکردم ولی مینوسش نکردم شیر پلنگو رقمی خوری دارم یک 5 یک 5 یک 6 یک 6 شیر نه 5 نتو دکا بو 6 بوده یک 6 6 وفی 6 یک 5 خوله 6 2 7 اکای 2 7 ای باش 6 هم خوری شد اکادیونو بخواه سه رقم خوری دارم شیر پلنگو سه رقم خوری رقم یک 6 رقم یک 6 5 اکادیونو شیر پلنگو دو رقم خوری سه رقم خوری دارم اکادیونو شیروی نار او اکادیونو او اکای حمید نظر و سلام علیک اکادیونو سه رقم خوری دارم یک 6 5 او
اکه احمد دوست اکه یک پنجه بگی بله اکه حماد اکه حماد جان اکه تا بکنین اکه حماد رقمی یک پنج اکه همینجا 600 داره که 400 دیگر نمونه اکه زبیر سه رقم داره 200 دیگر نمونه اکه همین اکه جان رقمش خولی مون اکه جان رقم 6 مون خولی بوده اکه رقم 6 خولی بوده اکه جان رقم 6 خولی داریم اکه همینجا اکه تا میکنشه پاکت تا میکنشه نه ای نارتون شیر پلانگو گلا داو تار کردین شیر پلانگو پرویکی را سر کردین اکه میگه ششگی بوده نیست خیلی بیو کن یه اونا 100 روبل دیگه اکه 500 روی که 300 روبل دیگه میری شیر پلانگو او میگن میکفونی شیر پلانگو خوش آمده اکه می چند زده بلکه دو اکه می دو زبدن تمام شیر پلانگو میرین گلا داو تا 7 بودن نشونی میگه چور دامه یک گوتا یک جمع بیان کیزه دارم پاته که اخیده اکه می دو زد اکه می چند کم کسی یوش نگی بوده اکه 5 اکه می 6 میشه شیر پلانگو اکه می 6 اکه می 6 خاک که خنک دا اکه می 7 شیر پلانگو 22 اکه می 1 اکه می 1 شیر پلانگو 11 اکه می 2 اکه می 2 22 اکه می 3 اکه می 3 11 اکه می 4 اکه می 4 20 اکه می 5 اکه می 5 شیر پلانگو 20 اکه جانا بور اکه می دو اکه او شامگه با 20 زد میریم دارچه باشن اکه می 3 او میگن شیر پلانگو او میگن او نه تون شیر پلانگو نه تون بینم باورش بخت تعریفش اونش کن کدوم 22 بود ای بله مخلوق خیلی گانه گانشتا شیر پلانگو وارا درو که وارا بدون کی بدونه دا وارا شیر پلانگو او شیروی نه دوها وارا شیر پلانگو اکوی وارا درو یکو کساس بود و هر جبه کش هفت نشون اگر رقم یک شیر پلانگو هفت که هفت هر جگ بودم من افکرم هفت شش اکا جانو هیچ کنه داره هر جگ بودم میتونش بیرم وارا 300 روبلی کی بدونه شیر پلانگو ای نه تون بیدون شیروی نار هیچ کنه میدونه هر جگ بودم میتونش بیرم شیر پلانگو رقم یک بکشون کارتا را اکه از بیر هر جگ دوها پنجتا شیر بچه این بکشون میری اوخی بریم دارشی او میگه شیروی نار او میگه رفتیم
رقم ها باید نشان داره رقم یک میشه پلنگو تو ایجاد سری اکا جون باید همه دوره رقم نیسته تا هیچ کنه داره همه دوره بیو همه رقم دوره ما میدونم اکا جون گفتم رقم 4 همه دورم یک هفت دواره بود اکا جون شه پلنگ تا 3 و 4 بالا گاب نیست میریم اکا جون دیگه هیچ کنه نداره اکای حمید دو هفت برای خیلی خد دو هفت اکای حمید رقم 1 5 یک سنه داره اکا جون اکای حمید اکای حمید 1 5 خطر بدون داره 1 6 5 خالی مون اکای همینجا رکت هم میکنه پلنگو اکای همینجا 400 داری 200 دیگه رکت هم میکنه پلنگ 200 دیگه نرین دارچی اکای همیشه پلنگ رقم رقم تداور نداره اکا جون نرین نه رقمی هفت نشون داده باید رقمی 1 برام 1 مخوله 2 میرم 2 3 4 7 2 3 4 7 2 3 1 2 3 4 5 6 7 8 9 او میگه شه پلنگو او اکا همینجا پول تجدید میکنیم اکا همینجا رکت کنم بوده سر میکنیم بیا یکیش 1000 بود او میگه شه پلنگو او نه تونش انا ها اکا پولش اوما 500 روبل اکا پول اومد سه برای چوپاس اکا پول شروع کرده اکا علی جون بوز کرده اکا همینجا 4 3 و 4 برای اما جون اتا که 3 و 4 برای کشیدیمش اکا جون کشیدیمش 4 3 اکا خشاییم تمام گام نیست اکا 400 داشت 500 که 300 درو دیگه نمونه بریم شه پلنگو میکا فونم رقمی 2 رقمی 2 شه پلنگو 12 رقمی 3 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 7 10 اکا جونو بو بالا شه پلنگو کی برای داره داره هیچ کنه داره هر جا بودم توش میره واس اکا زبر مدور داره اکا زبر چندی چندی 500 اکا زبر 500 اکا زبر جو 500 شه بچا Дорогие. Дорогие покажу. Дорогие кто. Мен дасте кас бекаш магани бигиш 1300 друг. Мен ше пангу. Ко ака так не. Ака збе. 100 дори 400 دیگه رکت باسا. من شه پلنگو. رقم سه نشونه رقم 4 بکشون. نه تون بیدو من شده نه داشی جلسه تقسیم کنم چی شه پلنگو رقم 4 نه شده نه نه تون بیدو
یک، دو، سه، چهار، پنج، شش، هفت، هشت، 10، 11، 12. کنم اکر تمام. تمام پول اکر بیار شیر پلنگو. ای بولی خدا شکر. پلنگو زنده باشین. نه تا بینم نه تا بینم. اکر پول دومان او میشه بچه. او کس میزنه 1300 او شوا. اکر از برد همینجا میکشم. رقم 4. رقم 4 او 30. رقم 2. رقم 2 11. رقم 3. رقم 3 12. اکر جانو بور رقم 4. اکر او شوا میگه اکر علی جانا. اکر جانو شیر پلنگو کیه دجا. اکر همید همینجا شه بچه. اکر همید او شیر پلنگو او شوا. اکر جانو شیر پلنگو همینجا اکر جانو ما او اکر علی جان همینجا شه بچه. بچه میفید کو کایسا. اکر زبیر با اکر او شوا 1300 بود. اکر زبیر همینجا اکر زبیر. اکر همید همینجا شه بچه. اکر همید او اکر همینجا دا. اکر زبیر همینجا دایی. اکر زبیر شیر پلنگ همینجا اکر جان. اکر زبیر شیر پلنگ همینجا اکر جان. اکر کارش کبر مالش. نردیم اکر جان نردیم. اکر زبیر همینجا شه بچه. اکر جانو سه رقم خورش اکر زبیر نیستن. او میگن شروع نه. اکر علی جان 300 داشته 1300 میمونه 1600 بوده دست گذشته داری به مینوس. اکر جانو شیر پلنگو هست همینجا شروع نه. اکر جانو هیچ کنه اکر جانو هیچ کنه موندای. اکر جان افیر خنیش دیگه ادام نداره پلنگو. محکم میکنیم افیر شیر پلنگو. محکم میکنیم افیر هیچ کده با وجود نموندای. میدیم دارچی باشه شیر پلنگو. اکر جانو شیر پلنگو سه رقم خورده داریم هیچ کنه سه افیر خنیکی باشه اکر جانو. شما کیف نمیگیریم مورم اکر جانو. اما اکر علی جان همینجا اکر جان. اکر علی جان اکر حماد همینجا این. اکر جان در واتساپ بنویسم شما تو نکته کنید شیر پلنگو. اکر علی جان خود 1600 داری. اکر حماد خود 300 رو دیگه داری شیر بچه نکته تام کنم. یا اکر حماد فقط هم میمونه میسا. پیغام میداره بازی میکنه اکر جان.
او شیرپلنگو اکا علی جون اکا حماد حمید شیرنا اکا علی جون اکا حماد حمید شیرپلنگو اکا علی جون گاب شباشه در واتساپ نه اکا جون 1600 رو دور شیرپلنگ اکا علی جون اوه اکا حماد جون 300 رو دور یکتا کیلو پاکم دور بوزو میکنه شیرپلنگ اکا علی جون در واتساپ یا بمونه شباشه در واتساپ نه اکا جون 1600 دور یکتا کنه او اکا جون جواب بده شیرپلنگو شیرپلنگو جواب بده اکا جون اکا حمید جون شیرپلنگ اکا جون چخاله کنن پول تمام رو پاکا بوزو یو راکت کنن اکا همیجون خود 300 روز موندگی اکا جون میاد خود 500 رو کرد دو تا کارتا بردم تمام اکا جون 300 روز میگه موندگی های اکا جون اکا همیجون اکا علی جون شیباچا اکا علی جون اکا جونو اکا علی جون اکای همیجون میلیش اکا جون راکت که سوتونا شیرپلنگو اکا همیجون ناس موندگی دارم شیرباچا خود نه در واتساپ بنویس من 300 رو دیگه روی میکنم اکا اکا علی جون که اکا همیجون بنویس اکا جون نمو تگیرم پولت پردام Hiç kişi boş aşağı. Kalkıp bu ne kişiydi?
Pulsar kızlar. Olsun da fakir. Okey. Kesinlikle. Ne? Pulsar forstamız diyor. Akali yom pulglar şey var. Akali yom. Akali yom pulglar şey falan. Ne akali همین سلسله رو گفتم بشه. Akadyono şerpalango, Xudo nigabon hamma takadon pulot magzar onu şeroyna. Zinda و سلامت باشه پلنگو زنده و سلامت باشه شیرپلنگو گلو تا کردن کفون کفون سر کردن میره شیروی نه او میگه میره شیرپلنگو او میگه خدا نگهبون همتون اکو که در همین جدید او میگه شیرپلنگو او میگیم خدا نگهبون پلنگو فقط در علاقه همه کسا افیدا بو میخیم او میگه شیروی نه گلا داو تا کردن کفون کفون سر کردن شیرپلنگو